ها مقصد شو اليوم. ها مقصد شو شيرين عم ادري واحد جنوب. او عتایل هومبک سلام علیکم شلون اخجون کارتا جان نه ifrasardimi ادینگران خیلی شده صدا شما خیلی هومبک جون سلامتی و زندگی و اکیل هومبک جون سلامتی و چیکار شی فلان جون سلامتی و گپ تموم شکری خدا کجون الحمدلله شکر سوال شی نه اینجا مایده که نه خیلی میفهمم سردیم که گو یا دین کار باشیم پنج تمام اکیل هومبک رقم پنج میره شی پلنگو رقم میگن شروع نه رقم میگیریم گیریتون اکیل هومبک جون پنج دادن تمام افول میشکدم اکیل هومبک رقم پنج تمام رقم افول میتای میریم دالشی اکیل یک سکوت هم میشه چیش کنار بسید که فضیل سنکی دیگه صدیق با اکیل هومبک جون او میگن شروع نه نازیاستی که فضیل سنکی نرد بینم اکیل هومبک زنده باشی اکیل زنده باشی دین اگه مباره نزدی اکیل هومبک دین اگه مباره نزدی میریم او میگن شی پلنگو میدونیم رقم میگیریم مخلونا و خوخی تا اکیل هومبک یا بودی پذیرفتی واخدونا میدون دینا کشت اکه بیروز اکه انا فخردین خدشی دستای شما کرداتون چچک زده و چچک میریم اکه اون رقم میگیریم شروع نه رقم میگیریم واخدو اکیل هم دینا اکه یا ادام بوز میخنده کنم خدو دروغونا کنه که اگه توخ یک بور نزده یک بور نه شو نه یا اکو دست اکیل هم بگیر نمیموده دا همین دست که نه بیان نمیموده اکاجونو میدونیم اکه رقم هم میگیریم شروع نه یا سکه پر نه یا که ادام چیه که بدرون نه ifrasar bakacağım 4 minut şu 4 minut و خوازه این مخزن خوز سیر نمیشه که هم بگیم اون نشو برا 5 ساعت 6 ساعت خب میکنیم
ترایوش قطعه میریم اکه هم جون جوش مردم بدره او ای نپرس وقت اکه هم نه نپرس این خیلی دروغونک نه ne ki şah bugün değil mahkama kedim basatı خالی بیاد که محکم کردیم بخون میخیزه که اون چی میخیری بوندو دو میخونی بو میشینی اون تلویزیون تمام ساعت 4 5 ها ایشال تو قلبی یک که جون ایشال تو یک 20 کم یک دو محکم شد بگیم ده سه کارتا خالیمون سه کارتا خالیمون قجار کردیم نشید بگم محکم شدیم neye که اینو بگی انا بعد پس کنیم نه بعد خیلی رقم 4 بود اکیدون رقم 4 اخیر وقت بختوار نه بازی کردیم وقت جون بعد پاس کرد با اکای بیروز دادم اکای بیروز بازی کرد با کارت اخیر جون با اکای بیروز پاس کرد اکای بیروز کارتاش دکیدم جون کی با خولی شد بگیم با اکای موجی پاس کرد اکام دو رقم دو موجی یک کبر بگیم 4 رقم پاس کرد در رقم دو پاس کرد 4 رقم خولیشی خجدار کردیم با خزگانش پاس کرد بگیم که موندی Давай, царев, это такие дорогие. Бедро, акай, бедро шик. Бедро, да, акай, тема, акай, салим, все дорогие. Уж предкина. Акай, он был хит, طرف مسکو کا. Салим, да, такие дорогие. Самара да ка. چیکار میکنه که دست سمارا خیلی شد بالا؟ بهترین کمیکه بخیر کجا میبیل پی بلکن just instrumenti ای مردم ویگدی ای بخیر سوز بلکن آیلیکوس رو خکه او مسلمان که سلام علیکم او اکای فخردین انا ها اکای فخردین شما اکای اکسا که فخردین ای اکای هم بگ کوریدیار در کنید بگ کنید که مسلمان که اکای فخردین جو شما اکا
تمام کن ما کودگر خیلی بشمازی بریم احکام داریم رقم بگیریم دانش مسلمان که خیلی سلامتی و صورت اینجا خوردگی و حال میشه بخوری bu ate bağırıyor şuma değil bu çok sarılarmış raka bu çok sarılarmış akay bağırıyor şuna şey falan akam hafşa şu خلال akay fahri bu çok sarı akımı bağırmışlar o ne bakar sardım aka ne sardım بازی صدرا نه سارا اکنون خود میره واقعا جنو نه سیکا پاییز خیلی آدمو که بفهمم که کانال سار دید یک اگه بفهمم که جون اکه ایرمان رقمی ها یک اکه فاقدی یک ساکه فاقدی ده اکه سلیمو پنج کتا که جون انا شش چو خلیمو سه گیرساگه مسلمان که اکه سلیمو آو مگیم سلیمو خشون که جون مسلمان که چور اگه بتخیل چور مسلمان که میریم شش اکه بهاری تا ششگیر میری سالش بتونی شی پالانگو پولو رکتا کدام میگه شی پالانگو رقم گیرو ما پیشکاتو میگم پادلیسا کلا شیدم منم پادلیسا کلا شیدم ای اکه سلیم و دینا دوانی بوده بودی ما فکرم شب درست فقط مراجعه که اخه خودگی آمدم از اکه سلیم و عدیشم میستی دو شی پالان من شی پالانگو عدیمی راکتا چا ام میستیلیا گنگی میریم اکه میریم عدیمی نویستان اکه هم بر اکه پنج میریم دارشی اکه سلیم و رقمی ده هزار پافتی نهسته دیگر نمو کارتا دا بوزی میریم دارشی اکه فاقدی رقمی اکه رقمی سی اکه تاکا جون مسلمان که رقمی چو اکه تا دختار جون اکه با هردین رقمی شاش اکه تاکا جون اکه ایرمان رقمی هفت اکه تاکا میبینیم او اکه دون ریز بیربان رو شی پالانگو میبینیم کی چانس و پرتو میگن کی چانسی پرتو شی پالانگو نصیبا 400 رو پارتی دختاردک 300 رو بریدیگر اونا ایو نصیبا دلینگ ده هاو اکه باهردین 300 پارتی 200 دیگر اونا اکه ایرمان 500 پارتی 400 دیگر اونا رقمی هفت اکه الهام بگم پارتی تمامه اکه فاقدین کک سگده 1000 پارتو 800 دیگر اونا میریم اکه الهام بگ 800 پارتو 600 دیگر اونا ای 700 رو دیگر اونا خیلی همه در بود بولی شیل پارانگو همه در موفقیت تا اونیم دوستان رو مکنید نصیبت دلیم بیده ها زنجه او میریم دقل شیل پارانگو ما یوتیوب مسئول میکنم شتوری خواهم تماشا کنم برای بارتون اخی دلیم بیده ها نصیبت دلیم بیده ها روزی یا نه میریم دقل شیل او میگیم
اکر فخردین نه نه بوشنه اکر فخردین جنون لاوا دیدی او اکر فخردین اکر بهردی اکر موبه جنون لاوا دیدی şey parango tu sağa ki ku video şamegum ola videoları bekleyin rakami haf böyle şöyle ham da bu boru bayağı videoları bekleyin bin nasıl video canlı ne dedi ama bakayım ham aksar şöyle ne sen dobro pajalo na kanal aziz trikatici akay salim olarak dedi mal ol baro bekleyin مسلمان که میفرد هم خیلی ویدیو میفرد هم گفتی مسلمان که در واتساپ 60 برای سخن کنم بکنم 60 بگو نمره خودم حالی میفرد یا پرنسس قشنگ خالیش نه زنده باشی شروع نه زنده و سربلند باشی بریم اکای موبیک 700 اون رقم پایین اکای سلیم و 900 اون رقم 2 اکای فقدی رقم اکسی 800 اون رقم رقم 4 اکای 4 کی بود 4 نصیبه رقم 4 300 اونا اکای بهردی رقم 6 200 اونا اکای ما رقم 7 400 اونا خیلی نداره یعنی موجود رقم ای رقم 7 20 رقم 1 22 رقم 2 بنا میکنم دا وقتی پیام بوده سی رقم 3 رقم 3 12 اوچا 8 ساعت خود خوب بچه میگم من مخلوق خوب بود بچه است که مخلوق رقم 4 11 میگن دختم مخلوق شد رقم 5 20 گفتم میمونه خوب برام با ابل زاد رقم 6 20 چه پلنگو بو رقمی انا ها مو 22 شef میگه چی داره کنه شان شرف یک کسی رسیدم اکی کار گفتم همراه هیچ کاری نباشه اکی بوده باشه راست میگی شef راست میگی همین شef مو راست میگه اوشا اکی فخر اوشا اکی فخر توی قریب بچو پول قلین گجا میکنیم هم اکساق شوی شef گپ گپته تو پرا او میگه میریم اوشا شوی من رقم 1 رقم 2 میریم کل مسیر کردم اوشا اختیار میام رو دارم اولی گیه ندارم که برام انالیز فرماته اکیجاز هم بگیریم و یا خورمه شیر پلنگو اکای دومه شیر پلنگ 600 اونا اکای سلیمو 700 اونا توی 800 اونا اکای فخردین 1200 اونا که از نصیبه بونو 300 دوشت 200 رو دیگه دیم خود میره و اکای بختیار شیر پلنگ دیم خود میره 100 بهردی 100 دیگه اونا اکای ارمان 300 رو دیگه میریم دالشی خیلی خدمتون بورد رقمی ده او ترینکش کشه پلنگو رقمی 3 11 4 10 هم اکثر شون شده نه رقم 5 11 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 11 شه پلنگو بو رقمی 2 او شنگا که سمی اوپر میرم رقمی 3 او میگم اکای سلیم او میگم Всем добро пожаловать на канал Азиз Тринкатиджи. Ау! Зинда бошем. Мерем дарши. Шеф мо полни каббабалхақа. Чи да кушани тараф ядихта. Ҳеҷ кара дамуша ва. Яма видео дида. Тем газа. Чи да курай? Акид популяр шуда масалва. Ya John'u popüler ne kemiş akadezi. Ben dalşi. Oho. Ha buna benim bu zadri ças. Trinka buzikini.
زنده باشه شده نه مقصد شما که جنوب اکای نوبک 500 اکای سلیمو 800 و 1300 اکای فخری 1200 و 1000 اکای نصیبه 100 اکای بحردین او اکای علمت 100 هم مقصد شده نه من دوشید میرم رقمی سه نامعلوم که رقمی سه 31 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 سلام علیکم خوشم آقا جون رقمی 7 آقا جون 31 چه خبره رقمی 1 او 32 برای جدید رقمی 2 20 31 نه 31 برای جدید که پلنگو با 32 زد میرم رقمی 2 کنیوتا زنگزن تلفن را برداشتی همون میگه شروع نه همون میگیم سوس چوکه برای هم سوس می همون میگیم چی؟ پا توی کرد تمام من پاس اکتبر توی دورو پاس با اکر بهردی پاس کدار اکر جونو اکر بهردی پاس او رقمی شش مخوریمون خویوزم رقمی 6 مخوریمون شروع نه اکر همه رقمی 6 گیریشتر خشا اکر همه درک همه گیره کجون 6 5 اکر همه گوشا ای بار پدر نالا 300 اکر همه اکر سالیم و شیرپران 1200 اونا اکر فخری 1400 اونا نصیبه آب نمونا اکر علمت 100 رو بلگم اونا هم اکثر شو شیرین هم میرم رقمی 2 ای بخود تویوت که رقمی 2 دا پارتی دیلنت بادوی رقمی 3 22 رقمی 4 دا بخونم دون رقمی 5 21 رقمی 6 ای او 31 بخونم دون رقمی 7 11 میشم رقمی 1 21 شیر پالانگو بو رقمی 6 او شامگه بیم رقمی 7 او اکر همه او شاشینا نمیدونم بخدود خطو چند کو گازم دیره دیشه تموم میره شیرین دارشی اوه محفوظ کنم میرم متوجه بشم چه زنشه پدام صغیر هست که دمانتم اوش بولسون شیر پالانگو نصیبه پافتوری نصیبه خیلی تو گیشنه بودی هم وقت برای خورایی واه مرم میگم سه شگیرم اکر همه چه سه شگیرم مرم میگم سه شگیرم سه شگیری اونا شو بو نصیبه پافتوری اکر همه شیرپران 300 کارتا 1700 دیگه مرکجون اکر سلیم و 1100 مرکجون اکر فخری 1200 مرکجون اکر علمت آقا میشن سو دادم او خونه نصیبه پافتوری نصیبه بونو پاس مسلمان که پاس کرده شیر پلنگو اکجونو رقمی 4 مخولی مشری نر شما دی مسلمان که دلین شیر پلنگو رقمی 4 اکر علمت گفته 4 هم بگی نه 7 و 4 اکر علمت اکر علمت جو اکسامی که بوزه دوامت شیر نه ای پاتو ویدیو اکادم سن دیفتی بهروز bu daha önce paylaşacak videoda şimdi şey falan var akar macun aksama keşeğine akar macun aksama keşeğine burada da onu keşe falan
زنده باشه شیرینار. الان هم رنگی یا تشکر گفتی پادا گریخ رفت دیگه میشه مگه نمیشه. اکل ماجور اکتم کشید نه. من دارسی. اکل ایمال شیر پران 400 گد اونا. من دارسی. رقم هاف 22. رقم یک 21. رقم 2 20. رقم 3 20. رقم 4 10. رقم 5 20. رقم 6 11. شروع نبود رقم هفت. او شمه رقم یک. جو او بدونم امریکا لا اینستاگرام چه دادوش استوریش او میگه من شروع نه او میگیم دو امریکا اوجی شاید مکسیک دو میگه میدونم من دارش هم اکثر شروع نه او گپ تمام او زنده باشه شروع نه هم اکثر شروع پایین میرم اخیش وقتی امریکا اکای همیجون شیرپاران 500 دیگه اونا اکای سالم افشینان 1000 دیگه اونا اکای فاخیده کجون 1000 دیگه اونا اما اکای ارما رقم زد 100 دیگه اونا ولی دارش هم اکثر شو شده نه هم اکثر شو یه زفو خم تا من دارشی شیرپاران رو رقم یک 20 قبل رقم 2 20 رقم 3 12 رقم 4 او خاکی خمود رقم 5 21 بعد نیست رقم 6 پناهگاه 22 رقم 7 10 شهر پناهگاه بول رقمی 6 او شامه من رقمی 7 همین آدم رو دارتیم که بودیم پول رو که 926 اوخه همه 926 900 اکایی انا حسن جون اوخه همه 926 نیست شهر پناهگاه همه 929 3 بچه تو جدول 926 رو که همه 929 3 جون پالوچات وسیله که برمان ساخته وسیله که ایمان جون محمد جودون باشه نه یا بورگن که پالوچاتی دا بعد نمره رو که با خوشونی ایمان 929 هک جون به رقم 600 رقم هفت میرید آیدی نه یک کدام آیدی که 600 200 روی کردن انا تو تمام دوستان رو گم ها اصلا شما دی بدون نگذشته باور نمی‌کنم های گفتم آخه زنم دارم انا تینکو بود در خونه نگذشته نه او چکی خالی روی کردم مشیای نه او چکی روی کردی شده در نمونه 929 روی که 926 روی کردن پالوچتش کیه ولی وسیله باید میره دارشی اکل هنبه شیرپران گب باین خون اکل 900 گد اونا اکل سالم گب باین خون 900 گد اونا اکل فخری گب باین خون 800 اونا انا اکل ارمات گب باین خون 700 روبل دیگه اونا میره دارشی هم دا بود گوری گب تمام شیرپرانگو او میگم بریم رقم هفت رقم هفت شروع نه 22 رقم یک 20 رقم 2 10 رقم 3 22 رقم 4 20 رقم 5 10 رقم 6
بسیار بو رقمی 3 شیپالانگو او شامی و رقمی 4 همون میگه شروع نه میرم رقمی 4 همون میگیم گپ تموم شیپالانگو گپ تموم حجمو جنگ کنه شروع نه گپ تموم زنده و سربالان باشه شروع نه زنده و سربالان باشیم ما با شما میفخریم شیپالانگو ما با شما میفخریم سه و هفت برا اینه کمی odan داریم WhatsApp بزار کیت 722 کار نظمیدگی تمام شیپالانگو و نظمیدگی که الهام شو چی؟ 722 تا شیپالانگو 22 بده 22 شیپالانگو 3 و 7 برا کم بریم نه 3 و 7 برا کم شروع نه 3 و 7 برا کم میریم 22 میریم اکجون رقمی 7 رقمی 3 و 7 نشون رو یک میریم برا میدونیم یک تویست اکوی بردون مرحمت اکای هم بین رقمی 5 6 شب دوارده میریم توری میریم اکجون توگره شیرنا اکای فقدی رقمی 1 شب دوارده میریم اکای فقدی رقمی 1 میریم شیپالانگو اکای انا سالم رقم 2 اکای سالم رقم 2 رقم 4 اکای ارماد اکای ما رقم 4 اکای هم بین رقمات دوام دارم هم دروم اکای هم بین رقمات بودن اکای هم بین اکای هم بین رقمات بودن شیپالانگو هم دروم خمیش نه تمام اکجون bu bütün tutu bona بپرسیش گاب نیست کار برو سریوزی بعد ما گمتی هم اکثر شو شروع نه هم اکثر شما دیم گپ تموم گپ تموم شیپالانگو حاجبو جان کدوس میرم رقمی 7 رقم 1 زنده و سربالان باشه شروع نه 1800 رو شوا کدوم بدون او شوا اکایدو هم بک شیپالانگ میمونتا انا 300 روبل دیگر اکای سالم و رقم 2 600 روبل دیگر اکای ارمان رقم 4 شیپالانگ انا 400 روبل دیگر اکای انا فخدین شیپالانگ میمونتا انا میمونتا 800 شی 500 دیگر میرم داشتی ما او را میبینم خالی خوندن نمیدروی رقم 1 میره شروع نه رقم 1 شروع نه کس بدون 1800 شیپالانگو 1 11 2 رقم 2 11 3 رقم 3 11 4 رقم 4 20 5 رقم 5 20 6 رقم 6 12 7 رقم 7 20 یعنی bu شیپالانگو چقدر 20 20 20 اینا میگیریم 11 میگیریم 11 میگیریم 11 میگیریم شیپالانگو 600 روبلی برا میگیم شروع نه چه کرد شیپالانگو میفروشم خالی ویدیو شیپالانگو 600 روبلی براش داد میره شروع نه انا رقمی 4 5 7 اکای فقدی رقم 1 3 گفتای اکای سالم و رقم 2 گفتای اکای هم رقم 6 گفتای میریم اکای سالم و رقم 2 اکای فقدی رقم 1 رقم 3 اکای انا الهام رقم 6 3600 هم در بود شیپالانگو گپ تموم
گپ تموم. میفورد همون میگه شعر نه هم اکثر شما نکنه هم اکثر شما دیم هیچ میکروفون بیتا سرود خونده سر همون میگه شعر نه گپ تموم تا تمام دوستان رو گم کن دوستانی مهربان رو گم اکای رومبجون رکھتے بکنیم اکای سالیم و پول دو رکھتے جون اکای فخرین جون دو رکھام در وادی 700 گرم میکنه که جون همون همه بود بوری کدو میدن شیپانگو 3600 برین اگه پا برین تو چون هم دو کمبوزی کرده در اومدی بود رو این خبوزی که پا برین دانشی این خبوزی کن رقم شیپانگو چون نشون دو معنی ایپان برین همه بود بوری تا تمونه دوستان رو گم کنه دوست بابا دا چی میره سفره کنیم میری دوستان مهربان رو گم کنید شیرپرنگا اکای سالیم و رقم میشه در وقت جا او میشیم بریم دارشی اکای فخرین جون شیرپرنگ 500 رو جون انا 700 رو گرم جون 700 رو دیگه بریم دارشی اکای الهامبگ شیرپرنگ اکای الهامبگ شیرپرنگ من 500 پاس اکجون 200 دیگه اونا میریم دارشی اکای فخردین شیرپرنگ من 1000 پارتو 300 رو دیگه شونه میریم دارشی آمد اکای سالیم و شیرپرنگ اوش دیم اکای فخردین رقم یکسی اکای فخردین رقم یکسی 300 گمونا اکای الهامبگ 200 دیگه اونا شیرپرنگو همه دا بود بوری 3600 او شاشلو نه کس میدون او شاش شیرپرنگو گپ تموم جنگ سالی برای چند سون میگیری برا یا کارتا شکا یا کارتا شکا یا کارتا شکا میکروفون شیرپرنگو کافون که شیرین ها میکروفونون یک شو رسمی برای شیرپرنگو 3600 ویگیش اگونسی برای شیرین ها شیرپرنگو اگونسی برای اوکی میکروفون شیرین ها رقم 5 همه دا بود بوری 3600 کافون او رقم 5 21 رقم 6 20 7 رقم 7 20 یک رقم 1 10 2 رقم 2 21 3 رقم 3 11 4 رقم 4 او 31 او شامل اکای علمت ها و 31 زد نه درس من تو بالا شکی نه او زنده باشه شهر نه زنده باشیم گپ تموم شیرپرنگو گپ تمام از درگو گپ سر میکنیم میرم رقم 5 زنده و سربالان باشه او شما اکای علمت تمام یک سوی شما تو کدوم اتینکو و پل پرتو رقم 4 میریم 14 رقم 5 میریم او شما حضور دکه فخردین او شما حضور دکه فخردین او میگیم شیرپرنگو او میگیم زنده و سربالان باشه شیر نه زنده و سربالان باشه 2600 دکه ما داخل شما میره درسی هم اکثر شما شیرپرنگو اکای سالیم و فاکتور اکای سالیم و میریم 14 رقم 5 شیر نه اکای هومبه شیرپرنگ انا
302 акаҷон 500 800 унагӣ оо акаҷон берем. Акаи Салимов 70 акаҷон ҷавоб метем. Акаи Фахрин 302 1300 1100 рубли дигар. Акаи ана Эрмат 402 10600 зади 3000 2800 рубли дигар. Акаи Салимов шерпалан ҷавоб метем шерна. Акаи Салимов ҷавоб метем шерна ҷавоб метем. ҳамун мегем мерем. Акаи 5 20. Акаи 6 22. Акаи 7 12. Акаи 1 10. Акаи 2 10. Акаи 3 10. Акаи 4 22. бо вараши шерпалангу бо 300 рубли вара. мерем акаҷон вара медоем 22 22 300 рубли вара. ау шерпалангу меҷангам да вара. акаҷон вара рақами 6 рақами 4. рақами 6 4 вара кашерина. акаи ҳомил акаи 5 лаба касанҷон. акаи ҳомил акаи 5. дидум 929 шерпалангу вара медоем 926 акаҷон ма. 500 рубла шуд. акаи Фахри рақами 1 омад акаиш. акаи Фахри рақами будро бафкара тамом боз медоем хӯр мешавад гап нест. акаи Салимов рақами дора давара медоем рақами 7 акаи Эрмат. мерем. шерпалангу медоем шерина акаи Салимов ҷавоб метем. рақам давара медоем акаи Эрмат ҷавоб метем шерина. 72 соҳибош. 72 соҳибош. акаи ман рақами 7. акаи ман рақами 7. акаи Салимов ҷавоб метем рақами дора давара медоем акаи Салимов. мерем далши гап тамом мегем мерем шерина. акаи Салимов 1000 дома шеваша 1000 дома. рақами дора давара медоем рака. بریم. акаи Салимов пул дома эфира пеш мешед на. мерем ау рақами 6 нишон меда рақами 7 мерем 1800 шава. акаи номер гуфт медонам Салимов шунҷа акаи Салимов ҳо гуфта рақами шава. мерем. ау гап тамом шед фалангон гап тамом ҳоҷибо ҷанг кадусай. кадом медонам 1800 рубл ошу шава. зиндаву сарбаланд шерина зиндаву сарбаланд бошин. ау акаи Салимов эфира пеш меда рақами дора давара дуроварагӣ шефан 1000 павзе 1000 омага шерина. 1000 рубл техники эмон душанбеси тимо. акаи Элронбек шерпаланд чанд сипас акаҷон. ана 500 павз шерина 200 рубли дигар мемуна. акаи Фахри шерпаланд 1100 акаҷон 500 рубли дигар мемуна. акаи Эрмат рақами 7 2500 дигар мемуна. ана акаи Салимов рақами 2 акаи 1000 павзи 700 рубли дигар мемуна. мерем дарши ҳамада бурд бори ҳамада пеш равӣ мерем ай рақами 7 ҳаматода ошша кадом мезанам рақами 7 20 рақами 1 20 рақами 2 21 рақами 3 ау си не ки меган си номардай. акаи Асанҷоқ шо акаи 500 мага рақами 4 20 рақами 5 22 рақами 6 21 рақами 3 оша акаи Фахриддин мерем ай рақами 4 ау мегем шерпалангу ау мегем ҳама қисақ шо шерина зиндаву саломат бош акаҷоно. мерем дарш меҷангем.
اکه اصلا دو چنازه من خیلی رقم خورشی متر بجنگ شه فلان خورشی متر بجنگ اکه اصلا اشیا کم پیش بکنیم اکه سری و اشیا کم پیش بکنیم اکه جنو ایت جسم حاضر اون که اشیا کم خاموش ها مثلا این پیره تا بره دارچی زنده و سربلند باشه شده نه زنده و سربلند باشین ما با شما فخر شفاعت بریم در درسی باشیم میشی گپ تموم رقم میشه در رقم چوم شده اکه فخری اوش شاشت فلان اوش شوا نره دارچی اکه نوبک او اکه سالم و 600 اکه فخری شفاعت انا 1800 1100 روبل نونه de kasta بوده درون روش ها اکه ارما شفاعت 2300 روبل دیگه نونه من دارچی رقم چور دا رقم پنج 21 رقم شش 11 نمر سیم 21 رقم یک 20 رقم دو 22 رقم سه 21 شیپالانگو بول رقم دو اوش رقم سه او مگه شده نه او مگه زنده و سربلند باشه شیپالانگو زنده و سربلند باشیم ما با شما فخر میگه بریم دارچی هر جا که سفر داری قربان سرت گردم در کمینا هفتاد تمام اکه رو بجا تا پس نمیشه کافی شد تو بریم دارچی دزد رقم سه بریم اکه سلیم و اوشا شیپالان او مگیم اکه سلیم و اوشا او مگیم شیرنا بریم دارچی اکه همه رکتا سلیم و 600 کاتا دا 1100 گرم نکجام اکه فخرین دا 1100 1900 گرم اکه ارما شیپالان 2100 روبل گرم بریم دارچی او اکه سالم و افیرا پیکی شیپالانجو افیر تپه گیفت صفویا رقم سه 21 4 20 رقم پنج 20 رقم شش 20 رقم هفت 22 رقم یک کارشی 12 رقم دو 20 شیپالانگو بول رقم هفت اکه البته او شاگه من رقم یک او هم اکسق شون شده نه هم اکسق شون شده نو اکه فخرین جون 500 دوشی کارتا زد 2100 مونگی بود بعد 2100 بو خود دیگه بودیم 1900 مونگی که فکر می‌کنم من دارچی اون یاد بومه 1700 من دارچی من جنگیم شروع نار من جنگیم برای خود دیگه که فکر جو نبودی برای خود دیگه فرانجو 500 دوشی برای دادی 2100 2300 میشه کارتا بود 2100 بعد دیگه بود رقم 2000 بو خود کنیم رقم چند ساعت دوزی 7000 به 7000 رقم یک بریم زنده باشه شروع نه هم اکسق شما خیلی هم اکسق شده بریم دارچی اکه همک 1000 روی کرد اکه همک 1000 روی کرد خیلی 600 گرم و 400 میشودی اکه سلیم و شیپالان 1000 گرم خیلی اکه فخری شیپالان 1700 اکه ارما 2500 گرم بریم دارچی اما تو نبود بود شروع نه دیزاین کنیم گنده کتم من کفم رقم یک اونها جابو کدیلو رقم یک شیپالانگو 22 رقم دو 20 رقم سه 20 رقم چهار 20 رقم پنج 22 رقم شش 20 رقم هفت 22 دو صد روبل برای صوبه رقم مرحمت بکنید در برای 200 روبلا به جنگیم
ورش شیر پلنگو رقم 1 رقم 5 رقم 7 اکه همه رقم 6 درو وارده اکه المد رقم 4 درو وارده اکه فخرین جکه فخرین رقم 2 سه سویبوش اکه فخرین اکه سلیم و فیش اختفوی اکه فخرین مفکن برو چه خوب هستم اکه فخرین اکه فخرین رقم 2 سه سویبوش نه درست شد اکه اصلا گاوری اکه فخرین شیر پلنگ اکه فخرین اکه سلیم و جواب شیر پلنگو افکوش اختفوی اختفوی شما اکه فخرین سه درو وارده میریم اکه فخرین سه درو وارده دو خلیمون اکه سلیم و جوامتین اکه سلیم و درگی تموم اکه سلیم و رقم 2 گپ تمام اکه سلیم و گپ تمام و ایگیش 1200 روبل او شک خده میزنم او هم اکسخ شما شده نه هم اکسخ شما دیم تا اون دوستان رو گم نکنه شیر پلنگو رقمی یک نشانده رقمی دو میریم یک 22 رقم نشانده آمد آخیری ده 7 نشانده میریم اکه همبرجان شیر پلنگ 400 دونه اکه علمت 2300 اکه فخردین 1700 1500 اکه سلیم و رقمی 2 اکه سلیم و رقمی 2 800 رو دیگر اومد 1200 آش شاکده میزن اون میگه میریم رقمی ولی اکه مجود 2500 داشتید 200 همین کنید 2300 روبلی دیگر میریم رقمی 2 رقمی 2 22 رقمی 3 رقمی 3 21 رقمی 4 4 10 5 رقم 5 20 6 رقم 6 20 7 رقم 7 20 یک 23 میبره شیر پلنگو تو خطی 6 میبره 23 باز شوا میرم رقم 2 اکه فخری شیر پلنگ اوشو چاشه نه او میگیم او شوا من تو برای شد که 6 دیدم که تو خال برونگی نیست هم آدم مبارک پیشروی او شوا آباد باشین به جنگ میون 22 شکستن میون 22 شکستن همون میگیم یه زنده باشه شیر پلنگو تا توانید دوستان رو گم نکنید شیر پلنگو دوستان مهربان رو گم نکنید در جهان میده و سودان مشکل است پدر نعلت دوستان مهربان رو گم نکنید در جهان میده و سودان مشکل است مشکل آسان کنید و کسان رو گم نکنید میرید درشید رقم 1 رقم 2 شیر پلنگو آباد باشه شیر نر آباد باشه شیر پلنگو آباد باشه میریم درشید بولشید اکه دوم شیر پلنگ 200 روبل اکه اکه سلیموف 700 روبل دیگر اکه فخرین 2700 میشه 2500 دیگر اکه کسی 2500 داشتید اکه ایمت 2100 اکه ایمت 2100 اکه میدارم میکنیم میره بوره بو 22 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 20 رقم 6 22 7 او 30 رقم 1 10 bu رقم 7 او شابو میگن 30 نمره ده هیچ خیلی زنده آخیر رقم 1 میریم برای جزیر کنم اکه علمت اکه علمت برای جزیر کنم شیر پلنگون برای جزیر بود کدی بعد چون میخوام که برای شک کارشون برای بگیرم گفت نه جون ساده لبودرجه بگیدلو میره دالشی تا توانید دوستان رو گم نکنید شیر پلنگون دوستان مهربان رو گم نکنید میریم دالشی تا بود تقسیم کنیم از تقسیم
هست موجودم هست موجود نه اکه حسن انجام دا آش کنسانی تا شیپال انجام رقم خوری شما اکه حسن انجام بتون شیپال هم بزرگ بوزی شیر نه اوز رقم خوری اکادمی من نیست شیپال انجام میره دار شید اکه همه شیپال هم آقا دونا اکه سالیم و 600 دیگه دونا اکه فخرین 2500 2300 دیگه دونا اکه انا رقمی اکه ایرما 2100 2500 دیگه دونا میره دار شید رقم یک 30 2 31 دلوباج سی نمار داره رقم 3 21 رقم 4 21 5 20 6 31 7 10 شوی پلنگو 31 کویا وارد ابو جنگی سویبو رقمو اکو بارم بدون 300 روبلی اکاجونو بارم بدون 300 روبلی وارش رقمی انا چند رقمی دو رقمی 6 میری اکه فاز یک سه جوش داد اکه فاز رقم یک سه جوش داد اکه همه 5 جوش داد اکه همه 5 جوش داد اکه اینا 47 جوش داد اکه اینا رقمی 4 رقمی ها جاب تا هم پر شد 1800 او شاشرینا هم اکساق شون شرینا او اونا شوال میانه شد پناهگو 1800 روبل او شاشرین دو 10 کرده میانه دارم که زنده و سربالم و شرینا زنده و سربالم و شرینا ما با شما فخر بگم میانه دارم که هم اکساق شون شرینا هم اکساق شما دیم گپ تموم حجبو جنگ کرد شیر پلنگو حجبو جنگ کرد ایدرگو سلامتی نیم تا اونه دوست تا اونو گم نکنید او هم اکساق شون شیر پلنگو هم اکساق شون شرینا всем добро пожаловать на канал Азитрин Катиджи. Ду нишон рақами 31 нишон дада шед пананго миллиони сира шикастан рақами 31 аками си ки буромад меган синомарда мери акай фахрин гап байни ҳар ду накаҷон 1700 дар ягон кас намегим акай умбек гап байни фахрин 300 акта кашена акай эрма 47 гап байни фахрин 2500 дана 1900 гап номер дарши акай умбек ҷо якай умбек мери дарши تمام میگه فاقدو 300 اکتا کشینا رقم 3 22 4 10 11 رقم 5 20 6 20 7 20 یا 30 30 bulmadan diğer bir sene meşa. Rakam ya 20 2 20 bu rakam ise o şarkı mega درس رقم شو او میگه شیر فرانگو او میگه گاو دکا سانجو گاو او سابو که خوری میشه شما جو سابو میشه می جنگیم دال شیرینا می جنگیم دال چی هم اکساق شو شیرینا هم اکساق شو دی اکه فاقدی او شو اک دا گاو لیت 500 بود رقم هفتم اکه اینو جو پافتو اکه اینو جو میشه زنده باشه شیپالنگو اکوام یا لکی بزنیم بخیر او ای لگمون سزا اچو میم بریم اکه همه جون جواب تشینا
اکل سلیم و شیرپران 500 اکل فخری 1706 1390 3000 2800 دیگه اونا 500 و کمیتی اکل علمات 1700 2400 2200 دیگه اونا правильно اکل همبرگ همینجا اکل همبرگ 1000 پارت 500 روبل دیگه میشه 300 مینوس رقمو بریم درس رقمی 4 و اکل همبرگ 300 مینوس بدید دو کارت دادم 500 میشه 1000 پارت 500 گرم میشه فلان رقمی 4 هم چون چیزی برو یا 10 میبرم در رقم 5 12 یا تایش نمیرسه رقم 6 22 7 11 1 20 2 11 3 20 bu raqam işaret akay homjo oş aşe falanco akay hombek şey falan oş boldun akay damir kuşon şeyda akay damirjo kuşon şey falan kuşon hadi zinda o şey falan go zinda o falan o şey هم aksak şon şey falan go هم aksak şon hadi şey falan ya laki nazde şey ne ya laki damir şey ne o laki hatta panşa şişe şava geri aum again La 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 buradan bolo ana ha o onu gap çavun önce sadece katıyor la bu gece dilo bugün vereyim akel hombek şey falan nıhsad ona akel salimov 400 akel fahri de 1600 akel elma 2000 o benim daha şey rakami haft istiyak yak 22 2 10 3 12 اون کشان شده نه 4 20 5 20 6 21 نه که bu رقمی 1 21 20 شده یک زد وارد دیگه که تقدیم بریم جای چنده شاید پرانگو بودی صدوبله کجا بودی صدوبله انا بابا مارشم خلافا میگه کارکرا اون اکل سلیم و اون میگه نارد اکل سلیم و 5 پاس گابل اکل حسن همجا اکل حسن گابل اکل همبی اکل حسن همجا کجا گاب تموم نه باشه اکل بهردی میتون اون بودن گابل اکل همبی جو گابل اکل حسن نیست باشه نه باشه اکل بهردی اکل 5 میتون اونش نکتمون یا اکل اکل میتون میریم اکل جنگا شما نکتمون اکل بهردی جو اکل 5 اکل شینا راکت اکل بهردی جو اکل بهردی اکل 5 دادم درافت بریم اکل همبک شیرپران 5 پاس اکل جو ما 800 روبل دیگه اونا اکل سلیم و شیرپران 300 روبل دیگه اونا اکل فخدین 3000 دیگه اونا اکل ارما شیرپران 1800 دیگه اونا اکل بهردین جو راکت میکنه اکل بهردی شیرپران شون اکل جون اکل بهردی رقم 4 راکت میکنه بوده دومته هم اکساق شون شیرپران گفت سیم دوبرو پاجا لوا بریم درسی بولشی میشی او اکل جنگا جو اگه بو خود اکل او شلابه تو خولی میشه شیرپران جون خولی شاید او شبونه میسیمود زنده باشه شده نه زنده باشه هم اکساق شون شیرپران گو هم اکساق شون ده میری درسی او چوکای اکای بهردی پل 400 پاپ سکجون 200 انا تو 300 دیگه اونا بریم در او را دیدی اشتیاد هوشی چی من شی پلنگو رقم میده اکای سوالمو خشون شی پلنگ رقم میده او میگه 11 رقم 3 22 رقم 4
رقم 4 20 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 11 رقم عدین 20 شیرپالنگو بور رقم 3 اوشا میگه من رقم 4 اشتیاق تو من او میگه شیرپالنگو گپ تموم قطعش هم بگی بره شیرپالنگو زنده و سلامت باشه تا تمام دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است دوستان بر پدر نلم تمام کتو کرده کدوم کرده رقم 5 رقم بحری جون رقم بحری جون رقم 5 پس رقم 5 گفتیم از رقم 5 رقم شیرپالنگ جون رقم سوالمون خوری شد رقم داخل میشه نه او خدا مخه بید بتونم میری شیرپالنگو دارشه رقم 4 میری همین میخرید سه رقم با گشنه میمونه چی بخرید چی نخرید پلو با گشنه میمونه میری اکای الهام 700 روبل میمونه اکای سلیم و 200 دیگه میمونه اکای فخری 3400 میمونه اکای ارمان شیرپالنگ 1600 روبل دیگه میمونه میریم دارشی او کارنامه‌اش نمیگه رقم 4 شیرپالنگو هم اکسخ شما 20 رقم 5 کارنامه رقم 5 11 رقم 6 10 اکای بحری 400 فقط 200 دیگه میمونه رقم 7 دیم خود میره 20 رقم 1 او سی نه که میگن سی نومده سی نصیبه رقم 2 21 رقم 3 نه که دید نصیبه نبرومده احمد جاویدان برو 13 او شامگه میگه رقم 2 او میگه شیرپالنگو گپ تموم شیرپالنگ گپ تموم ازدرگو سلاونه چه شیرپالنگو گپ تموم حاجی بابا جنگ کرد چه میشه بشه روگا ایسا حاجی بابا روگا ایسا شیرپالنگو حاجی بابا روگا ایسا اولی دیگه کلمه‌ای تاجیکی فراموش کرد کار بر با عروسی گذشت Всем добро пожаловать на канал Азитрин Катиджи. Надеюсь, что это канал вам будет понравилось. Ana. Бо чӣ бугум ака ба англишан гавазан you welcome in channel Azitrin Kатиджи. Ana. Бо чӣ бугум? Надеюсь, и канал махбул конаш. Эсис бо ба тоҷики буги. Акай ҳомек шейпалан 600 дига нуна. Акай Салим 300 дига нуна. Акай Фахриддин 3800 нуна. Акай Баҳриддин Сеим худ мена 100 рубл дига нуна. Акай Ирман шейпалан 1600 шакарён 1400 дига нуна. Ако ау мега шейпаланго гла дау та кани насиба кафонаш сар кани рақами 2. Ау 21. рақами 3. Ау سی نه که میگن سی نامردک بولمان میگن که همخالی سیه رقم 4 12 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 بو رقم 3 اوشا میگن رقم 4 میگن او پاری کار بامون جبگری لوش نیست او میگیم تا توانه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید دوست آن باشه که گیره یک دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست اکای به اینجا آش هم میگن اون گاه که گوشتم می جنگیم شیرپالنگو می جنگیم گپ تمام شیرپالنگ گپ تمام سه تقصیر اکلیوم یا لایکی بمونه بالوم یا الان نو لایک اکه فهمیدن اکه الهامه چوکاده شما شو لایک نیستو نصبه وقت اون لایک وقت الان وقت درو مادی ببینید لایک بمونی برین دانشی نصبه بمونی اکم لایک مردک بوده کسی دگی میری اکه الهامه شیرپالنگ 500 رو دیگه نونا اکه سلیم او اکه فخردین کارتان 4200 اکه بحردین او اکه ارمان 1200 نصبه بمونی اکم یک شای اینا یک تومان اکای دنیا نصبه بمونی اکم یک کسی دگی ترجمه رقم 4 میری 10 رقم 5 21
رقم 6 11 7 11 این اکای هم به اکو لایک دادن اصلا بوم از رقم میاد نکنید تری برنگتون 22 رقم 2 10 3 11 bu رقم یا او شامگیم شیر پالانگو برمه نصیب نشه او در رقم چطور میمونید این نصب 5 پاس او بلا بالاتیل او می شیر پالانگو رقم 5 اکای سوال مورد همینجا اکای سوال مورد میرین دارشی بولشی میشی گازاوار ها عروس ما میرین رقمون بگیریم برا گامز اکای بحرینجو گامرین نصیبا میره شیر پالانگو یک زر رقم ده میرین ها او میگه شیر پالانگو او جورم مونای پرنسس ها میره شیرنا اکادون رقم 5 مخوله اکای سوال مورد همینجا اکای سوال مورد او اکای همه کارت همه باندن درست تمام میکنید نه اکای کارت در کل دو کارت باندن کارت میشوید در نیوان ساعت 9:12 یا بدونید میره شیر پالانگو اکای همه شیر پالانگا باین فون 400 مون اکای سلیمو پافتور اکای سلیمو اکای فخردین 4600 اکای بحردین نستار اکای ایمان هزار تمام پافتا بشه اکای میو اکای ما انا شیر پالانگو رقم 5 مخولیون اکای سوال مرود اکای نو رقم 5 مخولیای اکای هزار دومان 900 دیگر نمونه شیروی نرم برین ای مایدون رقم 5 خولیای اکای شیر نیوز یکم اکای شیر نیوز نایسا که 5 تی اکای شیر نیوز رقم 5 اخیر اکای رقم میکنیم اکای شیر نیوز رقم 5 میرین دالشی اکای امیجون دا اوچ شد اکم odam بنویسیم هیچ کنیسه رقمو تلفن خولش سال اکای امین میرسیم واروش ریسه خود نرسیده است وارو اکای واره کالون اشته سوزیده میرین دالشی پالانگو میرین دالشی اکای شیر نیوزو رقم میکنیم شیر نیوز اکایون رقم میکنیم بوزه دوام میشه شیر نه اکای شیر نیوز رقم میکنیم شیر باشه اکای امیجون دا اوچ شبانه است رقم odam اکایون اکای شیر نیوز 300 پاس اکایون 200 دیگر میشه نه همه دا بود بول میمونه رقم میدن عو بگین تو 5000 میدونم برای شما اوستی او اکای امیجون آروم دا واتساپ بنویس اکای امین دا واتساپ بنویس من دورم میریم رقم میده سیویاک رقم 3 گام میز اکای نه خولی بود نه دورم رقم 20 رقم 4 20 اکای بالاتل نه خولی بود نه دورم رقم 5 11 رقم 6 20 رقم 7 11 رقم 1 ای او خود کنه شیر پالانگو بور رقم 2 میون استرا شیخه که سیاه جان نمار دارید از 100 تا 100 نمیدونم ای او زینده و سربلند و شیر پالانگو کسیم دوبرو پاجال و کسیم دوبرو پاجال و سی نمار دارید سی در 20 وقت نمار دارید شیر پالانگو سی 20 وقت نمار دارید میرین درش هم اکتر شما شده نه اکالیون صبر میکنیم رقمو خولی میشم میدونم جنگیم میدونم جنگیم لیک اکای همه بفکر اکای همه لوکچیش قد کورسکشمونون یا پولی گلیش کنون 4-7 پاس میرین اکای همینجان همینجا اکای همینجان تمام پول کشیم اکای همین همینجایی تمام اکای بالاتر رقم 4 اخد رقم میکنیم اکای همین همینجایی اکای رقم 7 مو خولیمون میریم اکای لومبک شیپالان 300 اکای سلیمو 1400 اکای فخردین 4400 اکای شیرنیوز 100
Акай ирмад буромад акаҷои 1000 дака бинас акатад метинам. Акай суадмо 4 ададум рафт 7 холи мон. Акай суадмо оди файл кадам набуди рақами 5 мон холи буд. Акай суадмо 7 холи бутум акаҷон мерим. Шерпаланго ку акай ҳомеҷо акидай акам бутем. Акай бо имрод ва акай суда ҳамиҷа ҳаст эх шомад ака. Акай балател рақами мала. Акай балател ҷой дорӣ. Акай ҷо надор шерпаланҷон. Акай суадмурод очият бу рақами 5 холи буд фаъол карда набуди рақами 4 гирифтам. Рақами 7 холи акай суадмурод бигириш бутумуд. 7 холи акай суадмурод мерем. Баъди акай суадмурод акай боимурод. Акай балател рақами 4 акай суадмурод бигир акай рақами 7 бути тамом. Акай боимурод очият менесим якум одам хутай хаҷон мерем. Акай илҳомбек ҳисоб кардем, акай ҳисоб кардем, акай салимов ҳисоб кардем, ҳама ҳисоб кардем, ака мерем. Акай шерниёз садмо акай балател. Акай балател рақами 4 ракета мекунем шердан. Акай суадмурод. Мерем далши. Акай суадмурод рақами 7. Ака бафки дадаст ма бафки мегум. Тамом 7 дадум та. 1500 дош акай динангинат 1400 мемонад бозӣ давом меша мерем. Акай балател ракета мекунем акай боимурод да оша бинависем шерет чанд қадар ҷоба кадай канал фон на шер на. Тамом мекафонем. Акай балател 1000 рафт мега. Тамом навесем сахаҷон. Акай балател акҷо 1000 парсут шерпаланҷон мегем акҷо парсут мекафонем. Ту чанда мекам. Акай илҳомек акид 1000 ай. Таҷики. Ола таҷики наимад агар оз мекам сабр каҷон. Ҳа худ мерем то баданша мерем шерпаланго таҷики мекунем. Ай хебошор бес агар не акай суадмурод 700 дава ки бутем 1500 доши гу 700 ана 800 қатиме дурой 700 дигар ма карта дабози акай боимурод менесим 700 рубл акай боимурод 700 рубл даст ма дори шерпаланг мерем далши. Акай балател пул домад акай балател пул домад 900 рубли дигар мемонад. Ҳама каса хушомаде пул бо пулой ҳам омодагаи шерпаланго рақами 3 гап тамом рақами 3 22 4 20 5 21 6 21 7 20 1 20 2 10 бу рақами 1 оша рақами 1 рақами 3 мерем дар шерпаланг карта чапара бушунмун шерина шитоби гап чанаш одамои бозингар наоя медонам ки қонуни бозингар намедонам мерем дарши ау лабгади ло мегем шерпаланго ӯз баромад рақами 1 то қада бози партои давара ине ки як бор назанам ау мегем всем добро пожаловать шерпаланго. Надеюсь, что этот канал вам будет понравился. Ау мегем шерпаланго ау мегем зинда ва сарбаланд боше шеринар зинда ва сарбаланд боше 13 рақами 4 мерем. Акай илҳомбек шерпаланг 200 акай салимов шерпаланг 1300 акай фаҳмӣ 4800 акай шерниёз шерпаланг акай эрмаз шерпаланг буромадак 1000 ду акаҷо бинавис акатар мекунем 1000 та акай ана балатай 800 акай суадмурод 700 акаҷо меш 800 700 дава акай даги шерпаланҷон мерем дарши 4 11 5 21 6 гаври рақами 6 11 рақами 7 12 рақами 1 20 рақами 2 11 рақами 3 20 шерпаланго бу рақами 5 ака ба 21 зад правильно 11 12 20 правильно. Ош ҳамаga мем рақами 6
اکای شیرنیوز پافتور اکای شیرنیوز او میگن شیرپلنگو هم اکثر شما دید اکای شیرنیوز شیرپلنگ پافتور اکای شیرنیوز لابد نباشد اکای بویمول میتیم پافتور تا اکای شیرنیوز و اکای شیرنیوز در اکای تکا بوزه دوام میتیم گولی تمام ایزول اکای کش میگه ای پنج اکای شیرنیوز اکای شیرنیوز بخش پنج اکای من هزم شما اکای هم بکن بریم دارشی اکای شیرنیوز کارتا دا شیرنیوز بریم دارشی اکای شیرنیوز او میگیم اکای هم بک سال اکای سلیمو 1200 اکای فخری 4600 بریم دارشی اکای شیرنیوز کارتا دا 500 او زنده باشیم بریم اکای بالاتای 700 اکای سوادمرود 500 بریم دارشی همه دا بود بولی شیرپلنگو رقمی 6 همه چون چیزی بوده 21 رقمی 7 30 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 22 بو میگن 30 نمار دارید 13 تو میگن رقمی 1 او میگن اون شاشه پلنگا هولی جبگلی لوشه تا شیرینا ای ما ششتا بدون سری دولی پشتا ساهر میخزون گوسلا خوده کنجولا من دارشی گولی تموم اکای بعد بالاتل گوسلا گولی کاش این بالاتل چی معنی داشته باشه بالاتل من دارشی پلنگو من دارشی هم اکثر شو شده نه هم اکثر شو دیم گپ تموم شد پلنگو 17 رقم یک میریم چهار ایزوش کشیدیم اینا چهار ایزوش کشیدیم اینا کویا کیپیش گاوده باشه نداد کیپیش نداد دیگه فوتبالیست این نداد اکای ایلهم بک او میمونه اکای سلیمو 1100 میمونه اکای فخرین 4400 میمونه اکای انا شیرنیوز 400 میمونه اکای فوتبالیست ما انا 600 دیگه اکای سالمو 500 کارتا داد 1000 میمونه جو بریم درس رقمی یک رقمی 1 10 او هم اکثر شده رقمی 2 22 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 30 رقمی 6 10 رقمی 7 21 bu رقم 5 o şa varoy cazî kar varoy cazî kar raqam 5 اکای شیرنیوز اکای شیرنیوز o şa şeýdan اکای شیرنیوز o şa şeýpalan ey اکای شیرنیوز davlat basarı sadisi sonra şavi geri sarı ben darşi اکای دمیر اون میگه پافتور گاو اکای اونجا خیلی پافتور افیس شده تو پاس انگار نبود بالاتلی او اکای بالاتل اکجت چه که میشه پلاگو اکای جسم وزن اکجت میشه شیرنا یا تمام هم اکثر شون شیرنا هم اکثر شون 5000 رقمی 6 میریم بو میگن رقم 5 نمیزنم بو میگن رقم 5 نمیزنم یا نمود زدن میکنه بو باروی جزی میکنه اکای سلیم او اکای سلیم او میگه اکای هم میگه اکای سلیم او کنه 1000 دیگه شون اکای فخری 4200 اکای انا شیرنیوز شیپلنگ 400 کارتا داد 900 اکای انا بالاتل 500 اکای سوادمون 1200 شیپلنگ 900 بریم دارشی او لو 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 رقم شاش لو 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 10 7 11 1 10 2 21 3 21 4 22 5 21 bu raqam اکای فوتبالیست اکای بالاتل او شاکا من داوش رقم 5 او شیرپلنگو او شوا
اکای بالاتر همون میگن نه بینم اکای بالاتر گپ تموم رقم زد گپ تموم حاجی و جان کدوسن نه اینجا سردر بچه ها سر خودگه مثل گیشتن خودگه سر با اونی لبگه لوگ دیگه مباریا توی مبارک شما میرین دارشی 14 رقم پایین شدین نه 14 رقم پایین میرین همه توندا بود بوری همه توندا پیش رایشی پلنگو میرین دارشی اکای اومک 500 پاوی 300 دیگر اونا اکای سلیم و شیپران 900 دیگر اونا اکای فخری 4000 اونا اکای اناشیری و شیپران 800 روبل دیگر اونا اکای بالاتر 500 کارتا زد 1000 دیگر اونا اکای سوالمو شیپران 900 800 روبل دیگر اونا میرین دارشی همه در بوربوری همه در پیشروی او رقم 5 عبود باشه شیپران 12 رقم 6 اکای مو 20 آهی ایدا و 20 رقم 7 20 رقم 1 21 رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 21 موافق طلب شیپالانگو یا بالاچه شد موافق طلبی برادرو کدومی که جلانکای برادر مرحمت دابرو پجر و بود گفتم اون سیاه این طرف میکنم میریم وارا میدونیم رقم 1 رقم 2 اکای فخرین 3 اکای بالاتر 4 میریم اکای فخرین 3 اکای بالاتر رقم 4 اکای شیریوز رقم 5 بریم اکای شیریوز رقم 5 بریم اکای سوادمرود اکای الهامبک 20 دست برات 7 6 صاحبوش 7 6 صاحبوش بریم دارشی یکی الهامبک فیلم نماغذین شکلیم بریم yani şunu adım benim 7 6 صاحبوش اکای سوادمرود پاس بشه شیپان پاس میرسیم بریم 7 6 خونیم بودن اکای الهامبک همجا اکای الهامبک اکای سوادمرود رقم 7 اکای سوادمرود رقم 7 اکای الهامبک رقم 6 میریم اکای الهامبک سمتی boş نباشون بگیرش boş نباشون پلن بیا سوادمرود بگیرش بریم دارشی گپ تموم خطه بزن 1800 زنده باش اکای الهامبک همینجا اکای الهامبک بریم شیپالانگو اگه رقمیتون بریم رقم 500 یا 300 بریم خوبه یک نشون دا عدی میریم اکای فخرین گپ بین خون 4000 شد 4000 دوشید 3700 مون اکای بالاتلا 1000 دوش 1700 دیگر مون اکای شیریو شیپالان 800 دوش 500 دیگر مون اکای سوادمرود رقم 7 شیپالان 800 دوش 500 دیگر مون اکای الهام اوشلیم بریم داشت 5 اکای شیریو پابری میکافون شیپالانگو رقم 2 رقم 2 شیپالانگو میکافونون شیروی نار میکافونون نه دو چهار فهمیدم اوکی 7 5 اوکی گفتم میریم رقم 2 فهمیدم 11 3 12 4 21 5 20 6 21 7 20 1 او او شاشر پلن اومد آخر از لینکش کرد
میرم رقم 2 او شاشیلی نه او شاشیل پرنگ من در شکل مگم کو در بر سر نفسی خود امیری مردی ایک توتانی دوستان رو گمکن قدم قربان سری پاور کنه که میرم درشی ایک توتانی دوستان رو میشه پرنگو ایک زنده باشه شعره نه زنده باشه یک زر رقم 2 رقم فرقی شد آواز میگیم او گویا میریم درش پرنگو گپ تمام اکای هومک 100 میپرسه شیپرانجام اکای سلیم و شیپران 700 اونا اکای فخردین 3700 و شکایون خطیش کرده دیدیم 3700 تقسیم 3700 جمعی 1800 5500 5000 انا 300 میمونا میریم دارشی اکای شیرنیوز 400 میمونا اکای الماس انا اکای الماس 10000 دلار اکای بلاتال 600 میمونا اکای ساعت مرود 400 دیگه اونا اکای فخریدون کارت تا روی که اگه اسمش پارت تا این از این زرده بودی بیا گوش جگه جون راحت کنه رقم 2 10 رقم 3 22 رقم 4 10 رقم 5 12 رقم 6 10 رقم 7 پالانگو 11 رقم 1 جاب بگیری لوب بسیار بون رقم 3 او شاکه میگم رقم 4 او میگه رقم فخریدون اومده تو زد پلا معدن رو بیارم برکت میپرم تمام برکت سپاری تمام با میگم تمام با زنده و سرباران باشین زنده و سرباران باشین بریم بجنگیم دارسی نار کنه شیر پلانگا تا توانه دوستان رو گم کنید او بیمت زیف میشیم او بوی میتیم بعد او بوی میتیم شیر پلانگا رو افتاده نمیشیم وزی دوام داره شیر نمیبینی برای 9000 زدی برای 10000 این اکای ساعت رو دیمو دینا دوام درون 9000 دوام یا حوز بوی میتیم یک خیلی 100,000 یکی و خیلی میگه اکای رو 200 پاک کردیم ببین اکای سلیم و شیر پلان انا 600 دیگه اونا کردیم اکای فخردین گپ تمام 5000 انا 700 اونا کردیم اکای شیرنیوز 300 اونا کا اکای الماس 1002 بومدگی اکای بالاتای 500 دیگر نمونه اکای ساعت مرود 300 روبل دیگر نمونه اون خیراس نمیگه که ساعت مرود یا او بگه که ساعت مرود رقم 4 اکای بالاتر 11 خاکی سمه اکای 5 10 رقم 6 11 رقم 7 22 رقم 1 20 رقم 2 10 نمبر 3 12 bu раками 7 و 22 زد میریم اگه بچه های لود ایکس ده 3 گرم 3 زنده باشین شیر پرنگو زنده باشین اون میگه اکای هومبک شیر پرنگ همینجا اکا تو توانی دوستان را گم کنه دوستانی مهربان رو گم کنه در جهان بدو اون اکای سالمون کمی زد اون میگه نظر از زوره بومش اون میگه تا همین خیلی که سالمون جان یا اول دیگه لولولولولولو بریم لولو بودن لولو فوری جابگری لوشه سر اون جابگری لو انا ها همین شدید اکای هومک 300 اکای سلیمو شی پران 600 کجوم انا 500 پارتو اکای 500 منوفی اکای فخردین 5500 اونا اکای شیرنیو 200 اونا اکای انا بالاتر 400 اونا اکای سوالمو 300 داشتی 800 دیگه اونا بریم داشت او شه هم کسا او شاشه پلانگو رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5
22 رقم 6 او 3 تا محیط رقم 7 11 بو رقم 6 او شانگه میره رقم 7 او میگه لو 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 بودن لو پس که تو میره به جان میره لو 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 خدای ازم اون دختر دومازم لینگو دختر پره بردارم اون تکیمه پزا زینده باشه شی پالانگو زینده سربالان باشین هم اکساق شما شده نه هم اکساق شما دید ما باشوم فخر شی پالانگو نه تو میدونم شهر سر هفت بریم زنده و سربلند و خانه آباد باشه شعره نه او اکای هم شیر پرنس تنها 300 دونه کجون اکای سلیم و شیر پرنس 500 دوشی اکای ما کی باشی اکای من کی باشه کجون میمونه 500 و 400 دیگر میمونه بریم دالشی اکای فخرین 5300 دیگر میمونه اکای شیرنیوز 100 دیگر اکای بالاتال 300 دیگر اکای سالمون 700 دیگر بریم دالشی جیری میگه میشه پالانگو رقمی 7 رقمی 7 12 شون شیرین رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 20 3 رقم 3 10 4 رقم 4 10 رقم 5 21 6 رقم 6 22 او میگه میرم رقم 7 جا بگردی لا بگردی شتکو او شاکر همه او شاشیرن باسکا کو تازه او کلیسا میل داشتی گپ تمام شد پالانگو گپ تمام حجبو جان کنه هم اکثر شما شد پالانگو هم اکثر شما دید ما با شما فخر میریم دارسی ما با شما فخر میریم دارسی او رقم 16 رقم 7 شیرین ها 5 گلی اکای شیرینوزو کار شدیم اون پاک سوکا خجو میریم اکای همجو شیرپران انا 800 دیگر کارتات زد اکای سلیم و شیرپران 300 دیگر میمونا اکای فخری 5100 دیگر میمونا اکای شیرنیوز او شدیم اکای بالاتر شیرپران 200 دیگر میمونا اکای سوالموش 800 دیگر میمونا میریم دالشی کاس بده او شاه رقمی 7 میریم رقمی 7 شیرین 21 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 21 بو رقمی 3 او شاه رقمی به رقمی 4 اکای شیرنیوزون شیرپرانجون پافتوری هم اکساقشون شیرین هم اکساق شما دید اکای شیرنیوز شیرین هم پافتوری کجون برین دارشی تا توانید و تو رو دم نکنید اکای شیرنیوزون جواب تشیدن اکای اصلا اکجوی شیرپران 4 گلی تموم اکای شیرنیوز دمجا کجون جواب تشیدن یا تو زنهای تفیم بریم دفتر جایی نویسنمون دیگه اکای الهومه رقمی 6 700 دیگر اون اکای سلیم رقمی 2 200 دیگر اون اکای بالاتال رقمی 4 200 100 رو دیگر اون اکای سوالمون رقمی 7 600 500 دیگر اون
اکه فخری رقم یک رقمی 3 5000 سالش 5500 دیگه دون رقم اکه شیرنوز همجا اکه شیرنوز اکه انا اکه بویمون همجا اکه بویمون نباشه اکه حسن اکه بویمون همجا اکه بویمون او اکه بویمون جون رقم 5 میگیری اکه پروس شو جون اکه بویمون رقم 5 7600 دیگه جون بریم دالشی اکه پروس همون میگیم انا ها رقم 4 11 اکه بویمون رقم 5 شد پناه اکه 7600 دیگه رقم 5 اکه بویمون 11 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 22 شیپالانگو بارا میدونیم 300 روبلی شیرو اینا جوش دا بارا میدونیم شیپالانگو جوش دا بارا میدونیم بین دارشی او میگه شیپالانگو 7 خطی رقم 2 بارا کن خطی رقم 3 اکایی اینو هم بکن رقم 6 میدونیم اکایی هم بکن رقم 6 پاس گام 4 پاس کا شیپالانگو 1 2 5 شیرو رقمو بارا درو بریم میدون رقمو دوباره خوریم اکایی هم بگم اکایی تخران جوی سالیم و رقم 2 اکای سالیم استاد دیگر رو میکنه جون اکای سالیم استاد دیگر رو میکنی اکای بویمرود 5 میگی اکای بویمرود من سویبو رقمو اکای بویمرود رقم 5 میگی تخدش اکای بویمرود رقم 5 اکای حسن رقم 4 خوله اکای حسن رقم 4 خوله اکای حسن رقم 4 خوله بویمرود کار دارم موجود جون بازم زنم خب اکای حسن 4 اخدود اکای فقدی اخدود میری اکای حسن رقم 4 اکای فقدی رقم 1 اکای هوبر رقم 6 اکای سلیم رقم 2 اکای بویمرود رقم 5 اکای حسن رقم 4 اکای فقدی رقم 1 اکای حسن جو رقم 4 تو خداوره اختار اکای حسن رقم 4 تو خداوره اختار اکای فقدی رقم دو واردو اکای سوال اونجا اکای اوش 5 گفت بود مثلا اوش خبردگی بود 5 دقیقه بویمرود شد تایم زدیم 5 دقیقه بویمرود نورا شه پلانگو 5 دقیقه بویمرود داد هفت نشون اyak میدون همه دا بود بوری شرینا همه دا بود بوری اکای پرویجون چوکاری بود چی نشی اکای پرویجون ها اکای پرویج درسته میگه نه ها بهترین تو او میگین اکای حسن او با اجای که بیا که اجای او بیا اوکی میشه اکای حسن جان ای دارید اکای حسن جوش علیش کردیم اکای علمت شما شرینا میریم جنگیم دالشی هفت نشون اyak بریم اول میبیم اکای سلیم جون برد بوری کدام ازن 1800 روبل گفت با فکرم اکای انا سلیمو با فکرم پولو دارم اگه افترا پیش الان بشه فلان اومده شی فلان پولو اومده که جون میریم دالشی اکای هومبک شی فلان انا میمونه تا 400 روبل دیگر اکای سلیمو شی فلان 1500 دیگر دونه اکای بویمرو شی فلان 300 روبل دیگر دونه اکای حسن 200 روبل دیگر دونه 500 دوش اکای فخری شی فلان 5200 دیگر میریم دالشی یا بخنده شی پلانگو هم اقسام میخنده شیرینا پولی جابو کدی لابو کدی لو بشم
Doğru otan dayan numara 2 mi? بریم یک خانوم شیر پلنگا همه در بود دوری 1800 او شواب او میگیم یک خانوم رقم یک همه در بود دوری رقم یک 21 بعد نیست رقم 2 21 بعد نیست رقم 3 10 رقم 4 11 رقم 5 11 6 20 7 20 21 21 اینا میگیریم شیر پلنگو بالا شد 900 روبلی بریم اکوی برادرون 900 برام درویم شیر پلنگو برام درویم رقمی 1 رقمی 2 کار 900 کی میدونه شیر پلنگو او میگیم اکون 900 برام 4 پاس هیچ کانادا باید هر شما کسی شیر پلنگو تقسیم تموم اکای سلیمو اکای سعد مرود اکای بوی مرود اکای جوامتین اکای سعد مرود همین اکای سعد مرود خطر بوی مرود زدون اکای سعد مرود پاس میرسید اکای بوی مرود پاس میرسید خدمت باید هر شما 900 تقسیم شما کنیم او شوشا کنیم شما میگیم یک نشون ادامه میدیم اکای سعد مرود اکای بوی مرود جوامتین شیرنان ما درم اوخیش کنید آخر کس بود اگر کس سالمو درویا شیر پلنگو اگر کسیلت نیواره نسالا دورا نه باید محله دودو چی اوپا اکای الهمبیک وارش دواره نساروبلا اکای وارش دواره نساروبلا میری شیر پلنگو یک دو باره کنن اکای الهمبیک در دست من نه دواره ساروبلا درواره رقم داده 400 رو دیگه دور اکای الهمبیک میریم واره کن رقم یک رقم 2 رقم میشه اختار کنیم من رقم تا بوزی تا بوده سبز مکجون بریم دالشی 400 دوری اکای سلیم و یک دو برای یک دو دواره اکای سوالمو مگه هم دورم من میدرخن اکای سوالمو رقمی ها اکای بویمو مگه رقم 5 اکای بویمو رقم 5 اکای الهمبی رقم 6 اکای الهمبی رقم 6 بریم 3 و 4 رقمای 3 و 4 خولیمون 4 پاس کرد اگر 3 اکای فخردین های اکای بویمو اکای سوالمو میدونی نه رقمتونا اکای حسن میگه سمیوزی اکای فخردین رقم 3 را پاس کنیم میتونم در اکای حسن اکای فخردین رقم 3 را پاس کنیم میتونم در اکای حسن 4 با میتونم در اکای الهمبیک تموم پاس اکای حسن رقم 3 اکای الهمبیک رقم 4 همه پر شد پلنگو همه پر شد میریم دارشی تمام اکای فخردین اکای سوالمرود 500 دور اکای جون باید خیلی 400 دیگه پارتوی بطن واقعا 1300 دیگه خیلی پارتوی شیر پلنگ 1300 دیگه خیلی پارتوی دودا میشه اکای الهمبیک خیلی 1400 دیگه پارتوی اکای حسن خیلی 700 دیگه پارتوی من 5400 او شوا کس میگه 5400 او شوا برین یگان سیمی برین او همه کسان شما شیر پلنگو او شوا شیر پلنگو اوش بولدون میریم 5400 اوشو یک نشون رقم میده میریم اکای فخردین سیرن دروار سیرن داده اکای حسن جان رکتا میکنیم شیر نه
میریم درشی. زنده باشی شیروی نر، زنده و سربلند باشین. ما با شما میفخریم شیروی نر، ما با شما میفخریم. آلی زنت مدا کار دارم چجون کار دارم زنت مدا میگم آها میره شیروی نر. آن اکیمه جنگی من بدرم پولا کیلوی کدای. اکی ساعت موجون در اکان گوخد گیرتگی بگیم پا فاکتورا. انا باید خود اکمه پارتوفتی نهصد و اکی او 400 اختا 1300 اکا پارتوفتی 1800 500 روبل میمونه که جون 500 روبل میمونه در اکان گوخد پارتوفتی میریم دارشی. اکی این هم به اکی سوامون قطعه که بویمون اوشتیم غیر 500 اکی سوامون در وجود داریم مثلا ایوارا اوشتیم. اکی این هم به رقمش شد 400 شکجون باید خود میپارت شکجون 1400 اکی این هم 1500 پارت 100 روبل دیگه شمونه میریم دارشی شد. اکی حسن باید 700 میپارتوف اکی حسن 1000 پارت شیپرنگ 300 روبل دیگه میمونه. شیروی نر همه در بود بوری همه در پیش روی 5400 کیلومتر او شوا گپ تموم. صاحبای رقمو کی خطی کی رفت یک دی یکسومی میریم یک دی یکسومی میریم جواب میتین شیپرنگو اکی حسن کافون ساشد گامی سه شهر می خانم کافون گل در بالای ترزا رزا اکا سایواره نهصد روبل مخاری 5400 روبل اثر گوش برزا گل در بالای автомат پر تق گل در او تا کنه شیپرنگو رقم در کافون سر کنه میریم همه تا برد بوری او میگه میره رقم دو 20 سه اکی حسن 10 4 اکی 10 5 کی بود اکی بویمرود او 22 6 20 7 10 شیپرنگو برای نهایت تیارین ای 6 برومگی نیست 6 برومگی نیست ای او او شوا ما گفتم 6 برومگی 23 خریزد میرم رقم 2 ما گفتم وارا شد که 6 برومگی نبوده او میگیم او شوا میگیم شیر نه او شوا میگیم میریم دارشی در خطی رقم یک خطی رقم دو چانسمی اسمی میریم یک خطی اسمی تمام از میخوانم که خطی کی چانسمی رفتگر اکه فخری میرزه کی خطی کی چانسمی رفتگر تمام یکیم آزاد اکه سوال مرون گپ تمام میریم رقم 2 درون 2 تمام اکجونو اکه ایمون بگ پافتار باشه اکجونو ما 100 روبل دیگه میپرده شیر نر اکه سلیمو شیرپرن 1000 متر 1900 میشه 800 روبل دیگه نمونه 1800 روبل دیگه نمونه اکه بویمرود اکه بویمرود رقم 4 اکه 4 نمیشه بود اکه بالاتال فوتبالیست او میشی اکه سامو 500 باشه 1000 دیگه میتونه اکجون تو زکیم 1000 دیگه 1900 دیگه نمونه اکه انا فخدین رقم یک سی انا کی سول میتونم 5400 مینوسی 1500 مینوسی 1000 دیگه 2900 میمونه 5200 دور جمعی 2900 8100 7900 میمونه 7000
نه سر دیگر بریم دارچی اکای بویمرو خطاب صد رو دیگر نمونه بریم دارچی بله بله اکای هوبرجون صد دو شکجونی ما بریم دارچی 400 دو شکجون 1500 پاس شیرینه 100 موندگی بود 100 اینه فخدیم ای یه رقم داریم ما اوشتیم بله اکای فخدیم بالا کن بریم اکای انا این هوبرجون اوش نشه پناه رقم 2 10 رقم 3 20 21 رقم 4 همه دا بود بولی شیپالانگو 11 رقم 5 21 رقم 6 12 گابریل رقم 7 11 اول متر رقم 1 10 21 21 یک سوشم میگه اکای بویمرو میتونیم تموم اکای ساعت مرود 1900 دور اگر اکا جون یک شد اگه اکای بویمرو میتونیم اکای 900 دیگر نمونه 900 دیگر نمونه اکای بویمرو 1200 دیگر شمونه بیا 900 اکای بویمرو تخته 1000 نمونه اکای بویمرو 900 متر 1100 شمونه چی گفتن شه بچو هر تو برابر بشیم همین فکری با عقل نمیده شما چی گفتنید بریم وارش رقمی 3 و رقم 5 اکای فخذ رقم 1 تمام برابر شه میگم برابری من دارشی اکای هوبر رقم 6 اکای هوبر رقم 6 بله اکای بالاتر اوشتیم رقم 7 2 4 سویبوش اکای سلیمو اکای سوالمرود اکای سوالمرود رقم 7 اکای سوالمرود رقم 7 اکای سلیمو رقم 2 اکای سلیمو رقم 2 4 خولیمون 4 خولیمون اکای هوبر 4 بتمون 4 سویبوش پاس اگر اکای سوالمرود تا 4 تا 7 پارتو تمام اکا اول به پارتومون من نوشتم اکای فاخیم پارتومون بعد دیوارا توید بعد دیوارا اکای سوالمرود 4 گوته اکای سوالمرود بتوشه پالانگو اکای حسنجو صبر مندی خگوتون نرسین 4 اکای سوالمرود بتیم اکای حسنجو خود رقم خوری شامل تو دادا شما شه پالانجو پول دوری شده تا 300 روزا پول دوری من درسی او میگه شده نه زنده باشه شه پالانگو رقمی چند سه نشونه از 4 میلیون همه در بود دوری شه پالانگو 1800 رو بود زنده و سربلند باشه شده نه اکای ایلهامبک 500 پاس اکای 200 دیگر دونه شده نه اکای سلیمو رقم 2 1500 دیگر دونه که جون اکای سوامو 74 شیرپالان 600 رو توی 600 شده 400 دیگر 1002 شکر جون میره دارسی انا اکای فخدین 7600 نکه جون میره دارسی همه در بود بوری همه در بود بوری میره رقم 4 21 5 10 6 23 7 10 1 10 2 22 3 20 bu رقم 6 اکای اوشا میگه میگه رقم 7 او میگه شی پلنگو گپ تموم میره ما رقم 7 اکای هوبر همینجا شی پلنگ اوش شاشه نه میره دارشی نکنه سم اکای هوبر که نبونه زدای اکای فخدین شی پلنگ 7000 بخواب اوش شما میره دارشی
زنده و سربلند باشید پلنگو، زنده و سربلند باشید. اکل الهام بک همینجا، اکل الهام بک بریم به جنگ دار شیرینات. هم اکساق شما شید پلنگو، هم اکساق شما دید گل در بوله تریزه کس خطه مونوس کنه خوش میجوش بولیزه شرک زده رقمی هفت شیرینات. زنده و شیشه پلنگو، زنده و سربلند باشین. ما با شما میفخریم. برید در چی اکای الهام بک 1900 کارتا زد، اکای سلیمو 1400، اکای انا اکای بالاتر پافتور، اکای بالاتر رقمی چورف، اکای فوتبالیست پافتور اکا جون، اکای فوتبالیست و پافتور اکا نیستن. اکای حسن همجا، اکای حسن، اکای حسن همجا اکا جون میرین. اکای سوازمونو 300 دیگه دون اکا جون، اکای فخری شیپالان 7600 شکا جون 7000 تلوی کدون انا 400 دیگه دونا. اکای بویمرود 1000 او بمونه میرید. اکای حسن هو، اکای حسن جان رقم 4 بوتون بود. اکای حسن رقم 4 بوتون شیپالان دابوزی پراستوی او اکای حسن جان 300 داشت 200 دیگه دونا شیرنال اون میگیم اکای دوباره نسالبات درونگی بود ریسک کرد. هم علمون بوری شیپالانگاه رقمی 7، رقمی 7 20، رقم 1 20، رقم 2 20، رقم 3 10، رقم 4 23، 5 22 6 10. بو رقم 4 اکای اصلا شما پنج میرین. او همه کسا خشون شروع سیم دو برو پجال نواد در کانال ازی ترین کتجی زنده باشی شیر پلنگو. هم از تخشون شروع هم از تخش شمادیم. ما با شما میفخره میگه میری در شیر پلنگو گپ تموم. الان تموم. اکر فخری اینجا و شیر پلنگو اکر 400 دیگه مونده کارفه رو 200 دیگه دونم میری در شی 7000 تا روی کنم. اکر فخری 7000 تا روی کدوم میری در شی. اکر بویمرو شیر پلنگ 100 روبل دونا، اکای فخردین 200 دیگه دونا، اکای سوادمرو 200 دیگه دونا، اکای حسن 800 روبل دیگه دونا میتونید 700 روبل دیگه دونا جون، اکای سلیمو 1300 دیگه دونا، اکای الهامک 1800 روبل دیگه دونا برید دارچی زاد اکای الهامک جون زاد 7900 اکای فخردین جون. اکای فخردین میرین بولگه سول کنون با خطوه کنم مشتر میریم یا بولگه سول میکنم جون، یا بولگه سول میکنم اما که او بریم. اکای فخردین 5400 زدی مینوسی 2500 میشه خجون 2900 میشه 2900 میشه 2900 گوش خجون 2900 جمعی 5100 دو دست کنیم 8000 دو کارتا در بازی درو واردون 7900 میگه کرد پراوینا 7900 شکجون دوباره درو واردمود 7600 مون بعد دیواره دیم خود رفته سکجون 200 دیگه اونا پراوینا کجون میرین دالشی 7900 وقت فخرین 22 میلیون شکر کاکا اوکی تو بود تمام. بریم دالشی رقم چند دادم او میگیم 14 پنج میریم همه تا بود بورش پلنگو رقم 5 20، رقم 6 22، رقم 7 20، رقم 1 11، رقم 2 20، رقم 3 22، رقم 4 20 22 این شی پلنگو موافق طلب ادامه بلدرو او من آمدم او همین تر کم داشتیم میری شی پلنگو برام دروین شما پرنسس رقمی 7 رقم 6 رقم 3 برکا
Alex, saludos su princesa. Akay salim rakami 2. مبارا تمام 5 7 بارا بریم 4 دوانته تمام اکای سالم رقمی 2 اکای سعاد مرو رقمی 7 اکای بویمرو رقمی 5 اکای حسن رقمی 4 اکای فخری رقمی 1 بره دارشی هفت بریم آمد بره دارشی خب تاونه دوست ها را گم کن دوستان مهربان را گم کن در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کن خطا را گم کن ای دوست بیا که هم سفر شویم سال گشت خطی حافظ دیانگه کرد سال گشت خطی حافظ دیانگه بریم درشی او مگه گپ تمام حاج مو جان کلو تشری نه شاست شون هم حضور 800 و شاک کدوم تشری نه مش پابی اکای سلیمو اکاجون حضور دیگه اونا اکای سعاد مرو شیپلان اکای سعاد مرو 100 رو بگید نمیرسه اکای بویمرو بگیرم بریم اکای بویمرو 900 رو 600 دیگه اونا اکای رقمی 4 اکای حسن 400 دیگه اونا اکای فخری جو 100 رو بگیره بکنید اکای بویمرو خد 500 دیگه اونا کن 100 اکای سعاد اوشلی اکای سعاد مرو اوشلی اکای فخری 100 دیگه رو بکنید برید میکافون شیپلانگو برین اگونسو کی خاص کی میروا خیر کس میذاره او شما حضور او بو چون اصلا نتونسته پرنسسا رقم 7 شیپلانگو بو ترا کی غم داد 20 رقم 1 22 رقم 2 21 رقم 3 30 رقم 4 30 رقم 5 21 رقم 6 20 30 میگن کو سی نمرده مخلص شخبید بریم پروژه ترا کی غم ما برام قضیه یک باگ بگیریم میره شیپلانگو اکاجونو یک دو 4 والا کن 3 و 4 توی اکوی ورد رو نه درون تقسیم کنم 4 کی اکای حسن شیپلانگو هیچ کنه دوره دولا میریم 3 و 4 شیپلانگو هیچ اکای هومبه اکای سالمرود اکای بویمرود اکای سلیمو اکادونو جواب بتیم نه باشه اکادونو نه بگیم ما کارتا بکشیم شو تقسیم شو کنم اکای حسن باین هر تون بکشیم باین هر تون سالو تقسیم کنم نه تمام اکای حسن جواب بتیم باین هر تون بکشیم کارتا تقسیم کنم اکای سالمو جواب بتیم شیپلانگو تقسیم میریم او میگه شیپلانگو او میگه هیچ کنه ما شیرینار هیچ کنه هیچ کنه شیپلانگو تقسیم میکنیم میره دار شگنی باید این کاردشون او اکی تو برای همین زیخ شدی میره دارشی تو مرده نخته فکر که خیلی فقط نمال تیا میره باید ها تو سرولو تقسیم میکنیم شیرینار اوش تون شانسه نشده چون چون خیلی پرینسیس ها زیخ زرده و میتونی
کجا؟ به چوب بریم. اکای هومبک شیرپرنگ 1700 میمونه. اکای سلیمو 900 میمونه. اکای حسن 900 1300 میمونه. اکای سواد موجو پافتور اکا. اکای فخردین 1100 دیگه اکا 700 دیگر میمونه. اتو 600 دیگر چوکا دیگر. اکای بویمرو 400 دیگر میمونه. میریم داشی. اکای نظری خوش اومدید. چوکا دیگه پرنسسا. بازی 100 روبلا شیرپرنگا بازی 100 روبلا. اکای سواد مرود پافتور اکای سواد مرود رقمی 7. اکای بویمرو همه جا اکای سواد مرود پافتور اکا جا میتیم. چیزی که میخوام مرده برام چی میگم برنده تی اکای بویمرو خطا 200 میمونه. اکای سواد مرود خطا 100 میمونه. برای این حال وقت توبه ندامت کن. رقمی 4 22. رقم 5 20. وای رقم 6 11. اکای فخری بده. اکای فخری بده. رقم 7 20. رقم 1 20. رقم 2 22. رقم 3 بعد رقم 3 شیرپرنگا 20 22. اکو بعدا بدون 300 روبلی بعد چیکارش میکنی؟ بریم. انا ها شیرپرنگا دیلی بولو شما و چخیرا شیرپرنگا بعدا بدون رقم 4 رقم 2. اکای فخری رقم 1 3 دروارده. اکای هومه رقم 6 دروارده. میریم. اکای فخری رقم 1 3 برنگ جنون نشد همه جا وظف کنن. رقم 1 3. اکای الهابک رقم 6. شیرپرنگا رقم 7 5 دوباره خالی مونده سا. شیرینا رقم 7 5 دوباره خالی مونده سا. جواب میتیم. دیدم ویدیو 7 5 خالی مونده سا شیرپرنگا. برا اکای سوامو رقم 7. اکای سوامو رقم 7 5 خالی مون 5. اکای بویمرو 5 جمع دور اکای بویمرو جواب میتیم شیرپرنجون رقم 5 اگه در اکای ارمال میتومش. اکای بویمرو رقم 5 میگتن. اینجا کارتا کشی. اکای فخریناز باید دروید میکنیم بینکو نه رای با پرنسس هر خالص بکنه پول زندگی تا اضافه میره شیرپرنگا او میگه ترا اكس صدق كده اصلا كارتتا تشانسين شو بيعرفني هم راجل يعني من دارشي ها تمام كده بواردوري او میگه شروع نه هم کساخ شومده اکای او میگیم اکای سواد مرو شیرپرنگ رکتا میتونه اکای بویمرو جو رکتا میکنه شروع نه ما میگیم گپ تموم از دیگه کار سر میکنیم. شیرپرنگا 4 دو برا کرد 4 نشون داد رقم 5 میریم اون پراوینا ای بلند نشون دادن. شیرپرنگا هم 2 نشون داد 4 نشون داد. چون میره دارشی پراوینا او میگه شروع نه گپ تموم پراوینا کسی اکای سواد مرو شیرپرنگ اگر دو آدم بگیری اکای بویمرو 100 دور 100 دور 100 نمیرسه اخر 200 نمیرسه. اکاجون خود باید 300 رو دیگر روی کنه اکاجون اکای سواد مرو 300 روی خود خطا کنه بویمرو او میشی. اکای سواد مرو 200 دیگر. اکای هومبی 1400 اونا. اکای فخری شیرپرنگ انا او میشه که فخری جو میره دالشی نه بریم اکای سواد مرو جو رکتا کشه نه رقمات نمی اکای فخری اکسی اوش دیم. اکای هومبی رقم 6400 مون. اکای سواد مرو 100 200 دیگه پارتوی. اکای بویمرو 200 200 مثلا اکای سواد مرو ما پارتوم 300 دیگه میره دالشی.
گرم اکه ارماجو وقتا موندگی تا موندگی نویسگی توی 1000 دلار کجوری من باز خورشی بود کجون کلای پول بوزن شیرنا اکه ساعت منو 300 پارت او میشه میرن در شیر پلنگو میکفونون میکفونون شیری نه رقم 5 بسیار 6 20 7 20 1 10 2 20 3 22 4 11 bu رقم 3 شوا به 4 او میگیم موفق طلب آره فقط موفق طلب موفقی میشه موفقی طلب او میگیم هم اکثر شون شروع نه هم اکثر شما دیگه گلا داو تا کنه که فون تا کنه شروع نه زنده و سربلند و شروع نه زنده و سربلند و ما با شما فخر شروع نه ما با شما فخر گپ تمام شروع نه میگه بالا دل این طرف عثمان ایو دیگه بریم اکه ساعت ما اکه بول مروجو پافتون شروع نه جواب میتیم این بوده دامتیم پرینسا آهه روی کتا آه بریم اکه الهمبه شیپالان 1300 اونه کجون اکه سلیم و 800 گد اونا بریم اکه حسن شیپالان 1200 گد اونا اکه ساعت مروجو پافتون شروع نه اکه فخری 1600 اونا اکه بویمون پافتورین ویو بریم اکه ساعت مروجو اکه بویمون جواب میتیم شروع نه پافتور نه کجونو اکه پرینسا با آهه روی کنی آه مرین آهه بگو مردم میخونن چی مگه دا آهه هی دم چدول اکه ساعت مروجو اکه المعجون نباشه در خدمت شیپالان اکه ساعت مروجو جواب میتیم نه پرینسا به اوزا بریم نستا اکه ساعت مروجو جواب ندود اکه ساعت مروجو شیپالان جون نه خیلی پرس دمون اوز سانا بروالد شیپالان جون значит дамошо кор порда каҷони ма рақамда пас мекушед на акай соат мурода пас кадем изекан хайз даволи охи акай ирмад рақами ҳафт акаҷон айхидад шейпалан акай ирмад рақами ҳафт айхидад мемонад 900 рубли дигар акай боимурод нестай шейпаланго 75 акай ирмад рақами 75 айхидад 800 дигар мемонад ҳай мере боза давом метавонем ҳама дар бурд бори акай фахрин дида ман чӣ гуфтӣ ҳам гапи динагия табурга бинавис рақами 4 22 рақами 5 10 ҳам аксар шон шепанга рақами 6 20 рақами 7 10 рақами 1 12 рақами 2 22 рақами 3 соки хунук шепаланго 300 рубли бара медурем шерӯи на акаҷоно 300 рубли бара медурем ау мегем вараш рақами 2 рақами 5 5 нишонда 4 4 нишонда 5 мерем акай ҳомбе рақами 6 акай фахри рақам немегум берем акай ҳомбе рақами 6 акай фахри рақами 1 да бара дурада 3 шана дурварда мерем 1 акай эрмат рақами 5 рақами 7 بریم 3 خولی مون رقمی 3 خولی مون شیرپالنگو رقمی 3 مون خولی مون بریم در شیرین رقمی 5 میریم رقمی 3 خولی مون شیرپالنگو پرنسesa ti is this или ti is chase
اگر فهمیم دست را بگی تمام اگر فهمیم یک کسی برام دای قدم بزنه 1800 او شاشری نه 1800 او شاشه پلنگو گپ تموم تا توانه دوستان رو گم نکنه دوستانی مهربان رو گم نکنه در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان رو گم نکنید زنده و سربلند باشید شیر پلنگو زنده و سربلند باشید ما با شما به فخر میگیم بریم درسی این درس رو میدونم هم اکثر شما دیم رقم 4 نشون رقم 5 شیرینه زنده باشین گپ تموم اگر الهام بگ جان گپ تموم 1000 دیگر اون کاکا جان اگر فخری رقم یک سه گپ تموم 1600 جان 1000 او میمونه اگر علمت گپ تموم 800 200 روبل دیگر میمونه هم در برد بوری شیر پلنگو 1800 رو کلمه او شوا رقم 5 شیر پلنگو 10 رقم 6 12 7 10 1 11 2 او سی نه که میگن سی نمر دای رقم 3 11 4 22 شیر پلنگو بو رقمی 2 آش هم میگه میانی 22 راش کرد اکای سلیم و آش شیر پلنگ آش بولدون اکای سلیم و میگه میریم درشی می جنگیم درشی گپ تموم هم اکثر شما شیر پلنگو هم اکثر شما دیم زنده و سربلند و شیرین زنده و سربلند باشین تا توانه دوستان رو گم نکنید دوستانی مهربان رو اکل سلیم او گفته او شاکل سلیم او چور نه واره بود اکل جان که رقم بود نزد 22 برای هیچ 4 هفته سر 4 شانسون درازمی بود 4200 روبل گه داره خودش میرم 1100 روبل گه شما رقم 4 اکل حسنیو در بوزیست چیه پنام نه درسی اکل الهام بگ شیر پنام نه سر دیگر نمونه اکای سلیم 2600 میشه 2500 اون جان 800 شی اکای حسن 1100 دیگر نمونه اکای ارمان او نمونه اکای فخرین 800 دیگر نمونه اکای تمام او نمونه بله رقم 3 شیر پلنگو 21 رقم 4 20 رقم 5 22 6 10 7 12 1 11 2 10 bu raqam pan akay majon şo ve darşi au megin to tamone in doston ro guma koşuyor هم اکثر شو شیر پلنگو زنده و سربلند و شیرین او بگین شیرین او بگین تا توانه دوستان رو گم شیرین دوستان مهربان رو گم کنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان رو گم نکنید بریم دارشی رقم 15 رقم 6 میکرده میدونه 1800 آش شواشه اگر برای باشه حالی برای نیستن 600 باشه بریم دارشی اگر الهام بگ شیر پلنگ جان 800 دیگر مکجان اگر سلیمو 2400 مکجان اگر حسن انا 1000 مکجان اگر ارماد 400 مکرتاز مکجان اگر فخردین 600 بریم دارشی او میگه رقم 6 23 7 30 1 21 2 21 3 20 4 21 5 10 میلیون 23 رقم 7 شکست نه 7 6 زنی رقم 6 شکست او میگن شیرین نه او میگن گل در بالای تریزا
کس حقیقتوی منوز کنه خوشو می جوشون بریزا زنده باشه شیر پالنگو زنده و سربالا باشین ما با شما فخر میگه بریم درشی اون میگه شیرین اون میگه در کمی هم اکسق شما در خجانه ما هم اکسق شما دیم هر جا که سفر داری قربان سر از گرمی بری درشی 6 رقم 7 میشه 7 رقم 1 2 میره تبع اکسق شما 7 رقم 1 میره او شاشرین اکای همبجون 700 اونا اکای سلیم و شیرپالان 2300 اونا اکای جون اکای حسن جون 900 گل اونا اکای ارما شیرپالان 800 گل اونا جون اکای فخری 400 گل اونا من درس رقم 1 رقم 1 شیرین 20 رقم 2 10 رقم 3 22 4 10 فقط ترینکش کرد 5 20 6 22 همین میون یعنی چی بود 7 22 بالای جدید که رقم 4 میرم رقم 5 میگن شیطانانگو میگن زنده و سربالا و شیرین زنده و سربالا باشین تا توانید دوستان رو گمک شیرین دوستان مهربان رو گمک کنید در جهان بیدو سودن مشکلات مشکلاتان کنید و کفا رو گمک کنید میرم درشی میگن بیل لبوله تریزه کس اون رو فکر خوش میجاش بریزه میرم درشی رقمی 4 5 14 رقم 5 شیرین گفتی نرمجان سایده لبگری لو شیرپالنگو همینجا اکای سعدون اکای الهوبه اکای فخری اکای حسن اکای سلیمو اکای من اون میگه شیرپالنگو اکای الهوبه جون 600 اونا اکای سلیمو 2200 اونا اکای حسن انا 1400 اونا جون اکای المال 600 اونا نار تومینون میریم اکای فخری 200 اونا میریم دالشی اکای الهوبه همینجا اکای الهوبه میریم رقمی 5 رقم 5 21 رقم 6 21 رقم 7 23 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 bu رقم 7 o şamil ve رقم 1 اکای ماجو o şaşayla اون میگیم اکای ما اون میگیم بیل دبوله تراکتور تر زنده باشه شیرپالنگو زنده و سربلند باشین اون شاخه ما زنده و شکا می جنگیم شیرپالنگو اون میگیم 7 رقم 1 من شیرین من دالشی اکای الهوبه شیرپالنگ 500 اکای سلیم و شیرپالنگ 2100 اکای حسن شیرپالنگ 1300 اکای ارمان شیرپالنگ 1000 اکای فخری او من دالشی رقمی 4 میخوندی اکای حسن رقم 4 اختر جون 1301 جون میریم رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 4 20 5 21 6 20 7 21 اینا میگیریم 21 اینا میگیریم 200 روی بالا
اکای هومجان همینجا اون بگه نمیگه که من دیگه اکای هومجان من بریم شیر پلنگو وراش رقمی 2 5 7 اکای فاضل رقمی که سه اکای هومه رقمی 6 بریم اکای حسن رقمی 4 تا دور اکای حسن اکای حسن رقمی 4 دور ندارم اکای حسن رقمی 4 دورم اکای حسن 4 بارا تموم اکای هومجان اوناشو کارتات 23 بیا سی میبرم بزنشم 22 میبرم 23 بزنشم بریم او میگه شروع نار گپ تمام شیر پلنگو گپ تمام از درگو سلوانت چنیم از درگو سلوانت چنیم بریم به جنگیم زنده باش شیر پلنگو هم اکثر شما شروع نار هم اکثر شما دیم ما با شما میفخریم زنده و سربلند باش شروع نار 8 9 پرینسس رقم دا برام داره پرینسس دختر زورای مردان شوخی باردار دختر زورای نشدم شوخی باردار زورای کور شده تمام بریم دو نشون رقم سه بریم او میگه شیر پلنگو کدوم ده هزار هشتاد تا آخه فهمیدم بریم اکای هومه شیر پلنگ رقم 6 300 گرم کجون اکای فخردین اومد 1800 پارس کجون 1400 دیگه اونا رقم 4 اکای حسن 1100 روبل دیگه اونا نه دارشی هم در بود بوری شیر پلنگو رقم 3 شروع نار 11 1200 شکل بزن رقم 4 20 5 21 6 2 والت یا داما دا 7 او 33 1 31 2 دا یک خول زاد بریم خیلی 31 نبود براش بگو بچه ها بودن کیف کنن او میگه این رقم 7 او شامگه شیر پلنگا اکای ما او شاشه نه میره دارشی او شابال اکای ماجون هزار دوستان او شاشه نه زنده باشه شیر نه زنده و سربلند باشین ما با شما فخریم دارش رقمی 1 او زنده باشه شیر پلنگا زنده و سربلند باشین بلند اکای الهامه شیر پلنگ دسته دیگه نکه جون اکای سلیمو 2000 دیگه اونا اکای حسن 1000 اونا اکای ارماد 2000 او اونا که جون اکای فخردین 1200 دیگه اونا تمام این دارش رقمی 2 رقمی 2 رقم 1 21 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 22 رقم 5 او سه موی کپک رقم 6 11 7 21 او رقم 5 شد آی 6 میریم او میگه شروع نه گل در بولت تنها گل در بولت تراکتور میگه درسته 8 9 0 به مالولا پرینسس هم تاکتون ها نه آیا باجای همون هیا باجای همون هم خالی بنای تویتون میریم رقم 5000 رقم 6 میریم اکای المان او شاشه نه
برید اکه الهام بک 100 اکه سلیم 1900 اکه حسن انا 900 اکه علمات 2400 اکه فخرین 1000 برید دارشی رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 2 20 3 11 4 12 5 11 او رقم 6 پارلمانه او شما میگم رقم 7 او میگه شیر پارلمانگو او میگیم زنده و سربلند باشه شیر نه زنده و سربلند باشین ما با شما میفخریم شیر پارلمانگو هم روحان هم جسمان گپ تمام میگه بریم درس از درگو سلوان چنیم از درگو سلوان چنیم تا تاونه دوستان رو گمه کنین ها او شد تا چی پره دست بگو می جنگیم درسته می جنگیم 6007 می اکه الهام او شانگیم oş بریم اکه الهام بک 600 و 600 اکه سلیم 1800 اکه حسن 800 اکه علمات 2200 اکه فخردین 800 من دارشید رقم 7 21 1 21 2 31 او 3 10 4 10 5 21 6 20 şey parango bu raqami do o şaka salim o aum megin akal salim o tizdet brad salim o brad muti izdet şey ben dalşi زنده باش شیر نر زنده و سربلند باشین او akal salim همینجا بدار çok kasakda tamam akal hasan şansı داریم 800 رقم من نرسی رقم کشینا من داشتی دو رقم سمری او اکل سالی موجوده باشی اکل حسن میرسه کشون نول تقام نموشه نول تقام نموشه این پرنسس هم میگو نبود هی باجای امون ای باجای همون هی باجای ابو نزیکا بچه بفهمه که چو کسی اکل الهام بی 500 اکل سالیمو 2300 رقم اکه حسن رکتا رقم اکه علمات 2000 رقم اکه فخرین 600 رقم من داشت رقم 4 خولیم و شیر نر شیر پالنگو رقم 4 مو خولیم اکه رقمی نمر 4 پستوی میری خواهی رقم 3 20 کنای خواهی خواهی میگه میروش انا ها 4 22 5 22 6 11 7 20 1 11 2 o şaha seda جرس 22 برو بریم رقم 3 او میگه شیر پرنگو او میگیم گپ تموم شروع دار گپ تموم زنده و سربلند باشی شیر پرنگو رقم 12 رقم 3 بریم تا تمونین دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است او اکل سلیم و او میگه در کمی اکل سلیم و میشه تا آخرین مدام ختم اومده تا آخرین مدام ختم اومد باب برون رفت آخرین اکمون باب میشه خاک جنباش فکر نوخی خودش حرکت من
Акай Салимов дина даст омадагӣ буде, дина беҳад даст соз омадагӣ буд. Акай Илҳомбек Шерпаланд 400, Акай Салимов 2800, 2300, 2800 хатоиш ин далши. Акай Эрмад 1800, Акай Фаҳмид 400 ин далши. Ҳама да бурд бои Шерпаланд рақами 3. Рақами 3 21, рақами 4, рақами 4 20, 5, рақами 5 30, 6, рақами 6 11, 7, рақами 7 21, 1, рақами 1 22, 2, рақами 2 хок хина 20. Бу рақами 5 ошамин рақами 3, рақами 6. Ма пас гуфтам. Ома ака бозитан набуде сам хакат санҷом. Ака санҷом ма хата гуфтам 800 рубл дора акаҷон да WhatsApp нест аката метунам. Мере дар шау меге Шерпаланго. Шерой на рақами 4 мо холя Шерпаланго медорем мегирим. Ау мегим. Ма ҳамин хитама боре бози мана шабта рафтам. Голи. Гап нест. Шерпаланго рақами 4 холя Шерой на ака фаҳмид мета 4 мана бзе. Чансун. Сидал хабар. Ау меге Шерпаланго мема рақами 5 дадам голи каган. Мери. 4 ака фаҳмид мета мана бзе. Ин ака фаҳмид 4 ин хавлсон рақами голи. Мери. Ака Илҳомҷон 300. Рақами киза. Акай Салимов Шерпаланд 2800, 2700, Акай Эрмад задаем. Акай Эрмад 2200 мон акаҷон. Акай Фахриддин 3 рақами 200 дига мона. Берем дарш пилам акам партамон. Охир мардум да ҳайрон 800 он номер там бурой ки охир. Акай Ҳасанаҷон Шерпаланҷон номер картам бурой акаҷон. Берем дарш рақами 6, рақами 6 20, 7, 22, 1, 22, 2, 10, 3, 20, 4, 10, 5, 20. 22 Шерпаланго ҷамъ баст мекунем бара мегузарем. Бози прайсон ҷамъ баст бо навбати бара. Меҷангем да бара Шерпаланго. Эй зинда бошед. Мера каҷо бара Шерпаланго бара медорем. Дарш бози мекунем. Мерим. 7-1 бара Калашерина. Акай Илҳомбек. Акай Илҳомбек рақами 6. ҳамин ака ман мегӯям мазза. Акай Ҳасанҷон Шерпаланд номер то бинез ма капира бад кунам. Барам ҳар дuri бема дири картира чикунӣ бекаҷони ма. Бинез акаҷонҷон ма капира бад мекунам ана роид мекунам. Ва акай Сиёвуш Добро Паҷалова. Акай Эрмад рақами 5. Акай Салимов рақами 2. Акай Эрмад рақами 5. Акай Салимов рақами 2 3 4 3 4. Ама қиса хушои Шерпаланго. Мо бо шумо мефахрем. Керотон автомата 3 4. Акай Сиёвуш 3 4 гуфта. 4 хола дакис ана Акай Фахриддин 3 4 пас. Акай Сиёвуш рақами 3 4. Акай Сиёвуш рақами 3 4 мерем. Акай Сиёвуш рақами 3 4. Гап тамом рақами 1 мемакамо бара мегузарем фери беке пешинхони мерем. Миёем бозида давом метем. Акай Сиёвуҷон рақами кешед на. Акай Сиёвуҷон 300 рубли Шерпаланҷон 600 рубл мекунем. 600 рубл роӣ мекунем шерои на. Гап тамом Шерпаланго, гап тамом. Зинда бошу шерои на. ҳама қиса хушомадем. Мо бо шумо мефахрем. Мо бо шумо мефахрем. тамом. تا توانید دوستان را گم کنید دوستان مهربان را گم کنید. در جهان به دوست بودن مشکل آسان کنید و کسان را گم نکنید. من هفت نشانه رقم 1. اکر سیاوجان شرپالنجان عدیمی رکتا 600 روبل. 600 روبل رکتا.
Акай Сиёвуша пулаш омадагон шуд. Мерем. Акай Илҳомбек Шерпалан рақами 6. О. Акай Элмаз Шерпалан 1900. Акай Салимов 2400 акаҷон. Акай Сиёвуш оғо бешид. Акай Сиёвуш рақат омад дади тул дад. Мерем. Кас медон оша шерона рақами 3 викс 1800 буд. Рақами 1 мекушем. Рақами 1 22. Рақами 2 10. Рақами 3 24. 11 21 5 22 6 10 7 11 10 تویز Шерпаланго 22 гап тамом 900 рубли бара. Шерои на 900 рубли бара медурем меҷангем охирон бара медурем пейрӣ мекунем. Шерпаланго я намуде онаи другого ҳоҷатхона хабидан ки мерем. Рақами 1 рақами 5 баракан. Акай Илҳомбек рақами 6 7 пас. Мерем соҳибои рақамо гап тамом. Акай Салимов Акай Сиёвуш пас боша пас менависа шерои на. Акай Илҳомбек ҷош надоромад. Рақами 3 рақами 4. Акай Сиёвуш рақами 3 рақами 4. Акай Салимов рақами 2. Акай Салимов рақами 2. Акай Мирзоб Алиев 700 рақами 900. 900 рақами 7 мон холия шерои на. 900 рақами 7 мон холия. 900 рақами 7 мон холия Шерпаланго. Ау 900 рақами 7 мон холимон. Мерем давши мепартем Шерпаланго вардими рақатин мешем. 900 рақами 7 холия. Ҳам Мирзоб Алиев замон бузург карда фирмон. Мерем давши зинда бошу Шерпаланго зинда сарбаланд бошем. Гап тамом. Омад Акай Сиёвуш омад. Мерем давши Шерпаланго мерем давши. Шерои на 900 рақами 7 холимон. Акай Илҳомбекҷон рақсан кешед на рақами 7 ҳеҷ макина гирифт мекашем мерем давши. як хати яксуми ки меравад Шерпаланго. Як хати яксуми ки меравад. Акай Илҳомбек пулаш омад. Мерем як нишон дар рақами 2. 7 та ҳеҷ ка нагирифт. 3 холимон ку. 7 холимон Шерпаланго викшамиша. Я одам надорам 4500. Шерпаланго рақами 7 та ҳеҷ ка нагирифт. Хай мерем давши. $4500. Мерем давши шерои на мерем давши. Ҳамин акода ман ҳайрон диргиз бед. Охир дирги карта 4 сора мегирем. Номро таро рои ки дирги карта сура гита. Акай Илҳомбек 1500 Шерпаланд 100 дига номуна. Акай Сиёвуш 400 мепартой. Акай Салимов рақами дира дуроварда 1500 дига номуна. 1500 дига номуна. Мерем давши. Анаҳа. Акай Илҳомбек 100 номуна. Акай Сиёвуш 34. Акай Сиёвуш 34 400 мепартой. Акай Салимов 1500 номуна. 4500 шуд. Акай Бахтиёрҷон салом алайкум. Акай Бахтиёрҷон хушомад акаҷон сози хуби Шерпаланд. Саломатӣ ҳозир акаҷон. Кам тарак дед кадида давара медуровардум та рақами 7. Мерем. Мекафон Шерпаланго ки қади ки маслиҳат кардгай. Мекафон Шерпаланго ҳама да бурд бори ҳама да пеш рави. Як кафон шуа мекафонум. Кафон шуа мекафон шерои нар. Кафон. Акай Илҳомбек ҳаминҷа Акай Илҳомбек.
اکای الهام بیگ همینجا اکای الهام بیگ اکای الهام بیگ بریم یک خطی رفت مکسیمی دوش رفت تگیم 5 خطی اکای سلیمو رقم یک میگم خط 5 رفتگی شیر پرانجون رقم یک میگم خط رقم 5 رفتگی میریم مقصد خط نمیگم رقم 2 11 رقم 3 20 ادو 20 4 چهار کی درو اکای 33 21 5 20 6 20 1 او 20 برد رقمی 4 او شاکای 33 همگیم 20 11 20 20 20 او شاکا اصلی کارتو 20 درجه بده بریم دار شی پالانگو بریم دار شاو میگم اکو بکشون پیری پکشوری نه بریم برای کی کشو خطا شد جواب ذکر شوش گام نیست بنا تکجو رکسا بکشوری نه اکای بختیار همینجا اکای بختیار اکای موزوب 34 همینجا خدام بزرگ کرده بودم موزوب علیف اوه اوکی باشه اولا اکای موزوب 33 ودان باشه پلان 14 رقم خود میبینید کدوم رقمو خالی ها اول میبینید صبر میکنید پلانگو صبر میکنید کدوم رقمو خالی ها میریم اکای الهام بیگ امید شکجان کارت دا وزمیر ما اکای سلیمو 1400 اونا اکای حسن عبودی برو هم خوش اونا کسی کنم اکرار اکای ایمان 1700 کارت دا بوزیار اکای فخری جون سال دیگه پای کارت دا بوزیار میریم چون پاس کردیم اکای ایمان اکای انا من کابلمون اکای میرزا اکای بختور همینجا اکجون چون پاس من سال دیگه پارتای خدا میخوان اکای میرزا رقم 4 میگیره اکای میرزا اکای میرزا همین کننده که میرم پیریز دور مخجون پیریز میکنم پیشین خونی خدمت مخجون انا میایم بوزه با دوام بتیم کلی اکای پارتای چیکار میشه چون دو پرسم چون 1100 مخجون میریم میکروفون شی پالانگا رقم 5 20 رقم 6 30 رقم 7 22 رقم 1 21 رقم 2 21 رقم 3 20 رقم 4 10 بو رقم 6 او 6 اکو یک تو زنایی زیاد چی میکنم میرم درس میگم و بوده دوامتی اکا الماجو دا واتساپ نیست من البته خاک فقط نمیدونم اکا الهومگو خیلی با بنه اکا سلیمو دا واتساپ با پیری میکنم برای ما سلیمو خوب اومدن زنگ کنم زنم اکا میرزو اگر رقم 4 بودی کنه باشی گام نیست اکا میرزو اگر دالش موضوع کنه باشی وقتی جو دا واتساپ نیست که من میرزو بگم اومدن زنگ بزنم میدونم بوده دوام تشری نه این برام خطا کشه میون خیلی با میکنم اصلا میکشم اما بودم سرسون میکنم میره دارشی میون با اصلا میکشم شیرنا حالا ببینم اصلا میکشم هفت میده میره دارشی کمی لومبه رقم 6 آبی کارت از 500 دیگر نمونه میره دارشی اکای سلیمو رقم 2
1300 карта 12 каҷон мерем дарши. Акаи Фахриддин рақами як рақами 3 каҷон мебарем рақита кише бачаҷон мерем. Акаи Элман рақами 5 рақами 7 акаҷон 1700 1500 карта 12 мерем дарши. Акаи Мирзо Далеш бозӣ кардан боша каҷон рақита мекишед на рақами 4 метавонед бозӣ мекунед. Ау меге мерем дарши паланго мерем дарши. Ака чӣ шуд бозии ман Назаралӣ ки шо? Назаралӣ? Шерпаланҷо ту дар он канал дига мафҳум бозӣ кардӣ. Дар канали мо Назаралӣ бозӣ накардӣ шерна? Кадом каналда бозӣ кардӣ? Акаҷон мафҳуми пептан кардӣ. Шерои на. Гавез акаи Фахрҷон занг доза шерпаланго худо нигаҳбонтон 15 минута 20 минута пеҳли торак пеша мехонем ки дешре. Ва ҳаматон бахшиш худо нигаҳбонтон шерои на. Ау меге мерем далеши. Гира даво тар кардем кафона сар кардем. Меомам ҳаматонро занг мезанам.
همه سخت اومده همه خزه بچه او ایتونه ایستن دیگه بیوش چه پرام بازی ما بازی سر میشه ما با شما میفخرم اما تو رحمت کرد ایتونه شروع ده همه سخت اومده اکادونو نوشگیری زنگیری و سونا بده شی پالانگو او زن میگیری او میگه شی پالانگو میدونه شروع نه کی دمی جاسه او بنایسه شروع نه soyboy raqamu soyboy raqamu او میگه شی پالانگو او میگه او akay salimov همینجا بدای akay salimov همینجا بدای akay mirzov همینجا بدای رقم 4 او میشه 100 پارسگی انا که دیگه زنگ میزنیم میدوریم همه کسخ شما شیرین نه همه کسخ شما دیم کشی مونکه akay elmat akay elmat سلام علیکم اکاجون اکاجون میدونم افیل از سال شی پالان خوب اکاجون akay فخردین akay سمیر ای سلام همینجا akay elmat همینجا akay فخردین زردنیم بود الو سلام علیکم مشق دیلشکستا میدونم اکم آمدم هفته که رقم تا چایی کنم راکت بکشه نه خب akay فخردین گفتیم میریم دانشی کیمون akay الهام بیگ akay الهام بیگ او شما شروع هم اکسخ شما دین هم اکسخ شما شروع نه akay elmat اومده گاب نیست akay الهام بیگ سلام علیکم اکاجون اکاجون من اومدم میدونم بازی میکنم اکاجون من اومد شیر نه خب میدونم او منیزیم گاب نیست همه زن زدم همه درما میره شی پالانگو از دسته اودان سیلکا پارتمون تاکو درما دانا akay فخری 1100 روی که شی پالانگان 1300 1100 میمونه میره دارشی همه کسخ شما دین او akay الهام بیگ اومده akay الهام بیگ اومده شی پالانگو akay فخرنش دام میکنیم بوزه دوام میتیم همه کسا میسیم اکاجون هم میبرویم akay فخر 1300 اکاجون 1300 ما شی پالانگو همه کسخ شما دین بوزه دوام میتیم رقمات رو خوندن بگیریم انا akay elmat بیگ شو تو شو خوب گامس که گامس میریم اکاجونو یک تا گامس شی پالانگو کسگلا پادلی تنگ شده اینا akay انگلیسی دون ما اومده این ما اکادم داداش ما پل دورا بازی شو سر میتیم akay انگلیزو صبر میکنیم افکی بعد این رقم خونه میشه میریم کن یوتیوب من akay الهام رقم 6 او بودی پیش برمان کارتا داخل 500 شیرنا akay salimov 1300 دوری akay فخری 1100 akay elmat 1500 akay میرزو akay میرزو او دوری شی پالانگو کارتا را سر میشو ولی خطا پافتا بودم او میگه شروع نه
هم اکساق شما شیپالانگو هم اکساق شما دیم گپ تمام شیپالانگو گپ تمام زنده و سربلند و شیپالانگو زنده و سربلند باشین میرین رقم 6 بشه بومدن زنگی رقم 7 بشه نه اکه انگلیسیون ما شما شینا هم اکساق شما شیپالانگو زنده و سربلند باشین میگه ما با شما میفهمیم تمام میرین رقمات بخون نبود میرین رقم 7 اکه ارمات رقم 7 21 رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 21 رقم 6 22 اینا میگم آنها واراش شیپالانگو 300 روبلی صاحبای رقم مرحمت برام دروی شیرو نار 7 مونده ورا خولیا شیرو نار 7 5 تا خولیا میرین شیپالانگو واراش دای رقم 6 رقم 4 شده پا میریم اکل فخدین رقم 1 رقم 3 اکل سلیمو رقم 2 شیپالانگو رقم 7 پای مراد نو گفت که بازی پراسه دا بار ماو برات ندارم اکل انگلیسیون رقم داگون رقم دا بار ندارم اکل جون چه سال پاتین اکل انگلیسیون رقم 5 اکل الهوبه رقم 7 میرین داشی همه دا بود بوی شیپالانگو او میشیم بعد اکل انگلیسیون او میشیم نه او میشیم همه دا بود بوی شیپالانگو هم اکساق شما دین میرین داشی زنده و سربلند باشه او میگه شیرین نه او میگیم گپ تموم هو جان کدو میرین اگونسی میاد دیگه تو خاطر برین شیرین نه اگونسی برین او ما رقم 1 2 میرین 500 اکه فقط خط میره هم اکساق شما 1800 اوشا کدو میزنن شیرین نه چون نشونه پا میره شیپالانگو زنده و سربلند باشه شیپالانگو بلند سربلند میرین اکه انگلیسیون اوش نشید نه اکه سلیمو حضور نمونه جون اکه فخری 500 دیگه نمونه اکه الهومبک 200 میلیون رقم 7 دلار که جون میرین دارشی شیپالانگو همه در بود بوری کده بزن 1800 رو اوش شوا همون میگه میرین 5 3 اوکی 5 3 میرین 5 3 اوکی بتا رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 3 20 4 11 شیپالانگو بو رقم اوشانگا کنیم همه کرد میره دارچی او میگیم گپ تمام شیپالانگو گپ تمام حجبو جان کدوتا رقم 7 داورا زنده و سربلند و شیپالانگو ما با شما پخش میگیم میره دارچی اکه الهومبک همه جا اکه الهومبک او میگیم اوشا اکه الهومبک اوشا میره دارچی 5000 7 رقم یک میره در بازی پراسو همه جوش اکه میرزو پافتور اکه میرزو رقم 4 پافتور اکه جون میرین اکه الهوبک 200 داشتی 1900 اکه جون اکه سلیمو 900 دیگه اونا اکه فخردین 300 دیگه اونا اکه ارمال 1500 اکه جون 1300 دیگه اونا اکه میرزو پافتوری هو اکه میرزو رقم کشینا اکه میرزو جون شیپالانگو دالش بازی که وقتی خاطر 200 پاس اکه جون 700 اکه پال بوزا من کدام کشینا حتی 200 پاس یک دکمرین میبی کارتات زا اکه اکمال جون او میگه شما اکه اکمال شیپالانگو میگه کی پول پارتو تا شیره نه
به پرتو نمیاد اکه اکمازان داود شبرس میشه فلان اکه میزو با ساعت پرتو اوشمونا میره داشتی همه دا بود بوری همه دا بود بوری میرم اکمی یک او زنده باشه پلنگو اکم یک 11 اسمویل تی есть на списка اسمویل تات правили да деньги اسمویل бражон ти скинь деньги да شیر پلنگو لایک هم بزنید لایک شیر نه رقم 2 22 آکام لایک هزینه رقم 3 21 رقم شیر پلنگو لایک هزینه بکن 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 10 شیر پلنگو بور رقم 2 اوشا اکای میدان 100 روبل دم رفت رقم 3 میریم هم اکساق شو شیر نه او всем добро пожаловать все اسمویل براشد свободно номер будете بدم اکای فاقده همون میگه شیر نه گپ تموم اکران این شاید свободно номер بود برات بدم هفتم میگرم هفتم اکای میزوجان اکتا که شیر نه من دارش همون میگه شیر پلنگو گپ تموم اکای میزو اکتا که اکای دو در اکای سه شیر پلنگو هم اکساق شما شیر نه هم اکساق شما دید گپ تموم همون میگه شیر پلنگو اکای الهامبک 1800 اونا اکای سلیم 1400 مخجون اکای فخری 100 گدون اکای ایمان 1109 اکای میزو باکتا کنین اکای میزو با 100 گد پارت تاگ انا من اوش تمام اکای بختیار جون سخن اکتا اکای بختیار خود راست 2700 شیرنا میریم رقم 3 12 رقم 4 اکای میزو 10 رقم 5 همون میگن 22 رقم 6 همون میگن 21 اکای مگمت خشما دی رقم 7 20 رقم 1 20 رقم 1 خب شنو شیر پلنگو بو رقم 5 شو چت مینک دا через несколько минут اسمویل برا شاید свободно номер будет теперь там я не знаю через сколько минут میره شیر پلنگو رقم 6 همون میگه اکای مگمت خشما شیری نه همون میگه هفتم اکای میزو رقم که شیر نه هم اکساق شوشه پلنگو هم اکساق شده ما با شما میفهمیم گولی هم اکای رو میگه گولی کن جو باشو میگه اکای مگمه به سلام علیک شد که دو 5000 میریم اکای مگمه سلام علیک شما دکتر زنده باشه پلنگو اکای الهامبک شیر پلنگ 1700 اکای سلیم 1300 اکای فخری الکس هم اکای فردا هر رقم پافتور باشه اکای فردا هر رقم پافتور باشه سر دیگه پلنگ اکای ارمان 1500 اونا اکای میرزو 200 سر دیگه اونا تمام اکای مگم جز خوری شاشه پلنگ میتون شیر نه 1000 پافتور مگه پلد اکای 6 21 اکای 7 20 رقم 1 31 او رقم 2 22 رقم 3 хорошо 21 رقم 4 21 رقم 5 او میلیون 31 از 3 دمشق oş hamegin اکای elmas oş buldun اکای elmas زنده و سربلند باشه پلنگو زنده و سربلند باشین ما با شما میفخریم شیرین نه ما با شما میفخریم گپ تمام بریم درشی پلنگو بریم درشی
اکه انگلیسان همینجا این خیلی اکه جون اکه اکبر که جواب ندیم اکه جون میره دارشی اکه این همبه 1600 اکه سلیم و 1200 اکه فخر اکه تا بریم اکه ارمات شیرپران 1900 اکه میرزا او اکه فخرینجا شیرپران 800 رو میگن اونا میره دارشی آمد اکه جون 800 گم رقم 6 او میگیم 10 رقم 7 20 هم اکسخشون شده رقم 1 11 رقم 2 22 رقم 3 10 رقم 4 21 رقم 5 22 22 یا میگیم شیر پالانگو وارم بدون شیر نه وارم بدون سالوری چی میگم اکا اسم نیست چوب گریش بود نیست تمام اکا ما او وارم بدون شیر پالان میریم اکو باراش رقم 2 رقم انا 5 اکا فخر رقم 3 اکا هم رقم 6 میریم اکا ایرمان رقم 7 رقم 4 میرزو چاندی 300 اکا میرزو اکا میرزو 300 شیرپالان درو واردم اکا هم بگو درو واردم اوکی اکا میرزو 300 رقم اکا اکا میرزو رقم 4 اکا جون 300 رو رقم شیرنا هم اکسخشون شیرنا او گپ تمام دو نشانه هستم بریم ای نار تو شیرنا 1800 رو کده بزنم شوا زنده باشه شیرپالانگو زنده و سلامت باشه اما میگه بریم درشی تا توانید دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسان رو گم نکنید میرید درش شیرنا میرید درشی هم اکسق شما دید میرید شیرپالانگو دو نشان رقم 3 میریم او گپ تمام شیرنا گپ تمام حجبه جان کرد اکای میرزا پروش آماده میریم اکای میرزا اوش دیم اکای ارمان شیرپالان 1600 اون جون اکای الهامبیک 1300 اون جون اکای فخرین 200 دیگه اون جون اکای مگم جون رقم خلی است شیرپالانجا خلی شد داخل جکت مدام میتونه شیر نه میره داشی هم دبور بوش شیرپالانجا کدوم 1800 رو شو رقم 3 او میگه هم کسا شو شیرپالانجا رقم 3 12 رقم 4 21 رقم 5 10 رقم 6 21 7 10 1 پاری 11 دیر ششی 21 یا میگیریم شیرپالانگو 600 روبلی برا او 2 4 6 تمام اکای میگم بره شیرپالانگو عکسه و 5 پاس کرد اکای فخدی رقم 1 میگه اکای فخدی رقم 1 بره 600 روبلی شیرپالانگو رقم 375 پاس کرد اکای مگمه نمیدونه داور 600 روبلا اکای الهامه رقمی 7 35 اکای ترا براش 800 روبلا رقم 35 خولیای اکای مگمه 35 افتاد میریم اکای مگمه 35
اکای مگمه 200 دیگر رو میکنیم ویگوش 3800 کدام از اون شما رقمی 4 نشون دو و 5 میریم 2 نشون دو نشون هسته میریم او شاشه پلنگو او شوا شیره نه او شوا بریم جنگیم خودتان دوستان رو گم نکشه پلنگو دوستان مهربان رو نکنید بریم جنگیم همه سخت شما شیره نه همه سخت شما دیم شیر پلنگو یکم دونی شوندو شیره نه شیر پلنگو یکم دونی شوندو شیر پلنگو چون شده چون شوندو هفتی شد هفت دکه حسن دکه و هفت زنی تا گشت پلنجون داوره ها چونیشای پا میریم اکه ترجا هفت زنی تو 35 چی نگرفتی هر شگی تا شیره صبر میکنم خالی میشم میگیم با بارد دکه جون بریم راکت هم میکنیم شیر پلنگو اکه فخردین شیر پلنگ 400 دیگه راکت دکه جون اکه الهام 1700 دیگه دونا اکه مگمه 1500 دیگه 2600 هسته سای بریم اکای شجاع کشه میخواد تورا اکای مگمد همینجا که مگمد اکای مگمد 1800 رو بیلگش اونا همه دا بود ولی شیپلنگو همه دا بود ولی 3600 اون شوا کس میزنم او اکای مگمد همینجا که مگمد اکای مگمد همینجا ها خطی اگه کس نمیره که مگمد خطی هیچ کنار نمیره که خونون جواب نیست نه 5 20 6 20 7 22 یک 21 یک پرید 2 21 پرید 3 11 4 11 برو رقم یک او شوا رقم یک من او میگه اکای الماد اکای الماد اکای الهوبک او میگه اکای الهوبک جون شیفالا او شوا او اکای میرزا پافتور رقم 4 اکای میرزا پافتوری شیپالنگا رو هفتانه میشه بوزه پیشم بره درشید نکنیستا زویون دیموش اکای الهوبک جون زویون دیموش چی خورم اکای شای جنگاگان جواب دادو شیپالنگا جو استاد رقم خونه دو داود شمینه چطور شینا بره درشید اکای میرزا پافتور اکای میرزا بریم اومد اکای فرجان پول دوم اکای الهوبک 3600 دادی 700 دوشی 4300 میشه 4300 4200 میمونه جون اکای سلیمو 1200 میمونه جون اکای فخردین 2500 1400 میمونه جون اکای ارماد 1600 جون 1400 میمونه پس اکای مگمد همیجا جون من چند شد بعد دو دا اکای شو جنگاجون بعد دو دا اکای میزو خوشو شپلان اکای مگمد رقم شما بتون باز بکن جون چور هر وقت نه که باز میکنی خودت بگی
800 داشته 700 دیگه مکجون میره دانشی همه دا برد ولی شی پالانگا او مگه بریم بخدو دست پول لازم تام چی رقم یک او سه ماهی خپاک رقم دو رقم فقط اون فقط میگه tak بعد اینجوری 22 3 20 4 10 5 22 6 21 7 یا 20 شی پالانگا بو رقم او شاهم اکثر شون شروع نه Всем добро пожаловать на канал Азиз Тринкатиджи. Надеюсь, что этот канал вам будет понравился, шей паланго. Мы джангим, шерюна, мы джангим. нар тому шей паланго, хам аксак шо шерюна, хам аксак шумадин. мо бо шумо мефахрим шерюна, мо бо шумо мефахрим. Гап тамом. Ҳоҷибон ругай сагути гапо. Мерим. Рақами голи. Як за рақами ду мерим. Акай Илҳонбек Шейпаланг 4000 мемонад. 4100 дига мемонад акаҷон. Акай Салимов 1000 дига мемонад. Акай Фахриддин 1800 мемонад акаҷон. Акай Эмад 1200 мемонад. Акай Магомед Шевали 600 дига мемонад. Мери дарши. Рақами 2. Рақами 2 20. Рақами 5 3. 5 7. Рақами 3 10. 5 7. Рақами 4 12. Рақами 5 20 رقم 6 20 7 10 1 او سه تا توس ترینکش هست میره جنگیم دال شی پالانگو لبگری دو شی تکو می برو مدایده حکه فاخدین کایفو تگیر دیم افتیم حکه گوشی نو بوتی بویدن زکا کایفوی باگیرتیم هم اکساق شما دین او شواست دوسته رو پدرکه بکه فاخدین میره دال شی گپ تموم حاجبون رو گیسا میره دال شی یک زبو هم رقمی دو میریم 3 توز ای او شی پریز استودیو 200 рублей приз есть میریم Акай Илҳонбек 4000 дига мемонад акаҷон. Акай Салимов 900 дига мемонад. Акай Фахриддин 1800 дошти ҷамъи 800 2600 мешавад. ду рақам ҳамин 2400 мемонад. Акай Эрмад 1000 дига мемонад. Акай Магомед Шейпаланг 500 рубли дига мемонад. Мере дарши. Приз студио добавить кадр. Мере рақами 2 22 бахо 3 тулу меши. Рақами 3 11 4 20 5 12 6 21 7 20 1 10 بو رقمی 2 Шейпаланга ош ҳаме ва рақами 3 Акай Салимов ош болду Шейпаланг ош болдун мерим ҷангем дар ширина ме ҷангем дар ши голи гап нест ширина гап нест мерим ме ҷангем дар Шейпаланго ме ҷангем дар ширина ҳама қисақ шумо ширина ҳама қисақ шумо дем то тавонед дӯстонро гум накунед дӯстони меҳрубонро гум накунед мерим рақами блин голи бахо фурӯшад блин Акай Илҳонбекҷон бахо фуромӯш кард кашида додад блин Акай Илҳонбекҷон 3900 бахша кард бахо фуромӯш кард Акай Салимов 1400 дига мемонад. Акай Фахриддин 2200 Акай Эрмад 800 Акай Магомед 400 Добре. Мерем гавре акаҷон рақами 3 11 4 10 ядон гӯдӣ рақами 5 21 6 21 7 10 1 10 2
20 یکجا شیر پلنگو بو رقمی تاشتش هم 21 اینا میگیره برام بدون شیر پلنگو 300 روبلی برا همینجا اول دو برام بدون شیر پلنگو 300 روبلی برا صاحبو رقمو برام بدرویم اکن مگمه اکن فخری درو مدام داشی او میگیم سه 7 4 صاحبوش بره داشی اکن من 7 درو وردم میریم و اکن رقمی 5 رقمی 6 اکن ارمار رقمی 7 اکن سالمو رقمی 2 اکن فخری رقمی 3 اکن مگمه رقمی 4 بره داشی هم درو ماشه پلنگو من رقمی 6 اکن تراجو هم درو ماشه پلنگ اکن سالمو گیر رقمتونا اکای تارا هم رقمش صاحبوش گیر شد نه اکادون صبر میکنه و رقم خوله بشه اکادون میتونه چند خمیر فر موزیک چند خمیر فر برای دو شب فلانجون در اکان صفا او میگیم صاحبو رقمو اوش تون شما کده بزن 1800 ای او 1800 رو بود او نه تو میدون شب فلانگو همه کسا خش قلابسız نه تو میدون 5 شونه اکادون رقم 6 میره شیرو نه رقم 6 میره چیز شما نه شما میشوا یا قبل اگر میشه رو اصلا نمیشه شی پلنگو اکای مات 500 دیگه اونا اکای رقم 2 سالم و 1100 دیگه اونا اکای فخردین 2200 دیگه 1600 دیگه اونا اکای مگمی 100 رو دیگه مکجون مناسب نه اکای مگمی 100 اکای فخردین 1600 اکای سالم و رقم 2 انا 1100 اکای ارمان 500 مرغیوم شاد میره میکفون خاشه پلنگو کی خاطی کیلا رو کفون شما میکفونو میره رقمی 6 رقمی 6 11 7 21 1 21 2 20 3 10 تو 6 شد 6 موندگی رقمی 4 22 5 11 bu رقم 4 آن شاشه پلنگ تو 6 موندگی حوزه شه پلنگو او میگن شیرو نه 6 میلیون شکن فوق 6 خونه خراب پرچه شدم و بره دالشی اکای مگمه جون او شاشه پلنگ او شوا اکای میگه او شوا بره دالشی خودتان دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان بدون بودن مشکلات هم اکثر شما مشکلات رو کنید و کسان رو گم نکنید 14 رقم پام بریم زنده و سربلند و شروع نه اینا دیدی اکای الهامک 3800 دیگه اونا اکای انا سلیمو 1000 دیگه اونا اکای فخردین 1400 دیگه اونا اکای ارمات 300 دیگه اونا اکای مگمی 1800 دیگه ساب کرد دوست کجا همه تو او شاکه مگمی جو شروع 5 20 6 22 7 11 1 11 2 20 3 20 بچه ها والا تیارین رقمی 4 22 بره شی پلنگو موافق طلب و بالا
6-4 برکه صاحبو رقمو کدوم برام میرسه کدوم پاس میکنه پاس میرسه او شیر پلنگو صاحبو رقمو برام میدونیم 7-5 پاس کرد بریم اکه علمت پاس کرد 7-5 اکه سلیم رقم 2 سلیم رقم 2 اکه تار رقم 7 تار رقم 7 5 اکه الهام بیگ اکه الهام بیگ رقم 5 رقم یک سه اکه فخردین اکه تراجع سه رقم 7 5 رقم یک سه خوری و شیرین نه رقم یک تری برا اکه فخردین گوشه که رقم یک سه جوش دانمت بینم دو تمام او اکه همینجان دیلدار دوبرو پجال آمد براد موی کاکسیس براد موی چوتی براد موی گیدت براد موی هچوی تاک دول که در خودش براد موی как работа, как жить, как семья, как настроение. Здорово, брат, салом алейкум. Ака миҷоҷон ҳама рақамо пура ширина, ҳама рақамо пура каҷон. Поли калимаи баларусик зашти. Фаҳмида кандек тоҷика пурӯш агин. Як се пура шир паланго, як се пура ҳама пур ширина. ҳама пур ака шо ҷангаҷон ҳама пур шир. Ака тараҷон рақса кишида. 4 нишона, 5-6 нишона ҳафт берем. زنده و سربلند باشه شیرین ها بریم دارچی کو بریم اکای سلیم و رقم 2 گپ تمام 700 دیگر مرکه جون اکای تارا اوشتی پاک اکای هومبیک 3500 دیگر مون اکای فخرین مرکه جون 1400 درمی دیگر شونا آمدم مرکه جون اکای سلیم و شیپانه 700 اکای تارا او اکای هومبیک 3500 اکای فخرین 600 دیگر 800 دیگر مرکه جون بخوارش میگم هیچ کلگه نمیدونه که اون رو خطی بریم خیلی که ادامه بردار بسیاره ای اکه فخده اکه مگمی اکه ترا موافق طلب رقمی 6 میکشم ای 7 میکشم بخشی رقمی 7 میکشم شیپالانگو 10 1 22 2 ای او ترینکش که بسه دمه 3 11 4 10 5 10 6 21 ده bu رقم 2 اکای تارا پول دو باشه بچه‌ها برای تموم شد شیدا برای تموم شد گاوی هم اکتاق شد شیدا هم اکتاق شده به او شاباسه دم او شیر پلنگ میونشکنی سخت دار رقم یک میونش شکار اکای رقم یک اکای فهمه میونش شکار خیر رو افتاده نمیشه شیر پلنگو رو افتاده نمیشه بازی دلمون دارم او اکای حجیق شما شیر پلنگ اکای حجیق شما دی اکای تارا افیل پیش شیر پلنگو افیل کفای برای تمام شکل پول دو ماسه سر رو همون جا بشو کمات نری اکای حجیق دو چبرنس نکه جون شما اکای حجیق شیر پلنگ ما هم اکسخ شما دی بیر دارشی جون زنده باش جون کی باشه بریم اکای هومبیک 3400 اکای سلیم 700 2500 2400 مرکه جون اکای فخردین 600 اکای علمت 100 اکای مگمید
1700 بریم درچی جنون دید آی ها او جنون دیدم جنون با پیش بگه بهم رقم 3 دیدم شا دیدم شا رقم 3 31 رقم 4 22 رقم 5 21 رقم 6 20 رقم 7 ده ما با جنون فخریم رقم 1 21 رقم 2 خاک خنک bu رقم 3 uşağı erken erimez hadi rakamı faktura bu boyunun amne fakri aynen Abdurrahman tamam ama arka bilesim hafta gibi pas bunu öyle kaçı o çarşı falan hafta ilham bek rakam hoş hangi tamam tamam erken erimez hafta boşa şey falan aktar mekin tamam o da erken erimez ki yak cuna katyak ya Vakay tara davara haf ayxil bishi baشه kartara za şerina rakami di davara za baste dama haf da budi prasa budi kasa şey falan seza rakami çoğu haf da budi prasa budi kasa akya akma avu megin akya akma jo kijoshi akya akma nere darsi akya ilhombe 3300 akya salim obdu 1300 akya faxrin 1600 akya ilmat raket akajo akya magamet 1600 nere darsi Net bra davatsa dedim net. شوی جانگاه 7 باشه تونست درو net brad شخص نگران براد شخص فابول نمر net براد اما ارسال من مجبور میکنه اکه ما 300 پاوشی 200 دیگه دونا من دارش همه دا برد بود چه پالانگو سه رقم چومن او مگه هم اکسخ شون 4 11 رقم 5 21 رقم 6 10 اکه تا دا بودی پراسو دا او چمرس بود رقم 7 21 اکه حجی هم چه رقم حجی رقم 1 10 رقم 2 12 رقم 3 او 31 با 3 ولد گذاشت ببین رقم 4 ببین صد برم اکیلو کن جونشون گردم 100 تا tamam akana go o aka hocam verse şey falan yok konuşalım metimiz şey falan ya rakam خدمتیم ya rakam akay şoy janga akon yak mam ya odan sadur parta partomuş raf au mega şey falan go gap tamam şey falan gap tamam hocan kaldı şey mi au mega şey falan go au mega سه رقم چون تمام رقم هجوم مثل شیطان خونی میشم جنگی این رقم هجوم وارد روی سخته رقم هجوم وارد روی سخته ببین رقمی رقمش تو اوکیلا میبره بعدی من بوی مثل بازی میشه برید رقم الهام بیجون 3200 رقم سلیم 2200 شکرجان 2300 2200 رقم فخری 1400 شکرجان رقم ایوان شیطان یو بگم اول اونا اکه مگمت 1500 دیگه دارم که بریم دارشی همین خیلی من عرض میشه باله رقم 4 22 رقم 5 10 رقم 6 21 رقم 7 10 رقم 1 10 2 21 3 22 کوه بهادرون به جنگیم دوباره شد ستاره شده نه او
وانش رقم 4 رقم 3 اکه الهام به 6 جوش نمیگیریمش بریم دالشی از تحلیل رقمو اکه فخرنجو یک تاب دارم اکه سلیمو دو تاب دارم او ولدرو 50 پاس او میره 50 خوله ادامه برون 50 خوله اکه اکمال 50 افتای اکه اکمال 50 یکم نویست اکه فخری رقم 1 اکه فخری رقم 1 دو صاحب شده داکه هجوم میتونم نکن با دو بافتیم میدونه اکه سلیمو رقم دو میدونه اکه سلیمو بافتیم اکه میدونه نکین سلیمو دو بریم سلیمو رقم 2 همه دا بود وای شیر پلنگو 1800 رو بود او اگه شیر پلنگو شیر پلنگو برای خطی یک کمی نگم سمی اکه اکبرجو عجیمی رکترشون 600 رقم میتونیم بریم کنس میده او شما کم میده او شیر پلنگو او زنده سربلند باشین زنده سربلند شیرای نار 4 نشون در پای میریم ما با شما میفخریم اکه یک من رکتم بکنیم و میریم دالش اکه الهام بگ رقم 6 دو از مکجان 2900 دیگر میمونه اکه اکمال جان 600 من آقا میمونه اکه فخردین 1100 اکه سلیمو 1900 ویگیش 1800 رو بشه پلنگو کدوم مثلا او شوا اکه اکمال جان پول دوما شه پلنگو پول دوما کدوم مثلا 1800 رو او شوا مردک بوری آها اکه آجان چکا مراوی دوا فکر رفتم سندن اکه شوی جانگال شیر پیلم موزه است اما حاجی بیا ما درا گفتم تو کتاب گفتم سلمه تمام روزی باشه روزی بینیختم بریم من درش کردونت رقم 5 21 رقم 6 20 7 12 1 11 2 11 3 11 4 20 بو رقم 5 او شامگم با سی وی آی با 21 زد 20 12 11 11 11 این باشه 20 اکایی اکمال او شوا правильно او شوا شیر پلنگو رقم 5 او اکای مگم جو رقم 5 برای رقم 5 زد اکای حجی خیلی رقم 2 رقم رقم 5 زد اکای اکمال او شوا بریم در شیر پلنگو 5 دوست بریم او شوا گپ تموم هیچ دروگو سلیمان نچنین گپ تموم اکای ما 600 پارتا بزرگ دوام میده گپ تموم همه کسان خیلی شروع دار میکنم اکای ماجون منای 1800 میکنم اکای الهام بیگ 2800 نمونه اکای سلیمو 1700 نمونه
اکه فخری جو نزده کرده 900 دیگر نمونه اکه ما 600 پاوس 400 دیگر نمونه اکه مگه من 1500 شکریم 1400 دیگر نمونه بره درس اکه اکبر درس هدی بره رقم 6 10 رقم 7 20 رقم 1 22 رقم 2 20 3 10 4 11 5 20 شپالنگو بور بور رقمی 1 او شانگو رقمی 2 او مگیم گپ تموم اکه همه گپ بود آورد رو وارد کارتان دا وارد صدر بولا رقم 15 تا 21 او مگه شپالنگو گپ تموم او در اینجا سایدن به جانون رو اتومه فخریم جانون ایلان با پیش جانون ایلان با پیش توتامون دوست مارون گمتونه درخم نگیرتی نباشون درخم نگیرتی نباشون نه یا رقم گیرت بکجون درخم آخیت نباشون چکم میگیرت بکجون بگو بکجون درخم ای بلا چانزد او یک زد تا یک دو میرمون درخم هم بگو بگیری میگیرم بکجون اکم یک شد دبرو زگی میگیرت بکجون تمام گاب نیست گاب تمام اکه همه گاب تمام دو تگه میگیرم بکجون نباشون اکه خوشبخت سلام علیکم شما اکه همه 10700 باشه بچه اکه سلیم 1600 نمونه اکه فخری 1300 نمونه اکه ارما 200 نمونه اکه مگامل 1300 نمونه بره دارشی اکه خوشبخت جان شما اکه سالی خوبی سلامتی و سوز رقم 2 11 رقم 3 11 رقم 4 20 رقم 5 11 رقم 6 12 رقم 7 10 رقم 1 ای او بعدی برای فقط اکه فخری رو با پدرم بزن من زدگی اخرون زدگی شد یک دسته شما گاب نز اکه خوشبختی خوری شما چی بانی ای نار تو میشه پلانگو او چه تجدام اکه خوشبختی خوری شد اکه مگمه دا بوزنیست چی پلان اکه مگمه دا بوزنیست چی نه برای رقم 5 بعد برای دو با پدر رقم 1 زد این یک فقط همین زورش در همین پروزی پراسه میرسه در وقت خودش میرسه فقط میشکننشه اکه مگمه دوباره 3 تقسیم کرده گردیم 3 تقسیم بریم اکه الهامبک 2600 اکه سلیم 1500 اکه فخری 1700 اکه علما شیرپلان او اکه مگمه 1200 رقم 2 12 رقم 3 22 رقم 4 20 رقم 5 21 رقم 6 10 رقم 7 11 رقم 1 20 شیرپلنگا بور رقم 3 او شاگرد رقم 4 او میگه شیرای نه او میگه گپ تمام شیرپلنگا گپ تمام حاجیو جان کرد شیرای نه حاجیو جان کرد 5 7 پاس اکای حجی همینجا اکای حجی نه دارشی رقم 13 رقم 4 گوری کاش معلم گاب نیست اکای حجی همینجا اکای حجی رقم 5 نه خوری شد
акай ҳо 5 гуфта 7 холи монд. Мерем 13 4 6 голи гирифтем. 5 дақиқаи ана илҳом гирифтем. Акай шои ҷангал рақами 4 ва 7 мо холиад. Мерем. Акай ҳуҷи рақами 7 акаме ишнамигам гирифт. Акай ҳуҷи рақами 7 рақаҷон. Мерем. Акай илҳом 5 6 2600 2400 дигар рақаҷон. Акай Салимов рақами 2 1400. Акай Фахриддин 2100. Акай Эрмат пас кард. Акай Магомед 1100. Акай ҳуҷо рақами 7. Акай ҳуҷи рақами 7. Мерем Давши. Ау мегем шерпаланго ау мегем. 1700 بعد акай шои ҷангал шерпаланҷон баъд шои акай баъд акай ҳуҷо охи. Акай ҳуҷо рақта мекунем. На гуфтум 7 та мегирӣ гуфти ки чизе гуфти дигар гуфтум бия хай бурем. Агар не гуфтум 7 та мегирӣ. Ау мегем шерпаланго. Акай ҳуҷо рақта мекунем шери на. Акай ҳуҷо рақта боза давом метем. Якам камтар ба тинко мепартонам, камтар дер мепартонам. Акай ҳуҷо шерпаланҷон ҷӯши шер на. Гуфти рӯза ҷавоб билам. Ҷавоб метем шерпаланго. Мерем. Рақами 4. Рақами 4 10. Рақами 5 22. Рақами 6 11. Рақами 7 10. Рақами 1 20. Рақами 2 12. Рақами 3 11. Бур рақами 5 ошоме ва рақами 6. ау мегем шерпаланго ау мегем. Гап тамом. зиндаву сарбаланду хонаобод бошен шерои наро. мерем далши болши. ҳамак сах шои шерпаланго ҳамак сах шодем. Акай ҳуҷа ҳамиҷа инеси рақами 7 хош меинам ака. рақами 15 рақами 6 мерем. Мерем ау орголи шерпаланго. Дама безен осай хадам. Акай Магомед зинда бош ака лайк ро. Мерем. Акай ҳуҷи нест акаҷон. рақами 7 холи акай анашои ҷангал мегириша. Акай илҳомбек 2900 2800 рақам 2400 акаҷон. Акай рақами 2 Салимов 1300. Акай Фахриддин 2000 дигар мона. Акай Эрмат буром акай Магомед 1000 дигар мона шемача. Акай Магомед мега 7 4 100 рубл дигар мона. Акай Магомед мерем данш. Акай ҳуҷо акай бей акай шои ҷангал то ҷо метишед на рақами 6
21 رقم 7 10 رقم 1 20 رقم 2 20 رقم 3 12 رقم 4 11 رقم 5 10 شیرپلنگو بور رقمی 6 و 23 میرم رقم 7 و آخرش اکل شو جنگالم یک ساعت پس جا میکنیم میره سبشون تو دارو میکنیم میره سبشون تو دارو میکنیم صبر پلنگو میره که جاوتون شیرپلنگو و خدمه بوزه ما نکنیم او میگیم اون اکل حجی 7 تا بگو کجاشون نامعلوم گپ تمام دیگه میریم گپ تموم 6 تا 7 میریم اکل زنده باشه اکل الهام بیگ 3200 اکل سلیمو 1200 اکل فخردین 1800 اکل مگامید 700 یو میگه میره شیرپلنگو رقمی 7 گاب نیست رقمی 7 20 رقم 1 21 آخه اکل هم میتیشه ای میگی ما بگی مثلا 5 میگه 7 تا بگی کو ما باید 5 بگیرم رقم 2 11 رقم 3 11 فعلا چون میکنی بوبره و جانو میتونم وقت رقم میتونم میگه که من بگیرم اخی باید چهار میشه خونه نشه که اول بگیم اولا بگیرم رقم 4 10 رقم 5 11 رقم 6 12 چی شد خب شونه شد 21 اینا میگیریم bu رقم o şame ve رقم 2 pardon şükürler olmadı اکل شو جنگل اومد میرم او میگم هم اکسق شو شده گپ تموم حجی جنگ کنه شیرپلنگو اکل فخردین و شاشه نه یک فقط یک بار مگه یکی چی بوده باشه 5000 بویدو بارماز جنگ باشه بریم او میگیم اول بارماز سوز کار سهاره که وقت شروع بویدو اکل الهام بیگ 3000 اکل سلیم و شیرپلنگ 1100 دیگه دونم اکل فخردین انا 2200 دونم اکل ارماد نیست اکل مگامجون 500 دیگه دونم یعنی دالشی یک روز دویدن شه بله دیره یک گیره که بود رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 5 20 6 22 7 22 ای بچه یک خوشی خیلی گفتم هیچ نمومد میره دارشی رقمی 3 6 7 میره دارشی 4 برای خیام بود گب نیست رقم 4 اکل فخری رقم اکل همه رقمی 5 اکل سوال موجود خوشون اکل جون گب اکل میجو اکل سلیم و فهمیجه اکل سلیم و رقم 2 سلیم و رقم 2 همیجه رقم 2 او میگه اکل سلیم و 2 برا بریم اکل سلیم و گرگی سشه پلنگو هم رقم سبوش نوان عدی رفتم دیم سه نشون از چون بریم همه در بود دوری شیرپلنگو همه در بود دوری موفقیت میگه میریم دارشی گپ تموم زنده و سربلند و شیرپلنگو زنده و سربلند باشین ما با شما فخریم شیرینه
هم اکثر شما دید خودتان دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل آسان کنید کسان رو گم نکنید میرم رقم 4 زنده و سربلند باشید پلنگا زنده و سربلند باشید ما با شما مفترید اکه مگمید شیر پلنگ 300 دیگر اکه فخردین 2000 دیگر اکه الهام بیگ 2800 دیگر اکه سلیموف 900 دیگر میره دارشی همه در بود بوله 1800 رو شده رقم 4 1200 بود 1200 آشرا کدوم بزنم تمام اکه سلیموف 31 4 5 20 6 22 7 11 1 10 2 20 3 21 bu raqam 4 aka o şamaga və raqam 5 verin. Aka məqamə o şama hazır sarı bu. زنده و سربلند و شیپلنگو هم اکثر شون شیرین هم اکثر شدین ما با شما میفخر میگم درشی او میگیم گپ تموم حجبو جان کرده شما شیرین هم 1200 کجا اون سربلی بود 1200 یک شد میریم درشی 14 اخیر پایین شیرین هم زنده و سربلند و شیپلنگو میریم درشی برش میشی اکه الهام بیگ 2600 اکه سلیمو 800 اکه فخردین 1800 میریم اکه مگمه 300 باشه 1300 مکه جان اکه میره داشی 5 10 رقم 6 20 7 12 1 20 2 20 3 22 4 21 bu raqam 3 uşaq چور بریم او بگیم گپ تمام جاد اکه امیروز رقم خوری شیف فلانجا ندون رقم تخته اگر بگوید آقای شبرتون بعد همین شوی جنگختی گلی جواب 2-5 گلی میگم اکه همین جوزاز خوری اگر بخور منزی شیرن هم اکثر شوی شیف فلانگو هم اکثر شما دیم بریم او خیلی 5 همون بولا بودی کنیم یششم اکه الهام بیگ 400 اکه سلیموف 700 اکه فخردین 1600 اکه مگمید 1100 نه دارشی اکیزه ندارم اینجا اکه فخردین جو بخشی 2200 تویست نه دارشی اکه فخردین 2200 نه دارشی رقم 4 20 5 21 6 33 7 10 21 20 2 20 3 11 bu raqam işarə uşaq اگه 33 ترینکرش کرد چیمش کشم کجا 3 تراختیرم 3 دا 3 واله 3 شلو 3 دام 3 تو دیگه 33 قرار هیچ کشم کنم او نگیم زنده و سربلند و شیپلنگو زنده و سربلند باشین ما با شما مفخریم نکن بینم هم اکثر شما شروع هم اکثر شما داریم گپ تمام یک 7 زد 7 6 زد اخیر 7 بریم او میگیم
اکای هومک شیپران او میگه 10800 اکای سالم او میگه 600 میگه مکه جون اکای فقط او میگه 2000 دیگه اونا او میگه اکای مگه 900 میگه اونا یعنی داشی او میگه اخر هفته میشیم دوباره رقم کانون ما شکسته ما دیگه دیگه ناتور روز میگه کا رقم هفت 20 رقم 20 2 22 3 10 4 20 5 22 6 11 22 بره برام داری شیر پلنگا گپ تمام برام داری شیر نه پایجو که برام داری جنب گدی میکنیم شیر پلنگا رقم 2 رقم 5 برای کار 4 7 6 1 3 اکا مگه 4 7 اکا الهومه رقم 6 اکا فخر رقم 3 این دارسی او میگه 1800 رو شاک کدوم میدونم ای نه تو میشه پلنگو هم مکتب شو شوی نه هم مکتب شما دیم گپ تموم زنده باشین او میگه شی پلنگو 1800 کدوم او شوا اما که چند شد 2 5 2 شد 3 میریم هم مکتب شو شی پلنگو سن dobro پجالوات سن dobro پجالوات بریم به جنگیم دالشی رقمی 3 او میگه شروع نه اکای مگمید شیر پلنگ 300 دیگه اونا اکای الهومک 10500 اکای فخری 10000 خجون 1400 دیگر بریم دالشی همه تو بود دوری یک کفون شما کفون شده نه یک کفون شیر پلنگو یک کفون شده نه کدوم میدونم او شاه 1800 روبل او بگه بریم 3 او 32 4 یاد گشته 20 5 20 6 11 7 20 1 22 2 20 شیر پلنگو بو رقم 3 او شوا بریم ایچور او میگه شروع نه اکان افی کو کده او میرسه شیر پلنگو با دیبردن او شوا میرسه شروع نه اکادونه او میرسه افی کو کده شروع نه او شوا کو کده ساده شنه دارسی زنده باشی شیر پلنگا زنده و سرمالم باشین همه چو کم کم افی را پیش کنین شیر پلنگو افی را کم پیش کنین زنده و سربلند باشی شده نه ایبود بلین یا کارت نیست بلا ایمونه اساس و عمل کامنتارش من خونه من اکواس هستم یا کارت شفا مونده اکو کم او بگم بفهم هستی من وقتی دو زیر میشم که من دارشی 13 اچو میریم
بریم من دیگه گم اکای همه گپ تمام 2300 دیگه اونا اکای سلیم و 500 دیگه اونا اکای فخردین 1400 دیگه 1800 3200 3000 دونکا من دارشی اکای مگمه 100 روبل دیگه دونکا جو من دارشی برای رقم 3000 اکادیوم اکای فخردین رقم 3000 من رقم 4 3000 دیگه دوری 20 دو کارتا 12 رقم 5 31 رقم 6 10 7 22 1 20 2 10 11 رقم 3 3 11 bu رقم پاک با 31 زاو شما ای شش بریم او شیر پلنگو زنده و سربلند باشه شیر نه گپ تموم شیر نه گپ تموم همه سخت شیر نه شش گلی گپ شش گل میشه نه اول 15 شش میشه شش اجازه میشه اکه هم بگم پولی کلی چیکار کنم برای سمون شیر نه من دارشی زنده و شیر نه زنده و شیر هم سخت شون شیر نه پولی کدوم شکل اکه چیکار میشه نامعلوم او مگیم گپ تموم او مگیم شیر نه او مگیم بریم اکه هم شیر پلنگ 2700 دیگه دونا اکه سلیم 400 دیگه دونا اکه فخردین شیر پلنگ 2800 دیگه دونا اکه این مگمه شیر پلنگ پاسپور هر رقم 100 دیگه دونا میگیم بریم اکه مگمه همینجا باشه که جواب میشه شیردن بریم رقم 6 12 رقم 7 او 7 کی بود 7 اکه مگمه 3 کارم 1 21 2 11 3 11 4 21 5 20 bu رقمی 7 o şarkı رقم نمیشه پلنگو زنده و شیرین زنده و سربلند باشین ما باشوم فخریدیم داشتیم نار تموم شیرین هم اکسخ شما شیر پلنگو هم اکسخ شما زنده و سربلند باشین زنده و سربلند باشین 7 رقم یک بریم یک سه گلی کن اکه فرقی کنم یاد گیرید تمام کپی ما سو بگو انا ها اکه 5 6 اکه ساعت مرد خشون شیر پلنگ اکه ساعت مرد خشون اکه مرد که جو دا اکه جون ما کم نموش دی هم تا خیلیخیش نکرده برو درفت اکه ساعت مرد جون بره دارشی اکه الهام بیک 2700 2500 اونا اکه سلیم 300 دیگه اونا اکه فخدی 2800 600 دیگه اونا اکه مگمی 400 دیگه اونا بره دارشی تمام اکه خواهد 10 روبگه که 10 روبگه فهم نکنیم ما یا اکه مکسخ شونشه پلنگو 20 رقم او 11 انا ها گلی پرواز کرد رقم 3 خاک کنه 11 رقم 4 20 اینه که رقم 5 بعد نیومده 22 6 20 7 22 برام بدون شی پلنگ سرم تخوره
Akademi bara bedönüş ana. Böyle şey palango. Varaş رقمی انا 5 رقمی 7 جوش رقمی 6 اکل هومر جوش رقمی 6 اکل فخری عکس جوش دا اکل فخری رقم عکسی شیر پرانگا 2 4 داورا ای رقمی 4 سوی بیشتر در بافتیم نیست که مکا 2 4 شیر نر 2 4 خلی مونده سای اکل سلیمو رقمی 2 سلیمو رقمی 2 گپ تموم 4 خلی مونده سای اکل همینجا رقمی 4 اکل همین 4 بوتم اکل همین سوی بیشتر نباشه اکل بیروزون دیگه تا 4 ما اکل همین اکل بیروز اکل انا همین زاین کاگیا شیر پرانگو او اکل امو چهار زاین کاگیا ولی وارا شیر پرانگو اکل از بان اکل اکل بیروزون خیلی باشه دکیجوی دیگه بازارا میمونه او اکل اگه در اکل بیروز بته اکل همین جواب بته شیر نه و اکل فهمون وارا ولی بته موزیک هم بسیار برای اکل موزیک ترانسفر شیر پرانگو برای وارا خا همینجا نگی اکل بیروزون اکل 4 متر دا اوچه اکل دا موزیک ترانسفر اکل فهمون داره کاکای لودیان بریم اکل 5 شما 6 بریم ولی اکل بیروز اکل 4 بوتم دا اکل فهمون بوتم اکل بیروز اکل 4 بوتم دا اکل فهمون بشه فلان جواب شما میگید برو نه بعد خود آخر کجون اکل شو جنگالیون بعد خود تو پول پارسایی که اکل هومبک 2500 شکایتون 2000 سال دیگر اونا بریم اکل فخردین 2600 2000 دیگر اونا اکل سلیم حوز خولی میشن شیپالانگو بازی کنیم آد اونا اکل بیروز اکل میشو 2300 داشتید 2000 اکل بیروز میگه میری دارشی اکل هجوم بخوام شرمنده موقعی انا ها اکل هجوم بودی اکل من اکل دادم نبودی اکل اوشات پاس کرد کجا رفتی اکل شروع کرد چور 500 یک چور اوکی یک چور اوکی بودم میرم رقم 6 همه دبور دوری رقم 6 او اکای الهامبگ میسی به تعب میزنی 20 یا 12 اوش از دو تا زبون 10 21 20 بور رقم 6 اکای برد منا فشونی نبزا ولی اکای سوامه دارایده به خیره و رقم دوانه دود اکای امینه به خیره نم شد دیگه خیره در دیگه شو آرمونم اونا اوی شوا اکای سلیم و پافتوری رقم میدود اکای سلیم و پافتوری پناهتون بخت اکای بیرجون شیطانم بیا با 10,000 دست مادر خدا میگه ابو پناه بخوش نه اکای جو که سلام علیکم هم اکساس شو شوید هم اکساس شما دین نه کومینو شیطانگو داچ کنش نه جیدو کی تا جیدو میریم دا تو تنش نیم اکای سلیم و پافتوری میریم اکای الهامبگ رقم 6 رقم 5 به تعویضی 2100 شکایو 1800 دی 2100 جمعی 1800 3900 3700 نمود رقم داری برید دارشی اکل فخری رقم یک رقم 3 اکل 2000 دوری 1800 دیگر نمونه برید دارشی اکل مگامید همینجا که مگامید رقمی 7 رقمی 4 اکل 200 دیگر نمونه برید دارشی اکل خسبرا اولی میبین اکل سلیم وزاشی موضوع بکنن اکل سلیم و رقم 1 اولی میبین اکل پارت همشه باز داشت میبین شی فلان پارت همشه میبین اکل او شطرها برمه خونم یا برمه خونم اکل مدام اکل شوی جنگل دی مدام اکل ساعت مرود اکل بیروز استای اکل حجی
اکای جوکر مثل شیر پلنگا خودش هم بازی بکنید. اکای سلیم و پول من 900 دیگه اونا. ببینیم 1300. اکای ایلهام بک جون شیر پلنگ جون 2100 داشت جون نه 2100 داشت ما جمعی 1800 داشت 3900 1700 جون اکای ما اون میگیم نه دارشی یا 2200 داشت یه خیلی سیاه بخدو خون دادی اگر 1500 داشته باشه جون یو خر بریم اکای هونجا 3800 خب اگر بیتر کردم بخدو سیب سیاه که وقتی 2100 داشتی بود خریدو برای که من مینوسش کردم 2100 اونگی بود میریم شیر پلنگو اکای امیجون شیر پلنگ خیلی با دیگر نمونه پاسا که پارتان شیر نشتو بی بازیمون با من نشوام میرم رقمی 7 30 1 12 2 20 3 اون میگم 21 4 11 5 22 6 خاکی خنک میلیون 22 boş kas haf benim رقمی 1 پالیسی جواب گردی میگم اکم میجون جون میگم که خیلی بدون که بعد دیگه کارتای پاتو شی فلان جون میگم مقصد زران پات شاکدم ما ساعت رقم بود بازی کنیم میگم جون مقصد من میگم خیلی کارتا داری او میگم من هم اکثر شو شده اکا ایران او بوتا شی فلان جا زنده باشه شی فلانگو زنده باشه میریم دارشی 7000 رقم میگم بله اکا جون 3800 میشه 3200 وقتی اکا وقتی 3100 داشت اگه 1100 داشت برای که کنم اونجا دفتر سی شو برام تو توتالایز کنم بریم اکا این هوم بک شیر پلنگ 3600 دیگه خود میرم بعد برا اکا این فخردین 1600 لیدی جنتلمن اکا مقام کارت 1600 دیگه اکا سلیم و 900 داشت دیگه خود میرم 800 لیدی جنتلمن رقم یک میک شوی نمبر ادین دسی نمبر 2 ادیناسی نمبر 3 10 5 4 11 5 22 رقم 6 20 گرم نیست رقم 1 22 انا بو برا داریم شیر پلنگو 22 برا اما که تمام برا دو مرحله دارم داریم او براش رقمی 5 رقمی 7 من دارشی اکر فرق نیا که جوش دا اکر همه رقمی 6 جوش دا 1 6 3 میریم 2 4 اکر سلیمو رقمی 4 اکو مقصد وارد اگون کسو شد نه رقمی 4 وقتی خوریای 4 دکه اکمال میتون درا دکه سلیمو میریم اکر اکمال رقمی 4 اکر سلیمو رقمی 2 میریم دارشی اکر اکمال جو رقم کشه دا او لا بگردی اکر اکمال 300 رو میکشه نه 300 رو بود میریم دارشی هم اکساق شون شی پلنگو هم اکساق شون دیم خونی تور برجا اکای سالم و رقم درا گیرساگه شی پلنگو دا اکای سالم فای اکای سالم خاطی رقم یک فانتزی رفته اوکی میشم گپ تمام بچو گپ تمام حاجی بولم گروگا ایسا گفت گپو ای دار تو میدم هم اکساق شون دیم میرم رقمی 5 شده 6 دو اکای سالم دیار
اکه فخری یک 3000 میمونه جون. اکه الهام بیگ 3600 باشه 3300 دیگه اون کارت دوباره درو آوردم. اکه اکمال 4 اکه سلیموف اکه سلیموف 800 باشه 500 دیگه نمونه. اکه اکمال جو رفتم میکنیم. اکه اکمال جو رفتم میکنیم. او میگیم بریم با ها سخت شد. زنده و شرینار تا توان دوستان را گم مکنید. ای دوستان مهربان را گم مکنید. اکه اکمال باختیم پارتو بریم دارشی. پارتو باشه که آمادگی هم میریم. 1 2 3 4 5 6 7 بکفون شه پلنگو رقمی 6 همه دا بود بوری 1800 درو بود. رقمی 6 خود که خمه دا. رقمی 7 11 رقمی 1 22 رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 11 شه پلنگو بو رقمی 1 او شاکه میگه میرم رقمی 2 او میگه شه پلنگو او میگه زنده و سربلند و خانه آباد باشه شه پلنگو تو در این محصول مبارک شود. تو در این محصول مبارک شود. بریم درشیم. همه کسا فسین دوبر پجر آباد. تمام 500 رو در رقم 2 میتیم. 500 رو در رقم 2 خوش شود. گپ تمام شه پلنگو. گپ تمام شه. گپ تمام. اکه الهام بیگ 3300 روبل دیگر میمونه. اکه فخرین 1000 داشتی 10300 10100 دیگر میمونه 500 واکه میتیم. اکه مگامد رقمی 74 شیرپران 400 روبل دیگر میمونه. اکه سلیموف شیرپران 400 500 داشتی 5900 روبل دیگر میمونه. او میگه من شیرپرانگو رقمی 6 رقمی 2 رقمی 2 21 دو تا رقمی 3 500 بودی 900 گمون 20 رقمی 4 11 رقمی 5 11 هم مکسخ شد شد پلنگو. رقمی 6 22 رقمی 7 11 رقمی 1 20 بو رقمی 6 او شوا ای هفت میری او شد پلنگو زنده باشه شده نه هر کی ما را از تو جدا میکند جان زندگی هم کن. میره درش پلنگو میره درش بولشی میشی. او میگه شروع نه او میگیم هم اکساق شما شروع نه هم اکساق شما دیم زنده و سربلند و خانه آباد بشین. میرین درشی بولشی رقمی 6 در رقمی 7 اکه اینو میگه او شما میگیم. بریم اکه الهام بیگ 3100 3500 دیگر میمونه شیپانان. اکه فخردین 10100 1900 دیگر میمونه. اکه مگامید 200 روبل دیگر میمونه. اکه سلیموف شیرپرنگ میگیم انا 800 روبل دیگر میمونه. میریم دارشی بریم هم اکساق شما شرنا میریم دارشی رقمی 7 11 شما شرنا رقم 1 11 2 10 3 10 4 20 5 11 6 21 بو رقمی 6 پلنگو توگری دست اوشا اکه اوشا میگه بو رقمی 7 خدای دو ذکر او مگه تماشا کنیم او نکن او نکن به تماشا کنیم اکه ذکر رو تماشا کردم بگه تا همین اوگی و پشکه کنی تا گیرته تا شی پلنگو
یا همین او مثلا کم یا مخم شده تا شیر نه او میگیم شیر پلنگ او میگیم هم اکثر شون شیر پلنگو هم اکثر شون آدیم ای نر کمبینون بریم درشی تا تامونه دوستان لب گجب گلندلو میگیم هم تاریوش قد میگیم بریم درشی او میگیم یکی اکمال او میگیم هم اکثر او میگیم شیر پلنگو که زینده و شیر نه فخر گام تایپ میخواد دا اکی همک 3900 اونا اکی فخری 1700 اکی مگامید او اکی سلیمو 700 گم اونا اکی سلیمو اومگ اکی فخری اومگ شیر پلنگ رقم یک ده رقم دو 20 دو 12 3 11 4 11 5 10 6 11 هم 20 هش بالو 12 میگیریم 11 میگیریم 11 میگیریم اینو میگیریم اینو میگیریم اینو میگیریم بو رقم میاد با 20 او شامه من رقم 2 اکا الهام جان 3900 اکا الهام 3800 شکوب دو رقم دادم 3600 بود ورا شد دو رو بعدم 3300 شد بعد ورا 3300 3100 شد بعد 3300 کارت 3500 شد کارت بود 3900 شد این دو نظر میوش میشد 3700 گرم شیر پلنگا اون اگه بچه‌ها ناراحت میشن تماشا کردن میشن و دارسی زنده باشه شیر نار زنده و سربلند باشه گپ تموم برای رقم یک زد کجا یک زد 500 عدد داد 1300 شد شما شیر نار شوی جنگل اوه همینجایی بیا جای رقم بتونم کجا اینجا یک رقم دیدم اکل هونجون 3900 3700 میمونه اکل فخری 2100 میمونه اکل مگامد همینجایی دست اکل سلیمو 600 اونا شوی جنگل رقم 74 خوله کداش میگه کجا 74 من همینجا اکل مگامد همینجا بده بس اکل مگامد جون اوش نشه فلانجون اون سوتود میکنم وار کرد کنید برا بریم وار که اون نگه که ناتور سود میکنه رقم 2 هول اکل بس اینجا بده رقم 2 11 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 10 رقم 7 10 رقم 1 با 23 او شاملون کی میگه اون نگو میگم اون نگو میگم تماشا کنید او کجاست اوخی نه ها کامیرا روست نه ما در اینجا آواز پیش همین پرده نمیشه باشه بریم او میگه حالا که مردم او شاهی شیر پلنجون میشه شیری نه پس کنم شیر پلنجون برن درشی انا اکی کجا شد هفت بگی هفت اکم اینجا بریم شانش خوشی اکی شوی جان زنده باش اکی مگم جو شوی شیر نه زنده و سلام شی اکی امیجان رقم هفت فرخد رقم 4 اکی شوی جانگا اکی اکوادو سبب که پلیس ایدم حواس کشیدم اکی امیجان جو رقم بکنیم اکی امین همینجا اکی امین پیشون زنده باش شیر پلنگو بریم اکی الهام با 3500 اکی فخرین 2500 اکی سلیمو انا 500 600 دوری شوی جنگا رقم 4 300 و 200 دیگه اونا اکی امیجون همینجا اکی امیجون
اکه امین جان آنجا که امین جان اکه امین جان آشوی جنگل گفتم که 300 پاف 200 گرد اونا میریم اینا را کام اکه امین اجداد کنیم یو یک کمبره تو هم اکه امین اومد مینوش میکنیم رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 12 رقمی 5 10 رقمی 6 22 7 11 1 20 بور رقمی 5 اشاق او شانگه من رقمی 7 اون میگیم اکه امین جان نه پول دو اکه پول نمیشه نه گل کنی پاش اکه شوی جنگل یه بار کاتا گل میکنه سوخان اکه شوی جنگل اکه شینا تورسی کم بکش میونه اکه اینو بگی او شاشینا او میگه شی پلنگا او میگه دل زنده و سربلند باشه شی پلنگا زنده و سربلند باشه تمام رقمی 7 میره شی پلنگا رقمی 7 میره وی بغداد فراموش کرد 3 تا نو شیر اکه شوی جنگل شواگه میزید بریم اکه الهام بیگ 3900 گردون اکه فخری 2300 گردون شوی جنگل اکه جان 100 گردون اکه سلیم و 400 گردون اکه امین جان پولی تو اکه نرسیده شی پلنگ جان نشو اکه بگی کارتا میت میره و اکه ساخه اکی میکنه اکه پارتو بخدو خیلی با اکه میگه که تو فقط منم تا اوخه اکه امین جان تو فقط منم پادودی میکنی بخدو پادودار میمونی یو اکه اکمال رقمی 7 اخدود اما اکه 10 بود اکه بخدود اکه اکمال رقمی 7 اکه اکمال رقمی شیرنا بی پولش هم اکه پاش کردی اما اکه بخدود فقط ما میدونم که بعدی اکه بر وقت به پارت مخبات دیگه کارت اونا شما گریزه نیست که پول تمام بو گریزه میگه ما پول درس میسو یه بخدود دامو دست 7000 8000 میمونه میبرن میروان اکه امیجو 300 بود ما جنون یو اکه اکه امین رقمی 7 100 روبل گردون دیگه خود میره شی حالا میریم داش رقمی 7 اکه اکمال جا که بود نتیجه خفا میشه که اونا 20 میریم رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 23 او 23 میشه که رقمی 5 10 رقمی 6 20 برد رقمی 4 او شوا ای 5 میریم هونی جابگلی لو میگیم اکه اکمال جا که بشه فلان جا اکه پولش اومدن ما اصلا خفگی نشوا اوش مانا بول اوش شوا این نمیفهم بخدو نگو کسایی ما خفا شده پارتی بوزی بریم دالچی میره شوا چون میشوا کجا نه شد کو 14 رقم 5 بریم اکه الهام بیگ یعنی یک خود رفتم پول نزد خاک اکبر اکه میره چکن خینا میریم اکه الهام بیگ شی پلنگ 3700 میمونه کجا
اکای فخری جان 2100 دیگر نمونه. اکای رقم 4 شو 600 دیگر نمونه. اکای سلیمو 300 دیگر نمونه. اکای امین جان سعی خود من آموزش شکجان میرم در رقمی 5 5 21 6 21 رقمی 7 20 او اکای اکمال جان آمده رقمی 1 10 300 پاکه رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 11 21 21 اینم میگیریم اینم میگیریم 21 اینم میگیریم اینم میگیریم 200 روبلی برا شیرو اینا 200 روبلی برا تمام میریم و اکای هم هر رقم دوباره میشه جو رقم 5 6 دوباره خودش هر اکای هم میشه اکای فاخن ادین اکای فاخن 3 میریم رقم 4 جوشتا آخه برای همین گوشه سما کاکمال جون گفته که خیلی میشه تو خیلی اگه اتمیش کنم میگم کارتاش ازا دهم داد اگه ما کاکمال جون دهم میریم اکای شوی جنگل رقم 4 میریم دالشی گیرید هفت تا گرد اکای هم بگیتون گام نیست اکای هم رقم 7 اگر نگیا اکای امیجون همجا که امیجون او 5 شون 6 میریم اکای اکمال بعد همین کو وقت رقم 7 خولی ادا بودی پرافه میتونم بودیش کنم وقتی خولی اکای امیجون شیر پالانجون سه خود رفت که شیر نه سه خود برا شد دوست آن باشد که گیرد دستی دوست ای جان یک عروس بر خود گیرد دیگری بر دوست این تاریوش خطی میخوره اکای فخردین دولت بسر 1700 نمونه شاهی جنگل 400 دیگر نمونه اکای این هم به یک شید پران 3500 نمونه همین سه تایید تو بخیر 6 30 7 20 علی صدایم بزرگ مکنم کمتر رقم 1 22 رقم 2 10 bu میگن 30 نمره در رقم 3 21 رقم 4 20 رقم 5 22 برای جدید رقم 6 او شانگاه که نمره کنم میره در رقم 7 جاب کنی لا بگه جاب بس اکای هم جو پاسش بکشه پرام باسا میگه کجون باسا ها زا bu bas kaldın sen akay هم بگو پاستا رقم 6 زاد او میگیم او شوا چورا گلی کاش کنیم چورا گلی کاش جاب نیست اکای امیجان دیلدار همینجا اکای امیجان دیلدارو شوی پلان همینجا کجون در اکای خط میل دالشی تورسی شمکش اکای لامبک 3500 4700 میشه 3500 دیگه نمونه اکای فخری 1500 نمونه شوی جنگل 300 دیگه نمونه اکای سلیم و 200 اکای امین استای اکای اکمال همجایی اکای اکمال رقمی 7 اکای اکمال رقمی 7 شیرپالان 300 پاکت 200 دیگه نمونه بریم دارشی همون میگم همه در بود روی رقمی 7 بریم رقمی 7 11 اونو شو رقم 1 11 اکای انا اینو هم بجون 3500 شکجان ما
1500 رقم میشه 4700 رقم 12 4500 رقم میریم رقم 2 правильно رقم правильно 20 رقم 3 آی شکر بله در 4 کارت کشیدم جو کنی رقم 4 جزیره کلنده و چوی تریشه کویشه نه با چوی 4 22 برون اگه بشی برام چه ده 7 4 تمام دارم خیلی خوبه تمام وقت بود بریم 7 4 گل گرفتم به چوی 4 گل 22 برون اگه بود اینو خوب کشونه بریم رقم رو به 4500 شپنانجام 4500 بریم 7 11 1 11 2 10 8 20 برونده تقام 20 4 یا ده دیگرش نماده 22 5 11 6 10 یه باشه 12 زن چی بالا میره نه 20 نشون آبا کارتا قد چوکلکای شوی جانگا یگون کارتا الی شیده سیدم اینجا کجا بین نه توره 11 11 10 20 نه اگه کارتا الیش دی باشه خیلی کارتا قلت ما کارتا الیش دی مونده مگه بسی اینا کارتا مگه کارتا پارت بودن در اینجا ما روز کراجه کانکولات را کشار داشتن کامر ما توت نشون دا پیش چیا بریم دارشی 20 11 11 او شانگی رقم 3 رقم 4 4 نه رقم 3 با 20 راست رقم 3 4 12 برو شوی پنجم 4 رقم 3 با 20 راست 4 12 3 رقم تمام اکای هم بجون حال منسی حال رقم به کشه نه او من سرچ دا پالیو دا هم اکساق شما دیم تمام با 4 گوش میکنیم چند داره میره اینا 4 گولی تو چی میبرم حد 4 اینا ای بلا همه دا گول مختلف که داشت همه گول میکشی کارتوشون او یک سه ای ندود سیم توش کندود سیم کارولا میره اکای الهام 4300 اکای فخری شیپران 1500 و کجا 1900 اکای شو شیپران 200 300 دو شکجان ایمان اکای سلیمو 100 اکای اکمرجان 100 می داشی بله شیپرانگو لایکو تو چخیلی نیست لایکو لایکو دهن لایک چپاک سر رقم 4 خاکی خنک دا رقم 5 21 رقم 6 شرونا اوه 22 رقم 7 جابو 21 رقم 1 11 رقم 2 خیاطان صدای دا خیاطان صدا همینگو رقم 2 او شاشه پلان 3 دا رقم 3 21 میلیون 22 شخصیت بودم اکل سلیم او مگه نه بره دارشی اولی طور برمو جوابه شفته بخود همون گفتگی ما میشاره بچه خوب تیاگون سواسکه اکه عزیز او زنده باشه شیطانگو زنده و سلامت باشه هم اکساق شون شده نه هم اکساق شده ما با شما میفخرم که بریم درسی جب دوش نیست شده نه
Hakan Elhomberg neyse ki من در رکتک Hakan Elhomberg حاضر 3000 تا رکتچه میشه نه 3000 تا رکتچه میشه بریم دارشی بولشی میشی ما با شما میفهم هم روحان هم جسمان همین دو رو که سناغه میگیریم از کی جوش یک همین ده تصمیم tamam Hakan Elhomberg ayarlamayı parti ayarlamayı soktu metemeli ona رقم دیزده ما با شما میفهمیم روحان جسمان بریم Hakan Elhomberg جون رقم دیزده 4300 داشتی 4100 نمونه که جونی ما بریم Hakan Fakhrin 1900 داشت که جون 1700 نمونه که جون بریم Hakan شوی جانگال 100 دیگه نمونه بریم Hakan سلیمو 600 سالش کارت زد Hakan اکمال قومشه پول Hakan 3000 رفت این Hakan Elhomberg شیپالان 3000 رفت ما با شما میفهمیم هم روحان هم جسمان رقم 3 بریم رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 عدی نفسی رقم 7 20 رقم 1 22 رقم 2 خاک خنک بو رقم 1 او شاشه پالان نمیم رقم 2 او مگه رقم 1 زفیر در رقم 2 میریم انا ها پاون دیگر جنب بگید لوس سر Hakan Elhomberg همون پلاک گذاشت که جونی ما نه تومینو دوب چیزا سایده ما سه روز چونگی نیست فقط لبوده جمگلی رو بگید تمام Hakan اکمالجون پافتون شیر پرانجون رکه تمکن شیر نه های دبو غالتر انجون می همون میگیم پر اما اتای انا Elhomberg که جگون کسگون چه چند سوزا میریم Hakan Elhomberg 4000 رفت جون میمونن 900 روبل دیگر شیر پران میریم Hakan فخردین 1700 چی کارتای خود زدن که جون نه آه 2100 دیگر میمونه که جون شوی جانگار او Hakan سلیمو 500 دیگر میمونه Hakan اکمالجون رقم میکشه نه زنده و شکا جون زنده و شیران زنده و شکا Hakan اکمال رقم میکشه اومد Hakan اکمالجون چانس پافت شیر پران جون 4000 نه Hakan اکمال میگون 3000 رفت 3000 Hakan اکمالجون چانس پافت شیر پران جون تو همین اکمال اکمال زدی دوانی شوی جانگار اکمال اکمال تو Hakan اکمالجون جاب بگردی لو مگه میری رقم میکشه شیر نه او جنب بگردی لو مگه جنب بگردی لو جنب بگردی لو مگه جنب بگردی لو مگه جنب بگردی لو مگه جنب بگردی لو خوله از آمازان اونو دختر دمازان خوله از آمازان اونو دختر دمازان دختر سمی برم اونو تا کی میپزم الله بکا tamam sağ durup hafiflesi خوبه
رقمی 2 او میگم 23 رقمی 3 بخون اخیران چوبان رکای شوی جانگادو بخون رقمی 4 10 5 10 6 10 7 21 21 شی پلنگو گپ تمام بو رقمی 2 شوابه من رقمی 3 او میگه شی پلنگو تا تمام دوستان رو گونه رکل سلیم و آشوار رکل سلیم و ده همین جایین کم آوست و تو کارتا ندخل او نمیگه شیرنا شیر پلنگو رقم یه هفت افکون خولی های افکون اندی خولی های شیرون رقم یه هفت خولی های میره شیر پلنگو دنبال بیرون رقم یه هفت خولی های شوی جنگل پاختوره کجا تموم کاری میخوام دارم و ساعت نه و 6 دقیقه بچه ها کجا خون میری نه و 6:46 میریم رکه الهامبیک اومد رکه الهامبیک جان 900 700 دیگر رکه فخردین 2100 1900 دیگر رکه شاه جنگل 350 200 روبل دیگر رکه سلیمو 500 400 دیگر 900 روبل 1000 روبل دیگر کارت زد میریم 250 کویز بریم ولی کمی جان اکا 200 روبل ما 100 او بشه جان دیم خود میره اون شکل خود بودم من رقم 3 22 رقم 4 400 از باشه کردم 11 چه رقم رقم 5 سیه باشه تو خواب رای بخت دو رقم 6 به بخت تو زنگی کور سوز خراب وریم کوریشا تو خواب بخت دیونه میشه با دیونه اون نمیفهمم شما و افیت پیش میاد دیگه کنیم با رقم یا اکل لایک مونی بخت دیونه رفت رقم 22 رقم رقم 22 رقم یا دا رقم 2 20 شیر پلنگو 22 میره رقم 5 با 13 او شوا بازیگر ما آن بازیگر است که گیرد دو عروس یک تبر و حافظ دیگری بر دیگری حافظه آخه تو یه عروس داری دوگانه توقی کنا میریم دارشی 5 نبای رقم 5 با 13 اکه اکمالیون کن پافتور اکه اکمالیون رقم کنیم اکه الهام جان اما بگه شیر نه او شوا زنده باشه شیر پلنگو زنده و سر بلند باشه زنده و سر بلند میرم رقم 6 همه کسا شما شروع نر همه کسا شما دین ما با شما میخواه اکه الهام به گپ تمام 700 باشه شیر پلنگ میمونتا 1100 اکه فخری 1900 اکه شوی جنگل 100 اکه سلیموف 900 اکه اکمال اکادونو اکه اکماجون اکادونو پیشو کنم بعد بخون بعد تو تو تموم میگیم
کیف بگو با اصل دارنگی اون زکات را کنید زکات نشوا مخیر همیزا مخیر مخیر میرین دالشی همه سخت شما ایشوشی همینجا دمیشه پلانگو هکه اکمالون کجوش لکه اکمال بریم میرین شه پلانگوی سوکشو بکنم دمون اوه اکی کارته کی نبود اکی آخران واقعا کارته کی زد بکه جون اکی وای زدن اکی الهمبیک اکی الهمبیک ها رقم 5 رقم 6 بریم بله بریم رقم 6 بریم شروع رقم 6 21 رقم 7 10 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 خوکی کنید شیر پلانگو 21 چای خوک کنید 21 اینم بگیریم 21 اینم بگیریم شیر پلانگو 200 روبلی برای جون اکو 200 روبلی یا بیرون خونمون کنید کارت دست بید خاک شده وقتی شیر پلانگو 200 روبلی برای بریم 200 روبلی برای جون میگه میدونه شده نه بریم اکا جونو گپ تموم برای شیر رقم 6 رقم 1 رقم 5 اکه فاخدی رقم 3 بریم اکه فاخدی رقم 3 اکه سلیم رقم 2 اکه اکمالون اکه رقم 7 بریم شو جنگل رقم 2 4 شو جنگل رقم 4 4 همه درومات بریم دارش رقمی انا 6 7 او شه پلانگو سن dobro požalovat ببینید اکاک مردم رو بشه ما او مگه شه پلانگو قدم میزن 1200 روبل او شوا 1200 خطر 300 روبل بریم 400 روبل بریم نریم اومد اکاک مردم رو شه پلانگ اکاک ما شیدم پرودم او قدم میزن 1200 اوش بولد اکا الهمبیک 1200 اکا جون همون 1100 میمونه شه بچا کارت دا وجود نداریم اکا فخردین رقم 3 1500 دیگر میمونه اکا سلیمو شیر پلان گپ تمام 700 روبل دیگر میمونه اکا انا اکمال او میشه اکا جون اکا رقم 4 شیر پلان گو اکا شکورچی دولت بسر سرگا پارتو بین داشی همینجا میکفون شه پلانگو چور دو که چور سدی چور چای چور دو چای اوکی بریم رقم 7 21 1 22 2 21 3 20 4 20 5 20 6 22 bu براش شه پلنگو bu براش 600 روبلی گلی از همه زیباتری بریم اکو برای بدون 600 روبلی او اکی همه گفتن 5 جوش دا بریم براش رقمی 1 رقمی 6 اکی همه رقمی 5 سپاس
значит ака илҳоми ҳеҷ кама дуроя рақами 724 шерпаланга ҷавоб метавад каҷоно тудам акаи харҷдакаш омад ака 400 гирам баша баша акаи Салимов ду паса кунам медуруд акаҷон надуред байни ҳар ҷамъа кама кашон мерем тамом гап нест акаи шои рақами як нишону шаш мезачи акаи Салимов дура медуред акаҷон нафаҳмид гапа шерпаланга ҷавоб метем мара метисера як одам дура акаи илҳомҷон дубой метком чӯ наметавад ака биё 6-5 донагӣ о ака мерем дарши мерем рақами 6 се аметон акаҷон барда пас ака илҳом рақаоз бесуко битеш илҳом ака илҳом рақами 3 мерем ака илҳом рақами 3 724 холимон шерпаланго 724 724 давараи 600 холиай 724 давараи 600 холиай 324 724 мерехай ака илҳомҷон хушон шена бале ака илҳомҷон 600 рубл шака махзу ҳозир шерпаланго рақами 724 холимон шерои наб 724 охо одамон ака 600 рубли ау мегем шерпаланго ау мегем сабри хишидака оли бо мешава силка пилкаи паса одама дават мекунем зиндану сарбуланд бошем акаи балатал хуш омадем мерем мекашем шерпаланго ҳеҷ кандумад як нишону рақами 3 мерем зачи рақами 3 мерем 3 5 6 1 3 5 6 1 3 5 6 4 5 6 7 8 9 мерем ака илҳом 500 мемон акаҷон ака илҳомбек 500 ака илҳоми дигари ака 600 омеша мерем 1200 буд ҷамъи 600 ҷамъи 300 2100 ошам мекафам ба рақами 23 мекафам шерпаланго рақами 3 рақами 3 шерена 20 рақами 5 12 рақами 6 20 рақами 1 ау 22 ошам мегам рақами яка аз тани картоҳо издес 2100 рақами фахриддин ау бигеш оша бале ошама мерем шерпаланго ҳам аксар хуш омадем акаи акмалҷон пахтори акаи акмал ау мегем шерена ау мегем 4 голи габрес ака 4 гол мекунем мерем рақами 2 ака илҳомҷон давози прасой давои шабонес шерена мерем дарши борши сокто 2100 буд мерем ака илҳомбек шерпалан 300 дигар акаи фахриддин акилим 1000 боши 3600 3400 дигар номра акаи шоҳ шерпалан 200 дигар номра акаи Салимов шерпалан гап тамом ки боша 600 дигар номра акаи акмал пахтор акаҷон акаи акмалҷон ҷавоб метем ҳам акса хушон шерӯна ҳам акса хуш омад акаҷоно рақами рақами як пахтор акаҷон акаи Салимов ҳафт акаи акмалҷон рақами 7 пахтор ака 7 ҷавоб метем шерина рақами 7 ҷавоб метем нестай шерпаланго рақами 7 холиай акаҷоно рақами 7 холиай
کل اکه الهام نگه داخل فقط جون اکه الهام رقم 7 بگه بتون میدونی ما گیره دا اکه شو جانگا بتون موزیک نمیریم لو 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 شو جانگا رقم 7 اخر جون 100 روبل دیگه اونا بریم 7 اکه شو جانگا رقم 2 22 3 32 4 11 5 31 6 20 7 خاکی خرد لباک فخری جون 20 bu رقم مثل او شامگین 3400 کارتا داخل 3800 میمونه دو کارتا بودا بازی میره دالشی نوس رکشون شما ای بای چه داواشا بریم او مگه شیر پالانگو 3000 رقم 4 میریم اکادونو 3000 رقم 4 میریم 4 پاس هفته گابریل شیر پالانگو رقم 4 خوله هستی کشفا کیمون هستی کشفا کیمون اول دوارت هفت یک سه خولی های و که اون 10 پس میدونم موضوع پیش بودم میگه رقم 4 زنده و سربلند باشید اکای روما سلام علیکم شما اکای روما رقم 4 خوله اکای روما جون شما اکا میریم اکای الهومبک شیپالانگ 100 روبل استالس اکای فخری 3800 اکا جون میریم اکای انا آدمونا اکای شوجانگا اکای سلیمو 500 بریم رقم 4 دروغ کم اکا بگی اکا جون رقم 4 خورشی باید رقم دیگر بتون اکا جون نامش اکا جان خیلی همین فکری خود من در چه روز رسی کفون من اکای روما رقم 4 مثل که تو کتا کشید نه کفونده میگه من داشت رقم 4 اکای روما رقم 4 20 5 11 6 10 7 22 1 22 2 10 3 21 22 میشه پرنگو منم بدون شروع نه 300 روبلی برا شف براش رقمی شی پرنگو 7 رقم 1 اکا الهومبک 5 6 اکا الهومبک رقم 5 رقم 6 میره رقم 2 اکا سلیموف شی پرنگ جواب شروع نه اکا جون جواب شروع نه رقم 2 3 4 2 3 4 شی پرنگو 2 3 4 اکا سلیمو رقم 2 میریم رقم 3 و 4 شی پالانگو رقم 3 و 4 رقم 3 و 4 اکای روما رقم زبران اکای روما اکای سلیم عبدالله گیرتون 3 خوله شی پالانگو 4 نمید اکای روما او شی پالانگو 3 و 4 دوباره خوله 3 و 4 خوله اکای که دایی یوز یک سی کشفا نکنیم که نمیشه مردم و فعال بکنیم اما دانیده کم از زنیده بگونه دانستم این اکای ویا آرمان باقی پول پارتای و اکای من 4 شده درسته پالانگو اکای روما رقم 4 تا دوباره بده اکای روما 3 و 4 دوباره 302 خولی مونده مخدو های 3 سوی بیش نیست بریم اکای روما توی زد برا دهن پاس بروارده اکای روما 3 و 4 تموم بریم اکای روما جون رکتا بکنی شی پالان 3 و 4 دا اکای روما داریم را
اکه رمضان جان خوشان شیفان کی جدا کجا ما اکه رو ما 300 دیگه پارتی شیفان جان 300 دیگه پارتی باقی خود پارتی 300 دیگه او کجا ما بفری شیفانگو 7 یک نشون یک میری 1800 بروش شیرنا اکه رمضان خور بروش خیلی شیفان جان کم نماش در کجا بریم اکه رو ما 34 اکه الهام یک شیفان جان رکته میکنه 500 دیگه اکه سلیمو شیفان 200 دیگه اونا اکه رو ما شیفان 300 دیگه رکته کجا ما اکه رمضان دا او چبره است شیفان دا بازی پرستوی زنده باش اکه گلامی کول باش اکه رو ما جان اوش دیم اوکی اکه بودم اکه یا رقم دا اکه رمضان اول میتون با دا اکه رو ما دا اکه رو میتون با دا اکه رمضان میگن دیم بودم بره مکفون شیفانگو کدوم ازنه 1800 شما 7 3 اوکی 500 3 سو اکه رو ما اوکی گفتم میریم رقم 1 21 2 11 3 20 4 10 5 12 6 11 7 بو 21 21 میدونیم شیر پرنگو 900 روبلی برا شد 900 روبلی برا بریم اکه الهام بیگ همینجا اکه الهام بیگ اکه رو ما نگه چهارمه دور بریم شیر پرنگو برا میدونیم 900 شیر نه برا شد رقمی بو هفته بو رقم 1 این دو یک نشانده انجام بریم اکه رو ما رقمی 4 اکه رمضان دواره 900 ندروی اکه الهام بیگ جوشید اکه الهام بیگ اکه الهام بیگ شیر پرنگو 2 3 5 6 دواره 900 خورد ادام درما برید 10 ادام زید تره شیر پرنگو نداره شیر نه اکو نام تو اکه رو ما درما اکه الهام بیگ جوش اکه الهام بیگ کلمه چما گزینش بریم اکه الهام بیگ ندرما دی اکه بریم هیچ قطعه اکه رو ما ندرما تو اکه رو ما هیچ قطعه درما بدرو یا اکه رقم خود درماگی اکه الهام بیگ نه تقریبا اکه بدرو دواره اون نیست دواره بدرو نیست شیر پرنگو دواره نصبر رقم خولی شیر پرنگو 2 3 6 5 چورا درو واردم او نگیم میدروین شیروی نه میدروین شیر پرنگو میدروین اکه جنو 2 3 5 2 3 6 5 خوله 2 3 6 5 ama kap pırsım olarak durma بریم رقم 4 میکشیم شیرونا رقم 4 میکشیم کس بدا او شود 10300 بریم درش برش میشی گپ تموم رقم 1 نشون داد رقم 4 میکشیم 4 7 1 4 7 1 4 7 1 1 2 3 4 5 6 7 8 9 اکه روما آش نشه پرنجون رقم 4 اکه روما رقم 4 20 رقم 7 10 رقم 1 11 شیر پرنگو بردی رقمی 4 اکه را آش شایم با 20 زد توغری
بره دارشی زنده باشه شیر پلنگو اکا دوانه که دادو سر او میگن شیره نه او میگن خدا مشکلی زنده و سربالا باشه شیره نه اکا رو مانجا او شود اما اکساق شو اکا رمضان همیجا اکا رمضان زنده باشه پلنگو زنده باشی اکای روما رقم 65 مخوله کدومش میگید اکای روما که زنگ داشت تلفنش تگی بود بریم رقم 14 رقم 5 میگید اکای روما رقم 65 کدومش میگید شیرنا اکای رمضان هنجا اکای رمضان 65 تمام 4 مخولیمون 4 خولیمون من دارشید اکای روما همیشه نباشه 65 متر اگر نباشه اکای روما اکای این هومبگ نیست 65 اکجون 2300 بود 500 دوام 1800 میشه 1600 دیگه اکجون دو رقم در بازی بریم اکای فخردین شیرپالان رقمی یک رقمی 3800 شکل 3600 دیگه دونه بریم دارشی شوی جانگال رقمی 7 رقمی 7 اکای رمضان 4 خولیموش اکای رمضان 4 بتون اکای رمضان اکای رمضان 4 تمام بریم شوی جانگال شیرپالان رقمی 7 جدا متون 500 400 دیگه دونه بریم دارشی اکای رمضان رقمی 4 اکجون رقم بکنیم اکای ارماجون دا 8 شب نمیشه شیر پلنجا اکو دا 8 شب نشید نه اکو دا 8 شب بریم دارشی تمام اکای رمضان پارتا بوده دامت شیر پلنگو گپ سلوانت میگیم تمام اکای ارماد اکو دا شیر پلنجا هم اکسان شون شیرونا ماد او میگه شیرونا او میگیم گپ تمام شیر پلنگو گپ تمام حجمو جان کدوز میره دارشی او زیدم شیرونا اکای رمضانی که جوشی شینا اکا پارتا کنیم چانس پارتا ایس اکتوبر میتونیم بوده دوام میتونیم فهم بگیم گپ تموم هم اکسا خیون شی پالانگو پسین دو برو پاجان آمد شنی دو برو پاجان آمد اکتا نویتونی کتی جینا تیجده کنارم پر نویده سانه ها اکای رمضان 600 پارتا 500 دیگاش رقمی انا 14 در 5 میریم رقم 5 22 رقمی 6 10 رقمی 7 10 دام نیست رقم 1 10 چی میشه نمیشه خدا خود رقم 2 21 3 11 4 22 اکجونو بارا بدونیم 300 روبلی هم اکساق شون شروع نار رقم 4 رقم 6 برای کرای 5 تویست 5 شده 6 بریم اکوی برادرو مرحمت شروع نار اکو جواب میتیم پاس میشه که پاس میدهسته شیپارانو بوزی هم دوام میتیم او میگیم که اکای یک ادام بود و ادام چون هیچ کندون نیست اکو افیرا پیش میشه شیپارانگو دودام اکجونو میرسیم اکای سالمو دودام دو برا اکجون جواب شیپارانگو دودام چی اکجون اکای قهرمانجو خوش اکجون
акои барадуру як кисему ани хуле вақта хеле ҷабозӣ неста шерпаланго бо пансаташ басра ҳеҷ якаса хеле бирон хаба ма бихӯрим ухӯи мерем шерпаланго рақам 1 2 3 7 6 соҳибош шумо якаҷон пансаташ басра мерем акаҷоно рақам 1 2 3 7 6 хода шерои нар пастакоши барандонестан ҳеҷ қайёдамошо надорам байни ҳаршу мекашем баша даваресам нахон холи муди вақт ау мегем сем добро пажадат темада акай қаҳрамонҷон то як одам адли хисната дора метунам мерем рақами ду акай салимов дуро варда мерем салимов рақами 2 шерпаланго рақами 1 7 6 3 биге метунам мерем 1 7 6 3 1 7 6 3 шерои нар акай ма рақами 7 мерем рақами 1 3 6 шерои нар 1 3 6 соҳибош акай рома ҳамиҷа ҷавоб шерпаланг акай рома ҷо эфира пеши шерпаланг рафтем 1 3 холимо шерои нар шерои нар рақам 1 3 холимо шерпаланго рақам 1 3 шерпаланго рақам 1 3 холиак 1 3 1 3 шерои нар паста бахудо кабачао баланд кардасан шерпаланго рақам 1 3 холиак шерои нар ҳеҷ кандурман мерем 5 шода 6 мерем 7 2 4 5 1 2 3 4 5 6 мерем дарши акай салимов шерпаланг сад дигар каҷон акай салимов сад рубл дигар каҷон ракета мекунад шернар акай эрмат ракета мекунад шерпаланг акай рома 1300 мекаҷон мерем дарши ако ракета мекунем кадом барои пешнака ӯ рақами 4 зад рақами 4 рақами 4 акай рома зада 2100 рублая мегака акай рома ҳамиҷа акай рома соҳиби рақами 4 мерем акай эрмат мекафонем шер акай эрмат ҳамиҷа акай эрмат ҷавоб метем бикафонем шерпаланго акай эрмат 1000 пафта 100 рубл дига шумо мерем мекафонем акай эрмат омад акай салимов ҳамиҷа акай салимов мекафонем шерпаланго гап тамом ҳоҷибо ҷанг кадост мекафонем рақами 6 6 20 7 20 1 2 то есть 20 4 22 5 21 бу рақами 4 ошам якай рамазоно асани тарафо дидес мерам рақами 5 ау мегем шерпаланго ҳама каса хушон шерои нар ҳама каса хушони мо бо шумо мефахрем мерем дарши акай эрмаҷон шерпаланҷон ана 900 рубл асаду рақам холишам метун бозӣ такадем ма 7 голи габрес мерем рақами 5 6 рақами 5 акаҷон дефиётон кам капе акай салимов ҳамиҷа акай салимов
میره داشتی هزار دوستا آشکار نکردم از اونا اکی روما 1100 اکی فخردین 3400 اکی شاه سس برین گویی وقت فون شد بریم اکی رمضان 500 1700 1600 گرد اونا اکی سلیموف پافتول اکی سلیموف جوامت شیر نه اکی سلیموف شیر پالانجا جوامتیم دستان اکی ارماد رقم درامگیر اکی ارماد اکی ارماد رقم درامگیر شیر پالان سسال یک جون دیگه خود من با دیواره همو وای تو میشه 500 کو اکی ارماد رقم دو خولیا میری اکی ارماد رقم دو 900 و 800 رو دیگه اونا بریم دارشی همه دامون بونی او میگه شیر پالانگو اکی سلیموف جو ما فاصله او بونه شیر بچه جون 30 5 رقم 6 11 میگه 30 نمبر داده رقم 7 21 رقم 1 11 رقم 2 20 رقم 3 10 رقم 4 10 شیر پالانگو بو رقم 5 اوش هم میگه میره رقم 4 او میگه شیر پالانگو همه اقتاق شما شدیم نه همه اقتاق شما دیم او اصلا سلیمی جو دواره داشت 100 رو نمیره تقریبا بود هر بود میگه یه جماعت گفتم خود رو چی گفتم نه خود گفتم رقم این شده دورا چوکا اصلا دل جوابی چیکار کردی سکتم تمام 7 گلی نه داشتی اکی روما 1100 جون کارتازا 1500 گرد اونا اکی فخرجو 3400 که 3200 گرد اونا بریم اکی شوی جنگال 100 گرد اونا اکی رمان رمضان 1500 گرد اونا اکی علما شی بچا 700 روبل دیگه اونا داشت اکی سلیمو داورا میگم که اکی 100 نمیاد کارتا بردم دیگه بعد دیواره جوان رقم دادم رفت اکی جون میره داشت رقمی شهر خود بود چی گفتم رقم شهر دا اوقاتی تو من خود بوده سر رقمی ها اکی فخری خاصی 1200 گردون 12 1 20 6 22 2 ها 3 20 4 11 رقم 5 خاک خنود بو رقم میده اکی ارما جو شوا آخر سلیمی جون جواب پس کنم خاطر چالش کشه پنجم میگم که خود تابورد مسافره بود اون جواب ندادی 100 مینوس دیگه جواب تو که اکی خوب رو یکو کرده دورا خاص صاحب تو خودش هم میشه کردم اکی سلیمی جون اون صاحب که خودش هم میشه نه همون میگیم اکی سلیمی جون صاحب تو خودش هم میشه نه ولی اکی سلیمی جون صبر بکشه پنجم خودش آشه نه اکی صبر میکشه بچا اکی روما 1500 کارت 1300 نمک جون اکی فخری 3000 اکی شوی جنگل 100 اکی رمضان 1400 اکی ارماد 1200 بریم دانشی آی همین تو نمیشه گفتی هفته من گلی کشیدم بگی اون نه همین خیلی میپشونمش همین تا اکمون دیوات همین وقت داخل شو جانگا 3 21 4 20 5
10 6 31 اوشا رقم 7 12 وقت هیچ چه برو بس پونت ساک همین تو نگو تو داشتم کاش 1 22 2 10 وقت یا بر گل که دیم برام بو که مثلا گل نکه شکا بریم رقم 16 اوشا میگم رقم 7 بریم وقت میزی واسه ما کلمه کشو جانگا همین وقت یا بر گل که دیم برام بو که گل نکه شکا اون جاگا بریم دالشی اوشا رقم اکای همبجون نه اصلا پاگا اصلا کشو جانگا جون اکای همبج şey falan اکاجون دوباره گوش برو ما اکاجون دوباره سالو پول نمیاد اکاجون دیگه زنگ زد تلفن نباشه کارت پاس اکاجون رقم 6 کی بود اکای روما اوش چاشه نه بریم رقم 7 اما زمان برای نساروبلا شکاکی جواب ندادی باز تو به رقم وقتو وارش رکبو وارا بوله وارا شد نساروبلا شد یک odam durma بچه‌ها همین این odam تونستی نگو یکم گلی گفتی نکشیدم نگفتی که نکش گلی کشیدم و نفهمم تو حکایت امی تا میگم امی تا میگی بریم اکای روما شیپالان 1300 باشه 1700 دیگه اونا بریم اکای فخردین 10800 اونا شوه اود اونا اکای روما اکای رمضان 1300 اونا اکای ارمان 1100 رو دیگه اونا داشتی اکای الهامه چالیت که کجا با او چابرس اکای الهامه اکای الهامه همو اکما گلی که بود نگفت دیگه گل نکش مثلا گل نمیشه ما وقتی اکم مش نکشیدیم دیم ولی گل نکش هم گل نمیشه شما که خوندم مثلا گل کشیدیمش کارتاش اگه 12 کی برومات دیگه تو باید گل نمیکشی ایسا که اوخی خیلی نمیشه بونه گل نکش رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 هو که رقم 4 12 5 21 6 خود که کنه با خود سهم داره گرفت بور رقمی 21 اینا میگیریم اکوس ساروری برا اکا الهامبرجون خدمت راکت هم که میدونین شیپالانجون بریم اکو بالاش رقمی 1 رقمی 5 یا شده از بریم تموم پولی پاس او شده خودت چی داره خود پولی بریم اکو با اکا میرالی جون شون شیپالان اکای میراجون شون اکاجون سال سازی خوب اکاجون بریم شیپالانگو برا درو مرحمه سویبو رقمو سویبو رقمو او افرا پیش که شیپالانگو او اکای همه جون خود داورت نمیرسی سون اکاجون درو وارد تکو بریم اکای ارمان رقمی 2 اکای ارمان رقمی 2 اکای رمضان رقمی 4 اکای الهامبرگ رقمی 7 بریم اکای الهامبرگ رقمی 7 تو تکاجون اکای فخری رقمی 3 بریم اکای الهامبرجون 200 شکر 400 نمیرسی کارتا کاش جوانده تو اکای اما کسی تو با پارتوکی دیگه وای نکردی تلفن زنگ که شگی بود رقم 6 مون اکای روم رقم 6 رو آورد رقم 6 اکای روم اکای الهامبرجون رقم که شیپالان رقمی 7 اکتا کجونی ما اکای میرالی جون شیپالان جون اکاجون خود رقم خوری نداشت نه صبر که اکاجون میشه نه 72 را داشتو اکای الهامبرج 72 اکا تو گفتی کو 300 روبل به اگه چی گفتی 900 روبل بود بعد برای پاس دیگه گفتم یه داشتی او مگه شروع نه
گرد نیست اکه روما بعدی ها برای رقم هفت اکه الهم اکه الهم بگ در رقم خیلی بعدی برای بزرگ کی نکردیم میریم شی پلنگو رقم یک نشون داره رقم دو میریم او مثلا شیره نه اکه ارما شی پلنگ 900 گرد اکه جون اتو 800 گرد 1100 اکه جون اکه رمضان شی پلنگ 1300 1000 دیگه دون اکه جون اکه الهم بگ جون اکه که شیر نه اکه فخری شی پلنگ 2500 اونا اکه روما شی پلنگ بعدی برای 5400 باشه بچا این درسی اکه الهم بگ همونجا اکه الهم بگ اکه الهم بگ 750 او میشین بریم رقمی اکه الهم بگ جون اومد اکه جون بعدی برای رقم اخت پفتور میگیره اکه جون 5 6 تا میره رقمی 2 کس بزن او شوا رقمی 2 رقمی 2 20 3 اکه گفتون نه دو اکه جون صبر اکه جون ما 20 صبر میشه 4 22 5 20 6 20 7 20 1 21 bu raqami 4 o şaşır falan ama raqam 5 akayro ma paftora akayro ma ku soybo raqami 5 o akayro na çıkma na durmadı akayro akay gap tamam akayro ma cevap şey ne او مگه şey falango hafto akayro homer raqami ha farqidir akayro homer ha farqi şey başa darshi رقم 14 رقم 5 اکه الهمه رقم 7 اکه اکه رو پاپتو بودم ببین دارش او میگه همون دا شما بریم اکه گفتون چی نه اکه نفهمیدم چه پلنجون بریم دارشی اکه رو 1400 شکه جون 1200 دیگه اونا اکه فقط جو 2500 2300 دیگه اونا اکه اشکوچی برومد اکه الهمه نسی اکه الهمه رقمی 7 بریم دارشی اکه رمضان 2800 2700 دیگه اونا 1000 باشه اگه ارما شه باشه 800 باشه نمیمونه 700 روبل دیگه بریم دارشی odamı berud no kham hafta oqa jom akay gab tamam da o hafta da odamı berud da geçiyor bacha hami tu kayna iska da hafta bite bima da trabuk maka jom sabşino to jom to agar dalna teşeri na akay yehomek 600 روبل gel akay gab to çoş mami sabşino to dalna teşeri na nere darsa rakam 5 hama da burd boriş panago 5 11 شاش آخه sabşino da çar benim 21 7 20 1 22 او رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 21 bu رقم یک او شما 23 رقمی 2 رقم یک پیدا 23 رقمی 2 میری همتون بود بوری شیر پرانگو همتون بود بوری همتون موفقیت دیگه موفقیت من درسی او یک که گفتم شبکه واسه صفحه من دولت ما بخونیم چی من درسی همه صفحه شده نمیدونم بخون توتاونه دوستان گونه رقم یک رقم دو میشه نه زیدا و سربالا موشه پلنگو زیدا و سربالا موشه ما باشون فخری بریم اکه رو میشه پلنگ 1000 میمونه اکه فخری 10700 میمونه اکه الهامه شه پلنگ 500 میمونه اکه رمضان 10600 میمونه انا اکه ارما شه 600 رو گلو درسی اکه گفتم هفته کی میگه بگی اوخیا بچه هفته دایی رفتگی ها به بچه بخدی هم مرده کلون باستش که شیر پلنگ هفته دایی رفتگی ده همه اکه ایران بی رقمی 3 12 یعنی باید تیمین بخت 4
10 5 kendimi buraya hem de cümle sanırım ya. رقم 5 30 رقم 6 31 رقم 7 22 رقم 1 21 رقم 2 خاکی خنک ای سیاه شکستانه میوشا بور رقم 6 ای 7 اکه الهومه خطی اوکی ای همه اکه من نمیدونم چی ما اکه الهومه 7 خطی شی پلنجون 7 خطی شی نه او مگن شروع نه او مگن زنده باشه شی پلنگو زنده و سربالا موشین ما با شما میفخریم شروع نه ما با شما میفخریم هم اکسف شما شی پلنگو هم اکسف شما ده میره در همین سبشه بخصوصا فقط میره شهر سر رقم 7 میریم اکه روما میریم اکه روما شی پلنگ 1002 شکجون ما کارتا 1400 مکجون میریم اکه فخردین 2500 مکجون میریم دارشی اکه الهومبک شی پلنگ 400 دیگه دون مکجون اکه انا رمضان 2500 مکجون اکه ارماد 500 دیگه دون میریم دارشی رقم 7 21 رقم 1 11 رقم 2 11 رقم 3 10 رقم 4 12 هم دماغ جنون لا رو کشم رقم 5 10 رقم 6 20 دماغ هم جنون لا رو کشم وقت دو به گروپ ها میره شی پلنگو یعنی تنه که من دانلود دگیم ای شی پلنگ یا دگیم شی نه بریم 21 11 11 10 12 اینا میگه اوه بو رقم 7 او شی پلنگ من رقم 1 اکه فخردین تمام ویدیو دیدی شی پلنگ اکه فخردین ها بود رو okudum burayı. Tamam megim. Gap tamam megim benim gap tamam. رقم 11 رقم یک شی پلنگو توتال باخته دا واسه آخر فرید مود آخر فخردین بچا به رقم 11 رقم نام درک از فرید بوم اونجا گیز فرید ما با جدال نام فخر شی پلنگو اکه رو ما 1200 دیگه دونا که فخردین 2300 دیگه دونا اکه الهومبک شی پلنگ 900 دیگه دونا اکه رمضان شی پلنگ 2400 دیگه دونا اکه ارما 400 دیگه دونا بریم رقم 1 اکه الهومبک تمام ویدیو دیدی رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 11 رقم 6 12 رقم 7 11 شی پلنگو گپ تمام بور رقم کشی بور رقم 20 20 11 همه گیریم 11 همه گیریم شی پلنگو 12 همه گیریم 11 همه گیریم شی پلنگو 300 روبلی برا اکاجونو برا میدونیم 300 روبلی شروع نه برا میدونیم 300 روبلی اکاجونو براش رقمی انا دو رقمی 3 میریم دارشی اکه روم رقم 5 رقم 6 او ما با جانو میفخریم رقم 4 اکه رمضان رقم 4
رقم 7 اکای الهام بیگ رقم 7 اکای فخردین همینجا اکای فخردین بچه دو خاک ویدیو دیگر بجایی بروی اکای فخردین رقم 1 خولی موزای اکای فخردین رقم 1 دیدی اکای فخردین برین دالشی های بلا های بلا استغفرالله خیلی جانو هم پاپولاری کده بخی پاپولارش تویست او اگین همه قسق شده شده نه همه قسق شده این گپ تمام حجو جان کدو سر نه زنده باشه شده نه زنده و سربالان باشه ما با شما میفخر شیپاننگو ما با جانو لاب میفخریم برین دالشی دو سه ورق از شیپاننگو دو نشانه رقم سه برین پا خواهشه تمام گیره میکنه دید او چای دلومه بود رفته بخیات دیگر برین دالشی اکای روما شیپانان 600 رو میگن اونا اکای رمضان شهری نه اکای ما 2400 شد 2100 رو میگن اونا برین دالشی اکای الهام بیگ رقمی 7 اکای مهتاج 600 دیگه اونا اکای فخردین 2000 دیگه اونا اکای پریستای که تو بچه او پرنسس او دختر بعد چیکار میشه رقمی 3 او میگه میره رقمی 3 او سترینکاش که رقمی 4 11 رقمی 5 20 6 20 رقمی 7 شیپان هم اکثر خون شده 22 رقمی 1 22 رقمی 2 برای جزیر که که فرق قرار میتونه بور رقمی 3 اوشا شیپان اگر میگیم 1800 روبل برین دارش رقمی 4 گفت تمام شیپان گفت تمام حاجی بابا جان شد شیپان حاجی بابا بودی رسا روگا ایسا آنها خونی گفت پچاو خطی جانو نیم جانو داما رابنو دیگر رابنو برین دارش ما با اون میفخریم یاد وقتا با نیاجون سایدلی میفخریم که ما با جانو میفخریم هم اکتاق شما دیگه شیپالانگو هم اکتاق شما دیگه گپ تمام شیپالانگو گپ تمام رقمی 3 در رقمی 4 میریم همه دا برد بوری شرینا همه دا برد بوری پیش جایی خواهونه میریم دالشی اکای روما شیپالان میمونه 400 روبل دیگر اکای فخردی شیپالان 1800 3800 3600 دیگر اونا اکای الهامه شیپالان 500 دیگر اکای رمضان 2000 اکای ارما شیپالان 300 روبل دیگر میریم دالشی میریم فخرم بوم وجونو روشن باشه نمخم خونا رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 20 او میگه رقمی 1 20 رقمی 2 22 sobre 3 رقمی 3 شیرنا دا بور رقمی 2 شیپالانگو اکا ارماجون اوش چاشیرنا بریم رقمی 3 او میگه جا بگدیلا میگه بریم دالشی هم اکساق شما شروع نه هم اکساق شما دی تاونه دوست رو گم میگه بریم دالشی اکای فخرینجان 2000 داشتی کارتا از 3600 اونایی بود اکا دو سال دوازی بود انا حالی با کارتا هم میشه که با 3400 میشه 2000 داشتی زاتک میره رقمی 3 ای میری اکای روما 200 دیگر نمونه اکای فخردین 3600 و 3400 دیگر نمونه اکای الهامه 400 دیگر نمونه اکای رمضان 1900 دیگر نمونه اکای ارما 300 و 800 روبل دیگر نمونه میرین دالشی
او لکه فخری چه پول در جام واسه چی سوال کرد رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 22 رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 او 31 شد پران برای بوجازی کردن میری داشت رقم بوسی اکه ایمان یا اسلامی یک میزی بزی میزنی و دمویا شوتشون زنده باشه ها اکه فخری نگفت دیدی بخوی همون ویدیو را میری داشتی همه کساق چون شروع نه همه کساق شما دین ما با شما میفخرین شد پلانگو همین یکم کس در جانون لاو روی کنن جانون لاو ما با تو میفخریم در پیش کار تا ادامه دادن میگیم درسی توبه اکه رمضان جان اکه داخلی چی میکنه افیل کان تا خوب در درسی سعیم خود طرف من صاف شدن دیدم اکه جان یا ما دیدم اکه جان ممکن اکه روما او اب نمونه اکه فخردین 3400 داشت 3200 دیگه نمونه اکه الهام بیجان 400 داشت 300 دیگه نمونه اکه رمضان 1800 دیگه نمونه اکه ایمان 800 داشت 1000 انا 300 دیگه نمونه بله من رقم بوسی رقم 3 21 را سه خورده کنیم که رقم 4 رقم 4 11 رقم 5 5 12 رقم 6 6 11 رقم 7 7 11 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 20 بور رقم 3 و 23 رقم زد 11 12 11 11 بله او شامگه من رقم 4 شد پرنگو اکه رمضان 4 لیچ کنم او شه بله اکه رمضان 4 لیچ کنم پرنگو اکه رمضان پاس کرد اکه رمضان شه پرنگو خوشان شه نر زنده و سلامت باشه اکه جون ما این نر بینم اکه روما جنگواری در کجون شه پرنگو رقم 5 6 پستوی 5 6 پولیش شده نه رقم 5 6 پولیش شد تموم 13 چون بریم 5 اکه رمضان 6 پولیمون 6 تموم اکه رمضان خوشان شد نه اکه فخردینجان 3200 و 3600 اکه الهام بیجان 200 اکه رمضان 4 و 5600 انا اکه علمت 1300 شکر جان 1200 شیر پرنگا رقم 6 مخوری اشاره دار بریم ما با جانان لاو میفخریم همه کسا می‌دونن که ما با جانان لاو میفخریم بریم رقم 4 21 پروسا شرمنده بود شرمنده رقم 5 23 شرمنده بوده رقم 6 11 ایخ شرمنده بودن بود رقم 7 10 رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 بو رقم 5 اوشا همین پریکی کدام بچه خیلی خطی بگرد با هم بچه ازدیوست میکنم فهمی جو خیلی من اصلا جوروش هم او داو خالی کردم که لاوی همه خوشیدیم پریکی خیلی که پوش دارم میگه دیگه نه که با بچه های خیلی تردو شما سنده بین درسی 56 میشه پلنگو رقم 6 خوله همون اکه ایرمان رقم 6 رقم 6 اکه ایرمان مرا بسی گرم نیست اکه جون 56 میشه اکه رمضان جون او شاشه نه او میگیم
اکه فخری رقم یک 3600 او اکه الهامبک 100 دیگر اکه رمضان شیرپران 45 کارتا داد 2000 دیگر اکه ایما رقم 6 بود اکه ایما رقم 6 بود صاحب شو من ادامه میکنم та конечно охи конечно دیگه برای چی میکنم آخی رقم شکر من بگی شیپالانجون جواب میتونم جون صاحب شو داد کردی بریم 6 20 7 بریم رقم 7 اکه ما 1100 شه بچه رقم 7 20 رقم 1 یا رقم ساگه 21 رقم 2 20 شیپالانگو رقم 6 خولیه رقم 3 10 رقم 4 11 رقم 5 22 اولا بکا کیه که جون کی تکا اومدون اسم پرسید رقم برو رقم 5 رقم 6 او اکه گفتم رقم 7 رقم 7 ما دادم درات دادم بیرون اکه الهام بگ دادم گوش کن ما تو همین قمه بچه ما دادم بیرون دادگی تو نویسیسی دادم بیرون دادگی ما تو نویسیسی ای بچه 4 و 5 پس او آدمایی که اصلا در رقم ها چیه دوران در رقمی خیلی بوز میکنن اکا با همون خیلی اوخی خوز دادم بیرون دکی بتونیم رو پس کرد ها ابا بعدش گوش کردم ما اگه گفتم وقتی که آدمای بیرون نیست ما دو کارتا خالی بس ما که آدمای بیرون نمیان اکاجو خونه برای چات زبرکی وقتی برای ما صفحه زمانی سر ما تو روز صفحه تا مخزن کردیم برای تو دایره تسیسی نم جواز اکاجو سوز اکاجو به حدیث قومتی اول ما ختم شیف یا مسلک ختم ادمی کار چه میگم ناسوس شده همو ادمی کلا خطر گاز کانال خطی برای کی میدونه اگر رقم نمیگی جون تابگار میگو بگی میگم پاس بکنی بعد همه گام میزنی میری او خیلی نیست با کاروش داده که در کلاس بعد همه گام زنده کرده یا ایرا پاس کنی یا ایرا بکی دایره یا دایره ایس اکتبر خوشاوی او خیلی اکا بازی گوش اکا تو بازیگری اکا جو بود رو بازی تا بکن میری اکا فخری 3400 داشت 3200 دیگه اونا اکا الهوبک او دمونا اکا رمضان کارتا اکا رمضان دادم اکا رمضان ما اکا اینا رقم شد اکا دیگه نمیدونم اکا جون میری اکا رمضان 4 و 5 اکتا کارتا زد 2400 میمونا اکا ارما شیرپران 1100 داشت 1000 میمونا اکا فخری میگه شما بگی اکا فخری 6 3 رقم خد باز ببین 3200 2900 میمونا اتوی زوفی 3100 رو دیگه میری ما اکا جون او من نمیتونم توضیح ما از این نمیگم هوی میکنم میرم رقم 6 شونا 20 رقم 7 21 رقم 1 21 رقم 2 20 رقم 3 12 رقم 4 21
رقم 5 خاکی خنک شیر پلنگو گپ تمام بور رقم کشید 21 اینم بگیریم 21 همونم اینم بگیریم وارش ده صدرولی درا پاس اکه من پولی پاس میکنه که جون رقم تا بریم دارشی او وارد صدرولی شیر پلنگو وارش ده رقمی 7 رقمی 1 رقمی 4 اکه رمضان رقم 5 اکه فخری رقم 3 اکه رمضان رقم 5 اکه فخری رقم 3 بریم دارشی رقم 2 6 اکه ایمت درا پاس کرده که جون 2 6 شیر پلنگو خولی موند موزه پیری که من پیری من سیکن پارتون میام اصلا میخونم بعد میبرم تمام گاب نیست که جون گاب نیست برای کی خیلی میشه یا رقم دیگهش کنه گیری اکه ایمت درا نمود اکه ایمت او نگیم شیر پلنگو او نگیم زنده و سربلند باشه شیر پلنگو زنده و سربلند باشین نه شیر نه رقم 2 6 خولیمون 2 6 خولیمون تا اونه دوستان رو دونه کنیم بریم دارشی 7 نشون داره رقم 1 میریم 3 4 5 7 3 4 5 3 4 5 7 1 2 3 4 5 6 بریم دارشی او میگه شیر پلنگو او اکا حالا اکا جون هوی کنو شیر بچه هوی کنو میریم اکه رمضان انا اکه رمضان رقم 5 2400 2200 دیگر بریم دارشی اکه فخردین 3100 شکر جون شاشه پاسم تا اینجا پولی 2900 دیگر دونه بریم دارشی او میگه میکفم رقم 1 همه دا بود و شیر پلنگو رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 22 رقم 4 رقم 4 او اکه رمضان او شاشه پلنگ رقم 5 20 رقم 6 20 شیر پلنگو از سالی کارتو دو آدم ببینیم نه سال رو دیگه میشه بچه‌ها اکادمی پیری به برون شیر پلنگو انا اصل خونی میریم اکادمی اصل میخونیم در اکاونت تابتا ما میریم بوزیا دوام بتیم شاش مو خوله بگیم اومدم که کنش نکه فرق جو این بیز بازاره اگر رمضان جو تا اصلا برای زلون بالا برای بیام زنون دو پاس قبلش دو پاس میدم اگر ما بنویس از اون طرف به خود پاس دادیم میریم 45 میره خموش خولی دو شاش مو دیگه بریم دارشی بولشی اکه فخردین رقمی 1 رقمی 3 شیر پلنگ 2900 2700 دو کارت دا بوزی های بریم دارشی اکه رمضان رقمی 4 رقم 5 اکه رمضان رقمی 4 و 5 رقمی 4 و 5 2200 900 3100 میشه 2000 2200 900 3100 2900 دیگر دیمونا بریم دارشی اکه الهام ببینیم زنگ میزنه که بازی کنه رقمی 7 شخصی دو شخص خولیمه حالا که بیایم از سیرکا پارتوین قدامه دعوت کنیم ولی پارتوین و دهم پس دو پارتوین میشه خدون گابون تا خدون او میگیم 10-15 پیری شیر پلنگو نگون شخص میکنه میخدیم اکه رمضان جو منش دعوت ها بخجون پارتو اکه ادان جو شیر پلنگو شما دیما پیری فرستم بخجون او میگیم
بعد پیری چخچق میکنه جنو جواب نیست.
شما شای پلنگو بوجان گذشت تاک هک بین آخر دیل داد خبر بگیر نگیری همون به کمی سیاه طول شگیم تو نموها با طولش میکنه نمیگیره همون به کمی سیاه بگیم وجود طول که اخم کردی بخدای شما دو وجود هیچ چون نیدم خب وجود خدا نگهبان تو خدا درک ما دو که نه من این موشی تهیه میشم خواهم مینوس میکنم روی کنم من خبر روی کنم خب رویش میکنم خب من از اونجا خدا نگهبان آمین آمین وجود خدا خب وجود Акаҷона ахсах шои ширино сем добро пажаловар акай Салимов шои мо акай зам мезанӣ акай Салимов рақами та мегирӣ акай Салимов рақами дира мегирӣ акаҷон акай Салимов ҳо тамом акай Салимов да ахид акаҷон рақами ки ширина акай Салимовҷон рақами ду аброна ахид мерем акай Салимов рақами ду акаҷон рақами ду та додум та мерем акай Бахтиёр ҳамҷа ки Бахтиёр гап нест гавз ман нав сарӯз одамай акай Рамазони шерпаланги мин сози хуб акаҷон шугури худо ака хатиб ба англисӣ ҳаст ё ба русӣ мегум хатиб ба англисӣ гап ё ба русӣ акай Бахтиёрҷон акай Рамазонҷон медонӣ шерпаланҷон дар барои 300 рубля ягон рақам табуддурум ака гап нест гап зда акай Сиёҳҷон хуш омад акай Бахтиёрҷон рақами шаша мегирӣ акай Бахтиёр мере далши акай Бахтиёрҷон рақами шаша мегирӣ акаҷон ҳо акай Бахтиёр рақами шаша ахир 2700 акаҷон 2600 дигар дона шерна ой са биги барада камуш холия боша тамом акай Салимов рақами да яхта шерпаланҷон шаша ресам акай Сиёҳҷ бозия нав сар додум пери карабну анаки бози прасои сарресои шерпаланго ав мегем ҳама аксар хуш омада шерпаланго акай Илҳоми шерпаланг маз даро акаҷон ман перерив кардам о будим гуфтум вақти перерив занг мезанам рақамта пеш мебари ё дар ягон кас гуфтум акаҷон рақами ҳамон ҳафти хидм акаҷон хаба будро бозида биш тамошо ки охир набуро ол чиқалик рақамта мебар бигир меони акаҷон
خواهد زگاه سوی پارت اگر خجوری ما خوب اکا جون قبل نیست بریم اکای فخردین از آن تلفن مونده باردور اکای سلیموف رفت او میبینیم اکا جون میبینیم شیپران جون میبینیم شیرنا حالا اکای سلیموف جون اکای بختیار جون خد همینجا اکای الهام باز به پارتو اکای سلیموف گفت من پارتو اکای رمضان گفت رقم دور اکای فخردین جون تو اکو پارتو یا سیرکا پلیس هم که بعد پیری فر شیپران گو اکای انا سلیموف جون پولی خود پول دام اکا 1000 پارت شیپران 1000 پارت تو افکرمون و با 900 دیگر نونو بافکر 1000 پارت چون 1000 پارت پول آکر اکای الهامه 500 پارت 400 دیگر شمونا بره دالشین اکای می هفته یا پدید اکای الهامه جو پول دام 500 پارت 400 بمونا اکای چخالی کنم دوارا پارا بودر روشون شیپرانگو یا نی گاب نیست اکا جون گاب نیست تمام اکا صبحانه دا که تشیینا اکا جون مثل یا او دو دان رکتا نکنم که سیلکای او دامون دوران افیرون گار شوا بوزیا پیش میبره شیرینا هم اکساق شما شیرینا هم اکساق شما دی گاب نیست اکا جون اوه اکای فخری بچه زنگ اومدن تلفن دیگه داره مونای برداریم خیلی قدی پرنسیسه گاودیسی افتاده خیلی قدی پرنسیسه گاودیسی گده پیزده نه خود روزی هم میگه نخی انا میریم بوزن سر بکن شیپالانگو یا دو دانا پریزا که تو به فیلم گار شا شیرینا یا بودورا بود دارواک شا بود مردم اینترس میشه دا میریم 2 minut پاس هرش میشه شیپالانگو 2 minut پاس تموم گپ تموم نه من نه durmadım که فخری من تو پاس نمیکردم بوزا تا بودن نگیرید میریم بوزا سر میته شیرینا بوزا سر میته او میگین گپ تموم نه کارته از سر بشونم بریم دارشی بوزا نه بوده سن اخیرا پیش ای برمادن خمی شانسه بود هم اکساق شو شیرینا هم اکساق شوالین اکای بختیار جون همینجا باشه او گو اکای الهامجو خاک ما کول کردم انا اکای سلیم دامجا اکای سلیمو اکای رمضان جو خاک بوزی من بودم بگی میره دارشی هم اکساق شو شیرینا هم اکساق شوالین ما بوشو میفهمیم او تموم میریم شیپرانگو بوزی ناو ساکتیم ولی پیری فوداموی ناو خامد رومان علاقم یک تو زبان نسیم کدوم بروی هم میریم علاقم پایم میره شیرینا همه دا بود بوری او اگه شیپرانگو هم اکساق شما دیم می جانگه شیرینا او نگیم всем добро пожаловать на канал Hazretleri Katici. Надеюсь, что это канал вам будет понравился. زنده و شیرینار زنده و سربلند باشیم میریم دارش رقمی 5 نشونه رقمی 5 میریم بازی را گوه ای سار کردیم بازی نوای میریم دارشی اکر فخدین 10700 کاتا بازی اکر رمضان شرپان 10900 کاتا بازی اکر سلیموف رقمی 10900 کاتا بازی اکر بختیار رقمی 6600 کاتا بازی اکر الهام رقمی فقط 400 کاتا بازی میره شیپالانگو هم اکساق شما رقم 5 شما رقم 5 10 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 31 رقمی 2 او میگیم 21 هم اکساق شما شیپالانگو
رقم 3 21 رقم 4 20 شیپالانگو بور رقم 1 اکر او شاوگه میبر رقم 2 او میگه всем добро пожаловать شیپالانگو هم اکساق شون شرینا هم اکساق شما دیم ما با شما میفخر میگه میره شرینا میفخر میره دارشی او مثل شیپالانگو تا بازی میشنیم میریم بوزه دوام شرینا بوزه دوام تا بازی میشنیم زنده و سربلند و شرینا زنده و سربلند باشیم هر کی ما رو یاد کرد از عمرش با خدا علم میریم یا از رقم میده من شرینا زنده و سربلند باشیم او میگیم اکر فخری 3100 اکر رمضان 2700 اکر سلیموف 800 اکر بختیار 2500 اکر الهام 300 میمونه میره داشی فاروق جون او اکر فاروق جون خوشان اکجون رقم 2 اکجون روز رقم خولی است که اوچیت هم رقم ادام زکم ادام بنویسه شه بچه رقم 2 ده رقم 3 21 رقم 4 21 رقم 5 22 رقم 6 20 رقم 7 12 رقم 1 20 شیپالانگو بو رقم 5 اکر او شاگرد رقم 6 هم اکساقشون شرینا всем добро пожаловать всем добро пожаловать на канал عزیزترین کاتیجی هم اکساق او میگه شیپالانگو هم اکساق شما دیم گپ تمام حجبو جان کلوسا نایجون سایدری ما با تو میفخریم نایجون سایدری ما با تو میفخریم داشتید او میگه که بختیار جون او میگه شیدن همانزا رقم 6 میریم زنده باشی شرینا میریم اکر فخری شیپالانگ 2900 اونا اکر رمضان 3100 اونا اکر سلیموف شیپالانگ 700 دیگه اونا اکر بختیار 2400 اونا اکر الهام شیپالانگ 200 اونا میریم دارشی میریم که خونیم رقم 6 رقم 6 31 رقم 7 20 رقم 1 20 رقم 2 11 رقم 3 12 رقم 4 20 رقم 5 30 اکه 31 اونوار او اکه بختیار او شاشه نه 31 برو زد یکا جون میلیون سر شکستی میلیون سر شکست شیپالان میلیون سر شکست میلیون دارشی زنده و شاکر بختیار زنده و شی نکه بختیار ساعت 4 میده 2 میده 2 یا بیدو 12 بیدو یک ده ساعت 7 میگه رقم از زنگ یا ما داشت چه یا داشت زنده و شاکر بختیار جون زنده و شیپالان جون هم اکساق شما ده شرینا هم اکساق شما ده گپ تموم اکر فخردین 2700 اکر رمضان 2900 اکر سلیموف 600 اکر انا بختیار 2400 2900 اونکه جون نریم اکر الهام شیپالان 100 میریم دارشن رقمی او شابالی او نار تومینو 7 10 1 11 2 11 3 او بله 31000 رقم 3 22 اکر رمضان 4 و 5 اختر شیپالان 20 رقم 5 20 رقم 6 21 اکر رمضان جون 4 و 5 اختر شیپالان جون رقمات فراموش شده که جون چسبیدم اون شمس میریم اکر رمضان شیپالان گیما میره دارشی هیچ وقت کافی سه 22 کلا شیپالانگو او شو رقم 3 میگه پرامینا میگه رقمی 4 هم اکسا درو مدن که بازی میکنه شرینا всем добро пожаловать شرینا всем добро пожаловать на канал عزیزترین کاتیجی надеюсь что это канал вам будет понравилось او میگیم هم اکسا شون شرینا هم اکسا شون ما با شما میفخریم شرینا
Акай Даниёлҷон рақами холи Шерпалангиро надорум. Акай кадом Бахтиёрак. И акай Бахтиёри. Мақсад шумо кадом Бахтиёрак гуфтестем? Мерем далши. Берем. Акай Фахриддин 3100, акай Рамазон 2700, акай Салимов 500, акай Бахтиёр 2700, акай Илҳом Шерпаланд ОО. Мерем далши рақами 4. Гина. О, рақами 4. 20 дира 2700 бо рақами 5. 20. рақами 6. 10. 7. 21. рақами 1. 20. рақами 2. 22. рақами 3. 22. Шерпаланго бара медоем шери на 300 рубли бара. Академо бара медоем 300 рубли мерим. Ау мегем. Барадро марҳамат 2-3 бара кардани шуда аз север Шерпаланго. Акой барадро. Соҳибои рақамо бара медоем Шерпаланго. Акай Илҳоме ки бози мабарон акай Илҳоме рақами 7. Мере далши. Акай Фахри рақами 1. акай Рамазон 4 ма будро. Акай Рамазон рақами 4. акай Бахтиёр рақами 6 дорам. Акай Бахтиёр. акай Бахтиёр рақами 6 дорам. Акай Рамазон 5-4 мега. Акай Рамазон рақами 5-4. Мерем. акай Бахтиёр рақам шудро вардай. Акай Назаров Шерпаланд хада рақам дагинес Шерпаланд 100 рубл дала сама дор бигем 100 рубли. Ади шаме си рақаҷон. Рои караги дозма рақам дадам акаҷон. 100 рубл дала сама дори. На бошма ченда рақам чена. Акай Даниёлҷон шоша сова бигем шена ҳам аксам шоша Шерпаланго. Зинда боши шерина. Мерем меҷангем далши. 1800 ошра кадом меза шерина 1800 ошра. Мошалла нест. Тамом акай акмадум до ошра нест шоша. Мерем айсе. Зинда боши Шерпаланго, зинда бош. Мерем. Акай Илҳомбек Шерпаланд рақами 7. Акай 300 не партои каниш акай Илҳомбек. Акай 300 не партои. акай Фахриддин рақами 1. 2800 меон акаҷон. акай Рамазон 2100 меон акаҷон. рақами 6 акай Бахтиёр 2400 дига дуна. мере кадом меза ошав шерина. рақами 3 ҳамада бурд бори ҳамада пешави Шерпаланго. рақами 3 21. рақами 4 20. 5 рақами 5 22. 6 рақами 6 21. 7 10. 1 рақами 1 10. рақами 2 20. бу рақами 5 акай ошамага меман. рақами 6 акай Рамазон ошав шерна. мерем дар Шерпаланго. мерем дарши больше меньше шерина. дарши больше меньше. ау мегем шерина. ау мегем. гап таон Шерпаланго. гап таон издургои суломоначинем. мерем дарши. 15 рақами 6 мерем. ҳама қиса хушон шерина. зинда бош шерина. акай Фахриддин Шерпаланд 2800 2600 дига дуна. акай Рамазон 2100 шакаҷон 3900 меонат акаҷон ана 3700 дига. акай Салимов 400. акай Бахтиёр 2300 меонат акаҷон. акай Илҳом Шерпаланд 400 дига меонат шерина. мен дарши. издургои суломоначинем Шерпаланго. издургои суломо. рақами 6 слова закончится. издургои суломоначинем. рақами 7
22 رقم 1 22 رقم 2 21 رقم 3 10 گرم تکک ماجون رقم 4 10 5 20 22 اکا با 300 روبی برام بدون شیره نب اکا دونو برام بدون شیر پالانگو رقم 7 رقم 1 میره برادرو او گپ تموم ایز درگو سلوان اچنیم اکا فخدین رقم 3 میریم برادرو رقم 2 6 5 4 اکا بختیار اکا رمضان اما نبوشگو اکا رمضان چول مدرون اکا رمضان تبریک چول مدرون اکا بختیار همجا اکا بختیار اکا رمضان 4 5 تا اکا رمضان 4 5 بریم اکا بختیار رقم 6 همه درو وارده سوی برقم بریم اکا سلیم و رقم 10 اینجا اکا سلیم و رقم 10 اینجا نباشه رقم تبریک میرم اکا سلیم و 7 نشون عرق بریم اکا سلیم و مرد سلام علیکم چنده بودید اکای مرد بازی 100 روبله شفاقه بالا شکر بالا 100 روبله هم اکسخ شما اکای سلیم و رقم 2 همینجا اکای سلیم و او دو ماه خالی مونده تشه پلنگو رقم 2 جواب تشه نه اکادونو او سلیم و بسید دادو اکای سلیم و افیل پیش میکنیم شفاقه اکای بختیار افیلات و قفای پیش میکنیم میرین دارشی زنده و شیرین ها میره دارش کدنه میدونه 1800 شوا در از سوی بشدرو واردای سالیم رقمی 2 اکای فخردین 2300 اونا اکای رمضان 3100 یاد اونا جون اکای بختیار 2000 اونا جون اکای سلیمو 400 اونا جون 100 روبل دیگه اونا میریم دارش میشه شده بشه بختی بریم همه بور بوری ختم بزن 1800 رو شاشره رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 که سلیمو 21 رقم 3 اکای فخردین 22 رقم 4 20 رقم 5 12 رقم 6 21 رقم 7 20 شیر پالانگا بور رقم 3 او شانگه به رقم 4 اکای فخردین او شاشره نه او مگه شیره نه او مگه گپ تمام حجبو جان که شیره نه این نه تو میشه پلنگو هم اکثر شما شیره نه بریم دارشی اکای سلیم و 100 روبل دو رکا جون کارتن برم او بمونا افیراتنا پیش کنی شیر پلنگو افیرات پیش کنی خطا پیش نه بلین tamam اکای مردم اکا و شخصی شیر نه اکای شای جنگل از رقم خویان دو شفران بلی باید ای 4 متر واسه کشیدیم 3 توز وایران کنیم اکای رمضان بریم دارشی زنده و سربلند و شیر پلنگو زنده و سربلند و شیر
بریم دارشی اکل فخردین 2300 داشت شیرنا 2300 پلوس 1800 4100 میمونه تقریبا 2300 جمعی 1800 4100 3900 دیگه میمونه اکل رمضان و شیپالان 2900 میمونه اکل سلیم و شیپالان اکل سلیم و قوم شیپالان اکل بختیار و شیپالان 1900 اکل الهام 500 بریم دارشی می کفم رقمی 4 21 5 20 6 11 7 میبینیم تقریبا 10 رقم 1 21 2 11 3 22 و با او شا رقم 3 بگم رقم 4 که فاخر او شوا اکای سالیم چند سو رو 2200 رو که بچه 1200 رو که کجون ماسا کمتر که 1200 سوش میکشه نه اکای سالیم با افرا پیش کلام میشه نه هم اکساق شما شده نه زنده و سربالان باشه شیپالانگو زنده و سربالان باشه میرم رقم 13 با این رقم 4 رای 4 خورده خرید میکنم رقم 6 رقم نمیشه ها بریم 4300 که فخرین اکل رمضان 2700 اکل سلیموف 1250 1100 میمونه جون اکل بختیار 1800 اکل الهام مینوس 600 بریم دارشی اون میگه شیپالانگو رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 21 رقم 1 21 رقم 2 21 ای بچه رقم 3 20 21 اینو میگیریم 200 روبلی برا 3 رقم خوره سویبو رقم خواهد کدوریم میریم سویبو رقم ها بدونیم رقم دمید اکی دمید جا خوشان اکا جا مینا اکی فخریز نخواهی سی بریم لولولولولولو اکی رمضان 45 میریم دارشی کده بزن هزار بلا شما میریم اکی دلیجا شیپاران سوی بشگیری تاک شیرونه 5-6 شد هفت میریم اون میگیم برای به تاب شد بواقع میریم دارشی هم اکساق شما شیرونه هم اکساق شما دیم ما با شما میفخریم شیرونه ما با شما میفخریم گپ تموم سر زنده و سربالان و شیرونه زنده و سربالان و شین ما با شما میفخریم هم اکساق شما شیرونه رقم 6 شد هفت میریم زنده و سربالان و شیرونه میریم دارشی اکل فخری 4100 میمونه اکل رمضان 2300 میمونه میریم دارشی رقمی 7 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 23 رقمی 3 20 4 20 5 21 6 هم اکساق شما ده 11 شیپالانگو بو رقمی 2 شمگه میبر رقمی 3 او مگیم اکل سلیم و 1000 بلو شاشه نه میریم جنگ دارشی پلانگو به جنگیم دارشی گپ تموم شی پلانگو گپ تموم هم اکساق شون شیرونه هم اکساق شماده میریم هم اکساق شون شی پلانگو او مگیم شیرونه او مگیم توتاونه دوستان رو گم نکنه دوستان مهربان رو گم نکنه 2000 رقم سمی اکی سالیم و باش شیرونه
اکای فخری 3900 اکای رمضان 10100 اکای سلیمov 1100 10000 او نونکه جون 1000 زدی اکای بختیار 1700 انا اکای الهام شیپران مینوس 700 بریم دارچی 3 22 4 20 5 22 6 10 7 11 1 10 2 22 صاحبای رقمو برام بدون 300 روبلی شروع نه صاحبای رقمو برام بدون 300 روبلی او میگن شیپانگو بالاش رقم 3 و رقم 5 بریم دالچی اکر فخری نمبر ادین بریم اکر فخری اکر نمبر رقم 7 بریم نمبر رقم 7 اکر سلیم و رقم 2 اکر سلیم و رقم 2 اکر بختیار رقم 6 اکر بختیار رقم 6 چور بالاش بعد شیپانگو اکای عثمان جان خوش آمدید وقت فراموش می‌کنم بگم در چون اکای رمضان همینجا اکای رمضان او میگیم اکای رمضان شیپران همینجا کجون میریم دار شیرینا رقم 4 خالی مونده استای میریم جنگ دار شیرینا هم اکثر شیپرانگو اکای رمضان رقم 4 اکای قهرمان 4 گیریم اکای رمضان شیپران 4 فرمش گیریم میریم دار شیرینا سه نشون دار چون اکای رمضان 4 گیریم شیرینا میریم اکای فخردین 3600 اکای رمضان 1800 رقم 6 اکای بختیار 1400 اکای سلیمov رقم 2 1700 اکای الهامبک 1000 میریم دارچی میروز زنده باشه کدونا زنده باشه او میگه شیپرانگو رقم 4 میکشن چیزی برای 4 خاکی خنک 10 5 21 بعد نیست 6 20 7 21 1 او 22 رقم 2 12 رقم 3 20 شیپرانگو بور رقمی 1 او اکای فخری نمیگیم اکای فخری همون بگیم زنده و سربلند باشه شیپرانگو زنده و سربلند باشه شیرینا میریم دالشی می جنگیم شیپرانگو می جنگیم دالشی او میگیم شیرینا او میگیم گپ تمام میگیم میریم اکای مجاهد جان سلام علیکم شاه شیرنا اکای اکمل همینجا اکای اکمل شیپرانگ همینجا اکا جون اکای اکمل رقم 7 خوله میگیری اکای اکمل رقم 7 مون خولی های میریم دالشی 8 9 گل کشیده میریم اکای فخردین شیپرانگ اکای فخردین 3600 جمع 1800 دیگه 5400 5200 دیگه اکا جون اکای رمضان 1800 1600 دیگه دونا اکای سلیمov 1500 1600 دیگه دونا اکای بختیار 1300 دیگه دونا اکای اکمل رقم 7 اکا جون رقم کنیم اکای اکمل رقم 7 رقم کنیم اکای مجاهد جان اکای داوود شاو شیپرانگ جان داوود شاو بنویسون بگو اکا جون بنویسون شیرینا گاب مثل اکای فخری کتاب میکنم
اکه مجاهجان بگوید آقا چپنه اسمت من اسم شیر نه اکه مجاهجان اکه مدام وقت شیر نه بوزی پراسه ورا نیست شیر پلنگو میریم اکه فخرینو 4000 روش چه اکه فخرین 1200 دیگه دونه شیر نه 1200 دیگه 1200 اکه رمضان 1600 اکه بختیور 1300 اکه سلیم 1600 اکه اکمال اکه اکمال جان اکه که شیر نه همه که سخت شما شیر پلنگو همه که سخت شما دکتر سر طرف اکه اکمال جان نمیده چند سه پارس شیر پلنگو ما بردانش میگه من میرسیم آمده ایستوش میکنم اما اکه اکمال 300 پارس 200 دیگه دونه شیر نه برین دارشی اون میگیم تمام سلام علیکم و رحمت الله تمام اکه اینجا باید اکه مجاهد که شیر چرا رقم ده 20 اینا جواب نیست کنون اکه مودم اکه مجاهد دی مودم اکه الهام نایست اکه جان صبر میکنه میشه اون میگه من شیر نه رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 6 20 هم اکثرشون شیر نه رقم 7 11 رقم 1 22 او شبام رقم 1 میگی میره دارش رقم 2 دیروز برنامه رقم 1 شیر نه او میگیم او شی اکه فخرین او شی اکه فخرین دیننگه گپ چی خالی نیست بودی بره دارشی او هم اکثر شما شیر نه هم اکثر شما دین تا توانه دوستان رو گم نکنه دوستان مهربان رو گم نکنه ایلو رقم 5 9 میزد بله 5 9 میزم من 9 هاوز اختراق میکنه شیر پلنگو یا از رقم دمیرین زنده و سرپلنگ شیر نه زنده و سرپلنگ بریم اکه فخردین 1600 اون جون اکه رمضان 1400 اون اکه سالی خوب شیر پلنگ 1500 اون اکه بختیار شیر پلنگ اکه بختیار 1300 1200 دیگه اون همیشه شک بونا زده اکه اکمال شیر پلنگ 100 رو دیگه 6 7 افشه زده 6 7 افشه رقم 2 این برآمد بالا بوده رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 رقم 5 22 رقم 6 20 رقم 7 11 رقم 1 11 شعرهای در 22 22 گپ تمام لب بگلی جب بگلی لوش سای ورم بدونه 300 روبلی برین دالشی اکوی وارادرو رقم 3 و رقم 5 اکه فرقه اخیزه 1200 و 1600 که مخواهد فرق نینجام بله برین دالشی الو جونک جون 5000 5200 4000 1200 ما کارت 1600 رقم تا دارم دوباره خب بریم اکای هومبرگ جون شیدای کو اکای هومبرگ مثلا تلفن شما برای رقم تا پاس ما جون یا تروی میکشه نه رقم جون می دو بار دوباره روانو کارت نز رقم جون گفتو 20 میشه با نگه که کم اصلا باید کلیسا پاس کنم رقم جون بریم اکای فخری رقم 1 اکای سلیم رقم 2
اکه بختیار رقم 6 اکه رمضان رقم 4 اکه اکمل رقم 7 اکه الهام بک جون های فیا بود خفا کو تماشا کرد کجا میبینی شیر نه وقتی تا بخوای شیر پلنگ جون رقم 3 و 5 و اکه 3 نشون داد چون میبینیم اکه اکمل 6 درو ارگی یا تا جون اکه انا الهام بک جون دو بار داوره درو واردم شیر نه دو بار داوره صدران درو واردم اصلا جوازی پاسو کارتم یک بونا تا تو باند پاس شدی و نداره گفتی مثلا 20 بعد شد اگر بخواد که دو چپره است شیر پلنگ خب و افرا خفو کا کجا میبینی شیر نه افرا خفو کو میبینی در کم صدقه تمام اکای الهام بک دو چپره است بعد یک کدام اکجون اکای الهام بک همون شرکتا که شیر نه در اکجون صدقه میرن در شی رقم 3 نشون اچو می شیر پلنگو اکه اکمل 4 شیر پلنگو همه درومدگی اکه اکمل رقم میخته 4 ای اکه شما دروغ نکنید 4 شوخی داره شیر پلنگ آدم سوی بیشتر شیر نه بریم اکه فخردین 1300 اکه جون اکه سلیمو شیر پلنگ 1200 اکه جون رقم 6 اکه بختیار 1200 دیگه اکه جون اکه رمضان رقم 4 1400 دیگه اکه جون اکه اکمل رکت میکنی اکه جون 200 روبل دیگه میره دارشی بعد 3 آدم اکه شما جون دو چبره است شیر نه اکه الهام بک من نسیم اکه الهام بک با اکه شما رو بنویسیم کد همونجا بشو باز میکنیم اکه الهام بک شیر پلنگ همینجا اکه جون اکه اکمل رکت که شیر نه من چکنم اکه الهام بک جون رکت که شیر پلنگ جون 1000 روبل اکه تو دو چنل سگه اکه جون اوچاتشی نباشم و زنگ بزن همین تلفن تا گم زنگ بزن تلفن شکی بود اکجون پارت شیر پلنگ جون پروز بخلوش که ممکنه است خلاق روی فوتوی خود بگیریم اکه اکمل جون شیر پلنگ جون تیگدی میرم اکه اکمل دو میکفونیم شیر پلنگو رقم 4 میکفونیم اکه اکمل جون کجا شیر اکه اکمل گام نیست اکه الهام بک جون گام نیست میری اکه اکمل کجا شیر اکه اکمل تمام روی کارش میاد رقم 4 200 نمیرسه اکه بیاد میرسه رقم 4 شیر پلنگو 22 رقم 5 رقم 5 دا 20 رقم 6 حکیم اوقشون اکه جون رقم 6 دا رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 12 رقم 3 رقم 3 11 شیر پلنگا بور رقم 4 اکه بهروز او شاگه می رقم 5 او میگن شیر نه من داشتی گل دبول تریزا تریزا ریزا ریزا کاسا کاسه مونوس نه خوشم میجوش بریزا زنده باشه شیر پلنگو زنده و سربلند باشه ما باشمون میفخریم اکه فراد پاسپورت دیگه اکه جون بریم اکه حکیجو دو شبنه است اکه جون اکه دیوار سلام علیکم شو شینا میره درس می جنگیم همون میگیم هم وقت شو شیر پلنگو شیر پلنگو رقم 14 رقم 5 بریم 4 طلبکارش بیسو بوده که 4 خودش سویدوش داد بریم نکاکه شما جو شیر پلنگ اکه فخردین 1100 بریم اکه رمضان
1800 زدی 1100 1900 1700 اون اکا جون من دارش اکای سالیخوف شیپالان 1100 دیگر اون اکا جون اکای بختیور شیپالان 800 دیگر اون اکای اکمال شیپالان انا 500 روی کدی 300 اونگی بود 200 دیگر اون شیپالان پول اونگی همتون دا برد بوری شیرون ها بره و رقمی 5 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 20 او بگه رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 22 او شاید خلاصا او شاید رقمی با 4 میگه میگم رقمی 5 اکای حکیم جون حاضر رقمی خولی شیر پالانجون نیست اگر بگوید او چمن استون نیست شیر پالانگو او شیط اکای مجاهد اکای الهام بگه اکای الهام با اکای الهام بگه با اکای شما وقتی شیر پالانجون صبر میکن شیرین هم شما باز این بوزی هم بزار میشه شیرین ها او اکای شوی جنگل هم بچه کلون اکای شوی جنگل ها بچه کیا ماره کلون نفهم میره دارشی پریسه تخشمادی من اکای فخردین شیرپالان 900 دیگر اونا اکای رمضان 3100 دیگر اونا اکای سلیخوف 1000 دیگر اونا اکای بختیور شیرپالان هنوز هیچ چی دست دادم نکنه 700 دیگر نگم بول کارت نزده اکای اکمال شیرپالان انا 100 روبل دیگر نکنه جو من دارشی اکای شما بچه باز که شیرنار من اکای 5 اکای 5 20 اکای 6 22 اکای 7 20 اکای 1 31 اکای 2 12 اکای 3 30 نمار ده اکای 4 20 بو اکای 1 اوش خود نمیتونه رقم کی بزنم نمیتونم دو خاک مردم ما کلوش دو بخدو ببین او میگین ما کلوش دو نمیتونم شی پارم درگم کنم اما ابی نکام ببین او میگه شی پالانگو او میگین گل لابوله تریزا کس همون نوز کنه خوش میجوش برزا ایو میگه ببین هر جا که سفر داری قربان سرت گردم قربان میونی رقم شش کاسات سیا چی یک نماد دکو بری اکای فخردین 1300 دیگر اونا اکای رمضان 2900 دیگر اونا اکای سالیخوف 900 دیگر اونا اکای بختیور 600 دیگر اونا اکای اکمال 1200 اونا میره رقمی 2 زنده باشه رقم میده اکای سالیخوف او ترینکش کرد رقم 3 11 رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 رقم 7 20 1 12 تریز شیر پالانگو بو رقم 2 شاکه سالی خوب می دارشی او میگه شیرین افسیم دو برو پجال و شیرین افسیم دو برو پجال و پافتور گابر زکاک ماجون رکت کدام که شیرین و کارتا کشیدن میگیرم زنده و سربالان باشه شیر پالانگو زنده و سربالان باشه او میگه شیرین او میگه گپ تموم شیر پالانگو گپ تموم اما دکه او اکای الهام به جون شیر پالانگو زنده و شیرین زنده و شکجون میره دارشی بخدو اکا گفتی اگه اون بزنه که خیلی همون قبول من میبودم شکا بخدو تا 2000 گفتم میبارمود گفتم یک کارتا اکا نمیزنم با نگوی که مقصد نزد پس نکرگم بول می اکای فخردین 1003 بچه 1100 دیگر اونا اکای رمضان 2700 دیگر اونا اکای سالیخوف 1400 دیگر اونا اکای بختیور 500 دیگر اونا اکای اکمال شیرپالان پاسپور بوش رختم کشه اینا بخدو اکای شوی جنگل یا برگه میخواد که بخدو زولوت میکشه اینا بله اکا جون اکای اکمال جون پافتا باشه اکتا میکشه اینا اکای اکمال جون
Акай Акмалҷон куҷо шишаи паланг хондан гирмун. Акай Ҳасан хуш омадӣ. Рақами 3 20. Гоҳим одамое ки гем бозӣ намекунанд ку. мерем. Рақами 4 тирика шуд. Рақами 5 21. Рақами 6 21 7 11 1 21. Акай Ҳасанҷон хуш омадӣ. Рақами холи шерпаланҷон нест 12. бу рақами 4 рост шавад. Акай Ҳасанҷон сабр мекунад давои чабира ресу баъд акай шома хити шер на баъд се одами шерпаланго оз акай муҷоҳида акай Илҳома ба акай Илҳомбекай ба акай шома тамом давои чабира ресу акай Ҳасан. Акай Акмал куҷо шуд. Акай Акмал шерпаланг 14.5 млн шерина ҳам акса хуш омадед. Акай Ҳакимов шерпаланҷон рақами холила шербача агар бугӯ давои чабира ресу шер на рақами 14 рақами 5 мерем. тамом 500 рӯи кардам шуд ҳам мерем. Акай Фахриддин 900 дигар намуна. Акай Рамазон шерпаланг 3100 дигар намуна. Акай Солихов шерпаланг 1300 дигар намуна. Акай Бахтиёр як бона зери рақами 400 намуна. Акай Акмал 500 похӯши 400 дигар намуна акаҷон. Омад акай 400 дигар карта 12 мерем дарша рақами 5. Ау мегем рақами 5 20. рақами 6 20. рақами 7 шерина 20. ҳам аксар хуш шерпаланго рақами 1 22. рақами 2 20. рақами 3 31. рақами 4 22. бу рақами сакама карта алиш мен шерпаланго латаш дагад шуридаш натонистам шерина карта шуда натонистам мерем. мерем дарши ҳам акса хуш омадед. тамом акай Ҳаким намесм шерпаланг мегем шерпаланго ҳам аксар хуш шерпаланго ҳам аксар хуш омадед. зинда боши шерпаланго зиндаву сарбаланд боши. карта айдинангина буд дигар даста ба худо лата шуд. мерем меҷангем шероида меҷангем. мерем 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21. ҳам аксар хуш шерпаланго гуфтӣ бачаҳо мо бо ҷонони лав мефахрем. ҷонони лав ба пеш корт идомате корт кори беҳтарин мегем. мерем дарши корт кори беҳтарин ай корт метои миллионер шавӣ бар падари даҳман. мерем ау мегем шерпаланго ау мегем акай шума баша одам як бор меган охакаҷон. мерем дарши ҳам аксар хуш шерина дигар картао паниго бо овоз метада дидим шад акай шома даги бурама. мерем рақами 3 зада рақами 4 мерем. ау бо картаи нав чухела охи вообще дигар да кайф мекунӣ кашиданша вақт худам истироҳат мекунӣ. мерем акай Фахриддин шерпаланг 1300 дигар намуна. акай Рамазон 2900 дигар намуна. акай Солихов 1200 намуна. акай Бахтиёр 300 намуна. акай Акмал 300 дигар намуна. мерем рақами 4 рақами 4 11. рақами 5 11. рақами 6 20 7 21 1
22 2 31 او 3 30 بور رقم 2 او شاکم میگم رقم 3 او میگه شیپالانگو او میگه اکای حسن جان 400 روبل شیپالانگ اومدگه دو چندسگیم بعد اکای شما خیلی شی نه نه سگیم اکای سلیم و او میگم نه ببین کامل جارشی زنده و سربلند و خانه آباد باشه شیپالانگو زنده و سربلند و خانه آباد باشین ما با شما میفخریم اکای همینجا خوشم اکا جان لا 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 میگه میریم اکای همینجا چون اکا بازی هم موندی برو ولی رفتی شیپالانگ جان با اما رقم دیگه خودش بگیرم قبل نیست میریم اول آدمای برن رخشای فکر مرجون اکای فخردین 1200 1300 دیگه 1300 داشتی اکای رمضان 2700 اکای سولیخو 1700 اکای بختیار شیپالان 200 اکای اکمال شیپالان 200 میریم دالشی استقوا استقوا کوردشون ناخون استقوا استقوا میریم رقم 3 رقم 3 20 اکای همینجا من نفهمیدم دیگه بتر رقم 4 20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 21 رقم 1 11 رقم 2 10 شیپالانگو 21 21 21 اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم اکو بارم بدون 300 روبل چی شد اکای مجاهد جان یکی اوچت ختی رقم خورش اکا نراز خولی میشه شیپالانگو نباشی اوچت تمتون با میگه کی دودی وانش برای شیپالانگو وانش رقمی 3 6 7 فهم رقم جان اکای سولی خو رقم سلیم رقم 2 تمام اکادیا بعد اکای شما خود میریم اکای بعد اکای حسن و اکای حسن اکای امین میریم دارشی اکای رمضان 4 و 5 اکای فخری خواهد پلوبه اخم اکای میگیروخی اکای فخری همجا اکای فخری میریم اکای فخری همجا اکای فخری سه نشون رو چون میریم او میگیم گپ تمام نباشد اکای مجاهد میتونه اگر اکای فخری نباشه اکای مجاهد اکای میتونه اکای فخری همجا اکای هم اکسا شون شیری نه سیم دوگرو پجان لواد او میگه شیری نه او میگه گپ تمام شیری فلانو گپ تمام حاجبو جان حاجبو جان نوشی اکای شما خطی ویدیو رو کردید در گروه ها بره دارشی اکای شما ویدیو دهیل شما تا توانه دوستان رو گم نکنه دوستان مهربان رو گم نکنه شیرپناهگو در جهان به دوست بودن تا مشکل است مشکل آسان کنید و کسان رو گم نکنید سه نشان رو چون برید اکای شما را دیدم اکای مجاهد جان در همینجا اکای مجاهد بره دارشی اکای مجاهد همینجا باشید رقم یک کمیت مکن جان رقم که شیرپناه رقم 2 اکای سلیمو 1700 اونا اکای رمضان شیرپلان 2700 2300 دیگه اونا اکای فخر خروج شد اکای مجاهد جان رقم که شیرپلان 200 رو رقم یک اخذ اکای مجاهد رقم یک اکجان رقم که شیر نه اکای هم که بوزه دوام است شیرپلان جان هم تو دا برد بوری او میگه اکام پارتا میکنیم بله شیرپلان جانو خروج شد ما با جانان چیکار میکنیم ما با جانان میفخریم جانان لب پریود تیپ سرده پریود اکای مجاهد آمد 100 روبل دست من اخجام میدی برای 200 روبل بود او میگه من 1200 روبل او شاک کدو میزنه رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7
11 رقم 1 رقم 1 11 رقم 2 20 رقم 3 10 شیر پلنگو بو رقم 5 و 21 زد 11 11 11 20 10 اوش رقم 5 رقم 6 او جا بگردیلو او میگه شیر پلنگو گفت همون اکای شما جون بچه ها هم اکساق شما شروع هم اکساق شما دین بوم بفخرین بود جنون لاو نه سنت اکای حسن رقم پاش یگیت اکای شما نکا باشه هم مومنه که رقم بده اکای میلیون از تگی میشه فلان هم اکساق شما شروع نه زنده و سربالان و شپلانگو زنده و سربالان موشین برین درس بولش میگه میگردیم 15 میشه نه 1200 اوشا اکای رمضان ها برین درسی اکای فخردین نه سر دیگر دونه اکای رمضان 2342 انا کارتا 2500 2000 انا 300 اونا اکای سولی خوب 1400 اکای بختیار جون 100 بیام اکای بختیار یک بونا زد اکای اکمال 100 دیگه از اونا این روز چش حرف ده شاش بیر اکای بختیار شیفالانگی مو رقم 6 20 شیخ ها بولویی رقم 7 21 رقم 1 21 رقم 2 ایمان بالا جون رقم 2 20 اکای رمضان جون 2300 شکرون 3300 مکه جون و 3300 مکه جون اکای رمضان 2300 داشتی 1200 زد جون بله رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 رقم 5 اگه بود 1200 شکرون 1200 3500 بشید دو کارتا میوز کردن 3300 میشه پلنگو درش 21 اینم میگیریم 20 هم میگیریم 20 هم میگیریم 11 میگیریم میشه پلنگو 300 روبلی برا جون شروع میریم وارش رقمی 7 رقمی 1 اکوی بانادرو ها وارا تمام اکوی مجوشی میتون تاکا جون سویبو رقمو سالمو رقم 2 به داشتی اما چمون اکای رمضان 4 و 5 اکای بختور اخی 100 دوبل مونگه شی پلنجون 100 دوبل یک گو بخو کارتا نزد به داشتی و گرد اکای مجوی بتون اکای بختور جو رقم تابو دور مکنه نه پس اکای رمضان 4 و 5 اکای مجوی رقمی 6 نریم 6 اکای مجوی نیست امین دار سه خولی باشد اکای امین توش برای که اکای من برادم گیرم میریم اکای فخری نیست اکای امین متوبه رقم 3 اکای امین جون یک شیپانجا و بریم اکای جون اکای شاشیر نده اکای صدقه میریم اگر سوی بیشتر باشه داخل میتونست اگه اکای سلیم اوخه اکای داوش شده بوده برای شیپانگو رقم میدوده بوده اگه تشیر نه 7 نشون و یک میریم او میگیم اکای شما 4 سوی بگیرید اگر 4 و 5 سوی بگیرید اگر اکای مجاهید 200 دیگر اکتا میکنیم اکای امین جون 300 رو روی بکشید نه او میگیم تمام اکای مجاهد روی که بشه میشه پنجاه روی که بشه میشه نه بره دالشی
رقم 7 رقم نشانه رقم 1 میریم. هم در بود گل شیپالانگو زنده و سربلند و خانومال و شکری نه میریم. اکای مجاب نوار تمام اگر اکای سلیم اومده میریم. اکای سلیم او دو سه اخیر شه بچا نه انا 800 دیگه اونا بره دارشی. اکای رمضان 4 5 3300 2700 دیگه اونا کجا پراوینا اکای مجاهد او میشه اکای تمام دو رفت اکای اکمال اکای سلیم او اکای نشگی بود. اکای سلیم او جواب ترقم سر میگیری اگر نگید اکای اکمال به توشا اوخه اکای خلیت هو اکای اکمال جون خلیت شیپالانجو اکول او چلا شیرنا خلی نیست ترش کنه میریم. رقم 1 اکای سلیم او دو رقم دور 800 گل اونجا چند میگه او 800 روز گل رقم 4 رقم 1 کمه چین کس بده او شاه 1800 رقم 1 اصلا دیگه ساموزیا دا نه او اکا دیگه رقم خلی سوکی رقم 2 یا اگه رقم خلی اکا جون رقم 2 22 3 20 4 21 5 20 6 اکای 7 خوشا شپالان 20 7 او میلیون 22 اشکال او شواکای اکمال اکای اکمال او شاشیده اکای 7 خوشا دی اکای 7 خوشا شپالان اکای امیلیون شیرینار گفتم بیا کدوم پولا پاس ندم اصلا ایست همیجده من دروی بوزی من نوشکا میلیون اومد رو در اشکال اکای مجاهد ها 6 دوازی پرسه بوزی دورا خولی شد اخیر بتموش هبا دهنی کن معلوم بشه اکای مجاهد جون بعد دهنی کن معلوم بشه وا نارد اکای افتو نارد بینم رقم 1 زد ای هفته رقم 1 میریم. اکای اکمال او شاشیرنار میره دارشی. اکای فخردین 700 دیگر اونا اکای رمضان 2500 دیگر اکای سولیخو 600 دیگر اکای بختیار او اکای اکمال 100 کارتا زا شپالان 1800 اونا نابا سه چور کس اکاجو هم اشته سنو خاکه افتو اول اکاجو ادامو برنه بودم داخل اکاک ماجو میتونم میره رقم میاد ادامو خیلی شو شد اکاجو یا رقم دو شپالانگو بازی که مثلا فکر ادامو دیگه 700 خیلی ولی 100 جون من گفتم که ادامه برونه رقمتون با درونو دا رقم 1 20 قبلش رقم 2 11 رقم 3 22 رقم 4 او 11 رقم 5 20 رقم 6 20 رقم 1 20 بول رقم 2 ای رقم 3 تا شامل رقم 4 او میگه شیپالانگو او میگه پس اکای مجاهد همیشه اکجون هم اکساکشون شده در زنده و سربلان باشیم به جنگیم دلشیم به جنگیم اکای مجاهد جون همیشه اکای مجاهد او اکای بختیار جون خوشم شده در زنده و سربلان باشه اکجون اکای مجاهد رقم میشه شمگیر اکجون بره دلشی او میگیم زنده و سربلان باشه شده نه اکای مجاهد جون رقم میشه شمگیر اکجون اکای بختیار جون خوشم شده بختیار دست لافشه نمیاد دکتر مدرگا مونازا اکای حسن جان صبر میکنه ولی دو آدم دیگه خیلی شیپالان جون اکای فخردین کارتا زد اکای جون 1100 دیگه صبر میکنه میشه 100 دیگه اونا که رمضان شیپالان 2300 دیگه اونا اکای سولی خوب شیپالان 700 شیرا 600 رو دیگه اونا اکای بختیار شما اکای جون من اکای اکمال 1800 1700 دیگه اونا میریم اکای مجاهد رقم میشه شرکت میکنیم
اکه مجاهد رقم 6 شیپان اکه بوزا دوام تیم اکه مجاهد 300 پاوی 200 دیگه نمونه میریم همه دا رقم تو دوام میدونم دیگه اکه مجاهد خط زدیم اکه الهام بکن اکه شما باشه اکه حسن اکه امین میریم داشی اول ادامه خونو 26 تا شیپالانگو صبر میکنیم خالیش رسا شیرنا با بزور عوض میشیم بله شیپالانگو رقم 4 او میگیم 20 هم اکساق شما شیپالانگو رقم 5 10 رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 رقم 2 11 رقم 3 شیرنا رقم 3 11 شیپالانگو بور خیشگون بیشتر داریم اینجا 20 10 همه گیریم 11 همه گیریم 20 همونیم 20 همونیم 11 همه گیریم این همه گیریم شیپالانگو سس دو صدروی برا او میگیم یکی حسن جون صبر میکنیم در اکادون صدقه میشه شیروی نه صبر میکنیم موضوع خولی میشه بیزو هم موضوع میشیم وارش رقم 4 7 1 میریم دالشی اکی مجاهد رقم 6 اکی سلیم رقم 2 میره شیپالانگو سویگو 35 سویگو 35 اکی رمضان اینجا اکی رمضان اکی رمضان رقم 5 میریم رقم 3 اکی فخردین اوجه اکی فخردین رقم 3 او هم اکساق شون شوی نار اکی حسن همجه اکی حسن زینجا و چون شون رقم ایمون اکی شما گفته رقم 3 اکی شما رقم 3 رقم تا میکنیم بره دارشی اما گفتو اکی شما رقم 3 هم بگم تو پیش اخیر اکادون ادام نویز سه خولی بود گفتون دواره بود که پیش اخیر اکادون ادام نویز شید نه اکی شما دیتان رو رقم که شید نه اکی حسن جان بخیر 4 سال و پارتایی در دست هست شید نه ای تینکو اینو میخوام مگر بود 926 نه پارتی بود اکی کی برا 929 ایمو برید اکی مجاهد رقم 6 او باشه اکی جان اکی سلیمو 400 دیگر اون اکی جان اکی رمضان 2100 اون اکی جان اکی شما رقم 2 رقم 3 تو اکی جان رقم میکنیم اکی شما پوشون او بشیم یا 3 4 5 6 میره شیپالانگو همه دا بولی همه دا پیش روی میریم دارسیل رقم 5 اکی شما آمد اکی جان اکی شما آمد میکفون شروع نار میکفون اکی شما آمد اکی جان اکی شما 5 3 تکروز 6 22 7 22 1 او 21 رقم 2 او 10 رقم 3 او 10 رقم 4 21 شیپالانگو گپ تام حجو جان کاسه بول رقم 3 5 توی او شانگه می رقم 6 او میگیم اکادون او پا بوده شیپالانگو میفیل کو کایده شیری نه او میگیم 6 پاکو تمام اکا جوجو رقم که شیری نه شو کایده بله دارشی او هم اکساق شده اکای رمضان جو او شاشی نه اکای رمضان او شو بله دارشی گلا دا او تا کنه کفون کفون تا کنه شیری نه گلا دا او تا کنه کفون کفون سر کلیم
اکای سلیم اون میگه زنده و اکادون کانک آواز میگه شروع اکام یک لایکی بزنید شیپالانگو و یک لایکی بزنید شروع 5006 میریم هم ماده او شما پابرس هم لایک به پول اکادونی ما یا لایکی زیر میکنیم بریم داشتید اکای فخردین شیپالان 1300 شکجون نه سه دیگه اونا اکای رمزون 2100 شکجون کارتات زد 1200 شکجون ما اونا تا 3300 3100 دیگه مخجون اکای رمزون 3200 دیگه اکای سولی مسلیمو 300 روبل دیگه اکای بختیور اکای انستا کجومو اکای اکمال 1600 دیگه اکای مجاهد رفتن کشینا نارد اکای هوبه اکای مجاهد پول پافته 300 روبل 200 روبل دیگه شونا اکای هوبه جوز میسین یک ادامه درو ورده یا اکای دیگه اکای هومه نموشه با نواد اختا کجون و اکای هوبه کار صبر بکنید و شما میدونید همین بازم بزار میشین رقمی 6 میمون رقمی 6 ساکه 3 اکه فخردین رقمی 6 20 3 اکه فخردین شپالانگو رقمی 7 22 رقمی 1 12 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 او 11 شیپالانگو بو رقمی 7 او شما میگم رقمی 1 گپ تموم شیپالانگو حجبو جان کدو شیری نه حجبو جان کدو میریم در زنده و سربالان و شیپالانگو همتون می نادوش می کانال آباد میکنه بازی میکنید او شبکه اکمالاجه او شوا اکه اوکی رقمی 7 اکه الهوبک بزنید اکه الهوبک رقمی 7 تمام زدار زنده و سربالان و شیری نه زنده و سربالان باشین ما با شما میفخریم شیری نه ما با شما میفخریم هم روحان هم جسمان ها او شوا شیری نه میرین دالشی اکه فخردین شیپالان 900 شکجون ما 700 دیگه اونا اکه رمزون 2900 دیگه اونا کجون اکه سولی خوب شیپالان 200 دیگه اونا اکه بختی و رقمش اکه اکمال جون 1400 دیگه اونا کجون توی 1400 گفتی 2100 دیگه 2100 دیگه اونا کجون اکه مجاهد شیپالان میمونه تا 100 روبل دیگه میری اکه اکمال جون خطا 2100 دیگه کجون میبخشید میره رقم 1 10 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 5 او 3 تمام او 2 کالون رقم 6 11 رقم 7 12 اکای الهومبک دو پاس اکای شما بچه باس که بچه کالون بخت دو هم میگم دموخی اکای الهومبک اکای شما جون بخت نمیوز اکای چی فکر میکنم اکای فرض اکای 700 دو شریدن روز کارتا دارم 500 بود اکای الهومبک خولیش ما خدمت میگم تو اکای ما صبر میگم خولیش دیگه نه شرینا خولیش ما خدمت میگم اکای شما یا بچه کالون نکو در اکای صفقه اکای ما بریم دارشی اکای فهمی کجوشی برام مالو دانه اسمم بودی فرض بود بودم در بالا رقم تو واپس ندارم او میگیم هم اکثر شما دین زنده باشه شرینا زنده و سربالان باشین 5000 رقم 6 میرین نغمانی نداد بله شیپالانگو نغمانی نداد ما هم اکثر میگیم که جنون با پیش تموم شیپالانگو بنویسن جنون با پیش اکه الهومبک دیدی اخیان جنونا اکه فخری 500 دیگر اکه فخری بله چی جنون بود بریم اکه رمزون 2900 شکجون 3300 دیگر رو کارتا زد اکه سولی خوب 100 روبل دیگر رو نکجون اکه با انا اکبر شیپالانگ 2100 شکجون میمون 2000 او اکه مجاهد شیپالان او میمونه بریم داش رقمی 6 رقمی 6 11 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2
او جنون نه که جنون خانه که جنون برای گویدن شرخم سه ده جنون خلایی که اکه فقط خواهم شرخم چور ده رقم 5 23 شه پلنگو بور بور رقم 2 شا چون چه خالی گام رسید باین وارد کنم به داشتی اقرار نکنید شه پلنگو اقرار نده جنون برای اقرار کنی نیست جنون فقط برای میمونی تمام او خودش میاد چوکن شه پلنگو همون دکتر به گناه او جنس لطیفه او هم موسیقی به گناه چون شما هست میگم حیران او شما شش پختور قبل شش پختور اکی سلیم او میگیم اکی مجاهدون را خطر کشید نه هم اکسخ شما او اکی حسنجو او میگیم اکی حسنجو او میگیم سیاره بیاخت نشم اکی امیجون کی نمیشه پلنجون من دارچی او میگیم یعنی اکی امیجون مفکر بالای چی جنوم دیگه وقتیدا همین کار جنوم دیگه سربایو شده میریم اکی فاخری گاب باین خمو 300 دیگه اونا اکی رمضان 3300 3100 دیگه اونا اکی سولی خوب 100 کارتا 600 دیگه اونا اکی اکمال 1900 دیگه اونا اکی مجوهی 350 200 روبل دیگه اونا میریم دارچی کیرا بلوک نو بچا اکی محمد کجا اومد میریم دارچی فلانگو اکی محمد شو کجا رقم 3 21 رقم 4 10 رقم 5 12 رقم 6 10 اکی عبدالملک به جنگیم 20 سلام علیکم خوش آمد اکا جان رقم 1 22 رقم 2 10 شه پلنگو گپ تمام بود رقم 1 شد پراوینا اکی عبدالملک سلام علیکم اکا منسوب اکی عبدالملک اکی فخری او میگیم هم اکسخ شون شروع نه زنده باش شه پلنگو رقم 1 زد بعد چند مدت تو بریم درشی توغره هم مثلا شه پلنگو های باین مردگاه شخصا خریده توغره اکا همین جون سر کنید شه نه جنجال نده تموم گپ تموم شه پلنگو از گپ جنون سر نمیکنه دیگه گپ جنون مرد گپ جنون مرد از نمیجون سایدالی سر میکنه نمیجون سایدالی به پیش بگیم بریم درشی اکه فخردین 700 و 300 شکر جون اکه رمضان 2900 دیگه دونا که جون بریم اکه سولی خوب 500 دیگه دونا اکه اکمال 1800 دیگه دونا اکه مجاهد 100 روبل دیگه دونا بریم درشی او میگم رقم 2 رقم 2 او شوا 3 تا موی خفا دو 3 10 رومده بدون رقم 3 33 انا ها رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 رقم 1 31 بور رقم 2 او شامه و رقم 3 اکه امیلیون با تو مرده گام جنو او گفای که حسن نگفته تبو تو خفا نشه مرسد تو فلش کموی تو دیدی کاری همامو با تاریخ کنیسه بگه کار تایده اساسی جنو ما پیش او میگه اکه همه شوته کلانتان ده سوخی شوته رسید بیا برای نمیشه وافی زنده باشه نه زنده باشین ما با شما فخر شه پلنگو جانون لایک کم قف او میگیم بریم اکه فخردین او هم کسا او میگیم اکه فخردین 500 دیگه دونا اکه رمضان 2700 دیگه دونا اکه سلیمو 500 و شکجون 1000 دیگه دونا اکه اکمال شه پلنگ 1700 دیگه دونا اکه مجاهد شه پلنگ او میمونا میره درش رقمی 3 او میگیم بارم خیلی چدیا کارش ابرا رقم 3 10 رقم 4 12 رقم 5 10 6 11 7 11
رقم 1 10 رقم 2 21 10 11 10 11 بو رقم 2 شامه و رقم با همون سی اکای سلیم و شواشی فلان او شواشی نه بره دالشی این واره بالو زره کو او مگه اکای مجوی شش چوکا کجون شش هم 21 نبود بچو هفتور تمام اکای مجوی جون گابره تو توش 21 چی بره دالشی بره دالشی او جانم با پیش زنده باشه شعر نه هم مقصد شما شیپالانگو اکای فخردین شیپالان 300 روبل گد اونا اکای رمضان اکای با اکمال 600 گد اونا اکای تمام اکای مجو اکمال اکای رمضان جای دوبلی شکلی اکای اکمال چینه اکجون بریم اکای مجوی شیپالان 300 گد اونا میره دارشی اکای اکمال چینه شیپالان میره دارشی رقمی 3 رقمی 3 10 دوباره رقمی 4 21 5 20 6 23 اکای امین از رقم وابشه خونش کشه چه رقمی هاف او میلیون شش به تاوش کردم واسه دا رقم 1 صبر میکنم اکادون میشه 11 رقم 2 دا بو رقم هاف اکای امیجو بخدا خونه هوز اکای الهام اکای الهام بکه اکای شما اکای حسن بخت اکجون می دارشی او مگه شوی نه هم اکثر خونشه پانا او شاکه اکمان زنده باشه شوی نه هم اکثر خونشه پلنگو هم اکثر شما دیم اکای امیجون جون سلام علیکم اکجون من در اکان سنتا اکمان نوخم خود درون سیاه باشه اکجون اینا من علی خوغاز خونده اکجون اکای مجاهد بدون وارد دوش اکای الهام بکه اکای شما اکای حسن اکای امیجون اکای عبدالملک میریم رقمی هاست رقمی یک میریم من پرو سطح نمیم اکجون دوارق من نیست شیروی نه او پیش رقم خودم بود اکجون یک پاس اکای فخری شیپانان 100 رو بگرد اونا اکای رمضان 2300 دیگه اونا اکای سالیخو 1400 اونا اکای اکمال شیپانان 1600 شکجون 2100 دیگه اونا اکای مجاهد 100 دیگه اونا اکای حسن رقم خونش شیپانانگو خوری نشه شی نه او شوخی داره سوی بی رقم اکای خوریش هم وقتی با او شبه تو شیپانانگو در اکون سالتا رقم 1 او میگیم 10 رقم 2 20 3 10 4 21 5 20 6 22 7 23 او شش اگه خود نمیتونم دیگه بزنم او میگه دست شش وابشه نیست دست شش وابشه نیست دکه مجوجون دست از گرفتگی اکجون اینه درشی نه درشی او میگه شیفالانگو او میگه گپ تمام میگه میشه اینا میگه گپ تمام از درگوز که ما نچنیم این درگوز که ما نچنیم او زنده و سربالم و شیرنا بله درشی گپ بزن که از همه اوچت نما سرم بزن جون میره من رقمی چند 7 رقم 1 اکای جوخه شما شیپالان حوز شیپالان بو اکای جوخه اکای دنیا تویز اگر همون دام ببینیم چطور نه ببینم دای بریم اکای فخردین شیپالان اکای فخردین جا که فخردین
بریم. اکای رمضان شیپالان 10300 10300 رو دیگه اونم بریم دارشی. اکای سالی خوب 1300 گرم اکجون. اکای فخجون حد رقم 500 گرم 100 گرم اکجون اکتا میکنی. اکای سالی خوب 1300 اکای اکمال شیپالان 10100 اکجون 2600 رو دیگه. اکای مجاهد آقا میشیم. بریم دارشی. اوکی بریم. اکم یک 20 2 20 3 هم اکساخ شده 22 4 20 5 20 6 او خاص شگیری سه تکرار 7 10 بور رقم 6 او شما گیرین رقم 7 اکا میلیون چند تا زمان شه فلان جون بریم دارشی محمد اکای محمد صاحب بود دفعه شوشا صاحب بود که اوچا اکای امین پول دفعه خجون نریم اکای صاحب بود که اوچا تا شه فلان جون گلاونی به اوچا بلی شخص دادن جواب نیست اکای الهام بک همینجا اکای الهام بک همینجا اکای فخجو خوشه نانک ایسا پوزیان جواب نیست بریم اکای الهام بک همینجا اکای الهام بک التماس یا رقم بگی در رقم صفحه التماس یا یک یا سه در رقم صفحه التماس یا رقم بگیره ادامه بریم دام کنیم یک یا سه بریم دارشی سه تمام اکای الهام نیست اکای الهام خولی اکای الهام خولی نباشه اکای شما همینجا اکای شما میریم اکای الهام بک رقم 3 اکا جان رقم کشه نار من دارشی اکای رمضان رقم 4 رقم 5 اکا جان 2100 1900 دیگه اون کارتی چیز اینجا شاشون میریم اول اکای اکمال جان شیپالا همون ادامه برید البته اکا جان صبر میکنه نباشه داخل تکخونا گابرز اکا جان میریم اکای سولی خوب رقم 2 اکا جان صبر میکنیم اکای شما نیست اکای امین جان دیلدار فهمیده اکا جان اکای سولی خوب 1300 اکا جان 1200 دیگه اونا اکای سی سالی مفتویش میریم دارشی اکا نمیگیرم اوفیس تموم اکای امین جان رقم یک بتون تا اکا جان میریم دارشی اکای اکمال رقمی 7 2600 2500 گرم اکا جان صبر میکنیم اکای مجاهد رقمی 6 آبی کارتا 500 گرم اکا جان میریم دارشی اکای امین جان رقم 1 2500 1900 گرم اکا جان میریم دارشی یا با رقم اکای الهام چند سپارتو اکای الهام جان 500 400 گرم اکای الهام رقم 3 400 اکای رمضان 45900 اکای سالی خوب سالیم 1200 اکای رقم 2 اکای امین جان رقم 1900 اکای اکمال رقم 12500 اکای مجاهد رقم 500 همه تا بود بوری شروع نه همه تا بود بوری میره دارشی می جنگیم دانه شیپالانگو رقمی 600 بود رقمی 7 میمی رقمی 7 20 1 11 2 10 اکای محمد جان هوش باید 2 آدم خط اکای محمد جان 2 آدم رقمی 3 20 رقمی 4 22 5 22 6 20 یک شدون 22 شیپالانگو اینا میگیریم 300 روبلی برا میرم اکای برادرو مرحمت داورم به جنگ شیرو نار اکا جونو بانا شده رقمی 4 رقمی 5 میریم اکای برادرو 6 7 اکای اکبر رقمی 7 اکای مجاهد رقمی 6 میره سویبای 2 3 اکای الهام بک رقمی 3 میریم اکای سالیمو رقمی 2 1
یک اکه همینجا یک نمی داره اکه جون نه داره پاس میکنی من این دقیقا قسمتی موش میدیم رقم یک دقیقا داره اکه همینجا اکه همین رقم یک میدیم دارشی گب نیست کس میدونه او شاه 1800 بود اکمال ایخته اکمال ایخته نفهم اکه شما اکمال چه اکمال میدیم دارشی او بگه شروع نه اکه شما نفهم اکمال چه اکمال رقم یک رقم 4 نشانه 4 و 5 برای کردم 4 نشانه 5 میریم ها اکمال میگه اختار اکمال میگه میریم او 1800 روش شیرین نه گپ تمام حجبو جان کرده شیرین نه اکه اکمال شیپالان 2500 2200 دیگه اونا اکه مجوی شیپالان 200 روبل دیگه اونا اکه الهمبک شیپالان 100 روبل دیگه اونا اکه سلیم شیپالان 100 روبل دیگه اونا اکه همینجا رقم 1900 1600 دیگه اونا میره درچی همه در بور بوی شیپالان کدر 1800 روبل او میگیم گپ تموم شیپالانگو ای رقمی 5 میکشون رقم 5 میریم رقم 5 شرینا لبکه محمد جو اکجون گفتو که باید 2-3 آدم شیپالانجا خسکه محمد جو صبر میکنه میشه اکجون ما رقم 5 10 6 22 7 21 1 20 2 21 3 20 4 او اوش هوا شیپالانگ میلیون 22 شکست میریم رقم 4 او میگه شیپالانگو او میگیم گپ تموم ما با جنوی لاو میفخریم او میگیم جنوی لاو پریود او شاشیروی نه هم اکتر شماریم زنده و سربالا باشه شیپالانگو زنده و سربالا باشه میره دارچی می جنگیم می جنگیم شیپالانگو دارچی گل رقم 3 گل زکن همجو اکای همه کلی گلی کلیشه را گل پوزیشنو اکای تو دهجو رقم خالی شیپالان نداره اکجون اگر خوی اکن داوش شد منه شیرنا شما اکای تو دهجو شما شیرنا زنده و سربالا باشه میره دارچی اکای همه یک بلین گلی کتابدن اکای نه پول گل نه پول پشون دوچا نمیشه بلین اکای همه او اکای رمضان 1900 جمع 1800 بریم 3700 3500 دیگه اکجون میره دارچی 1900 جمع 1800 3700 دیگه سلیم و 800 دیگه اونا اکه امیجو شیپالان 1500 دیگه اونا اکه اکمال 2100 دیگه اونا اکه مجوی شیپالان 100 روبل دیگه اونا میره دارچی نویس تموم اکه درس نویس اکجون رقم 5 22 رقم 6 21 7 21 1 رقم 1 21 رقم 2 او 31 رقم 3 نکشویه میشه 10 4 20 شیپالانگو بو رقم 2 شما میگه رقم 3 او میگه شیرو نه او میگه گل دبول ترزا کس خاطرمون اونس نخوش میجوشون برزا میره دار شیپالانگو میره دارشی میره جنگیم دارشی هم اکثر شما شروع نه بچه کلوبی سلام علیکم سوال خوب علی جون علی جون خوشا بچه کلوبی شکلی دو اکن یک علی جون خوشا نفهمیم میره دارشی شروع نه رقمی دو بسیرت رقم سه میریم
اکه محمدو صبر کجون در اکم سرخ خولی شام میتونم در کجون میری اکه این جون وقتی پول پارسا کجون آه 500 پارچه 400 دیگه در کجون اکه رمضان 3500 3300 دیگه دونا اکه سلیم و 800 دوش 1300 دیگه دونا اکه میلیون 1400 دیگه دونا اکه اکمال شیپالان 2000 او دونا اکه مجاهد او میشه میری داش رقمی اکه افتو اکه افتو رقمی 3 20 رقمی 4 20 5 21 6 22 7 20 اکه شما باشه رقم 1 31 ای بو 20 میشه رقم 2 20 شی پالانگو بور رقمی 1 اکه همینجا اون شاشه باشه رقم 2 او بو میگه اکه همینجا کارتوش نمیذاری نمیذاری کو بره دارشی زنده باشه پالانگو هم اکساق شما boş ver زنده باشه که من دارشی هم اکساق شما هم اکساق شما دین گپ تموم شش پاس کنه اکه همجون او او چه کجون اکه حسن صاحب کو خولیش هم تو تاکه حسن شش پاس کن اکه مجای شش هفتو تموم زنده باشه نه هم اکساق شما دین او میگیم گپ تموم اکه همه شیپالان 300 دیگه اونا اکه رمضان 3100 دیگه اونا اکه سلیم و 1200 دیگه اونا اکه امیجون 1400 1900 دیگه اونا اکه اکمال شیپالان 1900 دیگه اونا اکه مجوجون اصلا کشه نه اکه مجوجون اصلا کشه نه هم اکساق شما اکجونو او میگه اکه مجوج اجدال میکنه که خوشه نه اکه حسن همینجا بیسته اکجون بری اکه حسن همینجا اکه حسن اکه اوچت تو اکجون اکه افتو باش اکه افتو یای بری اکه سوداجوز میشه اکجون بعد اکه حسن افتو باش وقت اکجون ما باید دو دام دو سه دام اکجون میشه اکه مجوز ماشه بچه میمونه 200 روبل دیگه اکه شما جو باز شه نه در اکه صد او میگیم میرین رقم 2 33 رقم 3 20 فکر کنم صدا مایا رقم 4 20 5 10 6 21 7 11 21 شیر پالانگو بور رقم کشید بور رقم دو قریب گو بالا شد با سیمشه زد من رقم 3 اکل سلیم او شوا همون میگه شیر نه همون میگه او تا تاون دوستان رو گم نکن شیر پالانگو دوستان مهربان رو نکنید میریم جمعیم اکل خونده سمکه اکمال صاحب شد و خونده سمکه جان گفتی بگی بلاک شون کن بره دال شی خونده سمکه می تریف شیر پالانگو بره دال شی دو زن رقم 3 میرین اکل نشوش خاله کنیم شاکه جان من برای الخی من خودم نمیکنم کاکا جون من دم میخورم براش باخل خیفتی برای من دیگه خیلی اشوشه من دیگه بشه رنگ بودی اکه الهام جون 200 دیگه دونا اکه رمضان 2900 دیگه دونا اکه سلیم و 1700 دیگه دونا اکه اکمال شیخ حالا اکه امی جون 1800 دیگه دونا اکه اکمال 1800 دونا اکه مجاهد 100 دیگه دونا جون دارسی تمام شیخ حالا بریم او میگه اصلا
رقم 3 21 رقم 4 10 رقم 5 31 ای او رقم 6 21 رقم 7 12 رقم 1 10 رقم 2 21 بور رقم 5 او میگه من رقم 6 خیلی نکنم بریم او میگه شی پالانگو او میگیم بره درس بوزه در احمد روش در بوزه بته شی پالانگو کامنتر احمد بته شینا تمام گلی شی پالانگو کامنتر احمد بته بوزی یک میگه میکنین دست کشی من نگاه که خطا گیره شما اگه چه خطا نکنه تمام کامنترش احمد بته وقت در کورس به جوش بر درسی همین هم میفهمه که شریک اون بود مردا که یک گل میگه خب باید کلاس فهمید چی میگه مفید اکی هم بگم صد دیگه اونا اکی رمضان شیپاران انا بسیار زده کجون 10900 دیگه مخجون اکی سلیمو شیپاران 1600 دیگه اونا اکی امیجون 1700 دیگه اونا اکی اکمال شیپاران 1700 دیگه اونا اکی موجود او من درش رقمی 5 رقمی 5 رقم 6 میمون رقم 6 22 7 11 یا اکی اصلا او میگیم بسیار اکی صاحب من رقم خوش رقم 2 20 رقم 3 22 4 20 5 10 22 موافق ترای بچه ها و علاقش در شیفرانگو یا برای مایدا بره داشت اکی اونلوگ ته برای دست مزانی رقم تموم بره برای مدون رقمی انا 6 رقمی 3 7 میریم اکی اکمال رقمی 7 بره برای درو رقم 1 2 1 2 5 4 اکی رمضان 4 5 4 5 1 2 اکی رقم 1 2 اکی سلیم اخ نگیره دا اکی الهام بگتم اگر نگیره اکی جان بتمون اگر نگیره میره دارشی او میگه شیرنا ام دو خواهر چون میرو چند کلی اکی جان رو برای بوزی صدر بلای برای شگه صدر بلای شیرنا شیرما دو اکی جان نگیره دا اکی سلیم خونه تموم اکی الهام رقم میده اختیار دارشی اکی سلیم اخ نمیگیری سر نگیر تمام اکی سلیم و جان فقط نه سعی برای باشه شیپالانجان برای منزی تمام درکا ساکا تمام تو برو اکی پردابو تو بلوگری تو بلوگ یکشون لایک تاکید لگای تو همون جوری جلونی تو جوری جلونی تمام باید بلوگرا بره برای رقمی 7 او میگه شیپالانگو کس میدن او شما 1800 رو بود درست سوی بوش گیری تا شیپالانگو همه سوی بوش دو میگه بره دارشی اساس اکی سلام رقم 2 اکی اکمال شیپالان 1400 اوناکا جون اکی رمضان شیپالان 2700 شکا جون اکی امین جون 1700 شکا جون 1400 اونا اکی سلیمو 1600 دیگه دارشی نه توی جوره و نه تو بلوگ تو بریم سوی بروی من روز دراز داری تا کامرا هم من دو خطی گام بزنم تو نستی بریم رقمی 7 رقمی 7 شیپالانگو کس میدن 1800 رو شوا 22 رقم 1 20 2 21 اوجه برای گم شد 3 20 4 او 30 میلیون 22 شکست وقت دو یک میگن 30 نمار رقم 5 11 6 مار برمار بور رقم 4 آشا بلاگ را شما دی بلاگش
اکی پردبای بلاگی هم اکثر شما دید اکی نیک شعلیش کردم یک روز با همین یک شروع شدم توشه ای او مگه دیدی اکی بریم تمام اکی مجوجون اکثر کشه نه اکی اصلا او مگه گاب نیست این نرس و میشونی اونا شو همین کمیشون نشاخیم 3 تقسیم 4 تقسیم 10 تقسیم کنشم من در چی زنده و سربلند و خانه آباد و توی در این خاندان مبارک شود نه توی در این خاندان مبارک شود اکی الهامبگ او اکی رمضان 2706 باشه 4500 میتونیم 4000 2700 جمعی 1800 4300 اکی جان برید اکی سلیمو 1200 اکی امین جان 1300 اکی اکمال 1300 اکی مجاهید اکی 500 تا اکی مجاهید 400 دیگه اونا برید دارشی او میگم رقمی 5 رقم 5 22 6 10 7 10 1 22 2 11 3 10 4 11 22 میره شی پالانگو سه سرولی برا اکجونو برا میدونیم رقم 5 رقمی 1 اکم وجود رقمی 6 اکم هوبه رقمی 3 اکم سلیم رقمی 2 اکم اکمال رقمی 7 اکم رمضان رقمی 4 بریم همه درو باشه پالانگو همون بگه میره دارشی زینده سربالا باشه همه درو ماد برای میخوالن همون او شیرون هم اکساک شون شپالانگو وی گوش از دور 800 بود خدمت مزار شپالانگو شود میره دارشی زنده و سربالا باشه شیرون نار زنده و سربالا باشه ما باشون به فخر شپالانگو خدر مالک هم اکساک شون شیرون نار میره دارشی رقمی 5 شده 6 بریم 1800 رو شاشره نه گپ تمام حاجبو جا کرد بریم اکای مجاهد رقمی 6 اکا 400 100 دیگه ای 100 دیگه اونا اکای الهامبگ شیپالان 300 دکتر کاکا جون اکای سلیمو 1200 900 دیگه اونا اکای اکمال رقمی 7 1300 1000 دیگه اونا اکای رمضان رقمی 4 شیپالان 4300 4000 دیگه اونا بریم دارشی او مگه میکفونه شیپالانگو همینجا اکای الهامبگ همینجا اکای الهامبگ میکفونه شیپالانگو رقمی 6 همه در برد بوری شیرون 1800 روبل اکجا همینجا او بگین شیرون رقمی 6 12 اکای محمد شیپالانگو خوری شما میتونه نباشه چکار کنیم اکجا ما در رقم صدخه رقمی 7 11 پرید 1 20 موند 2 11 3 20 4 21 5 11 21 20 11 20 11 12 او شابو رقم 4 میگیم بریم رقم 5 او میگیم همین ارتش رقم 3 میگذارن
اکای حسن جان یکم و شخصی شیر فلان جان خوری شو یکم ودان خشیر نار در اکای حسن تا یکم ودان خشیر فلان جان اکای رمضان او شوا او میگه شیر فلانگو رقمی 14 رقم 5 بریم اکای هویجون اکتر کشه نه 400 بشه جون بریم اکای رمضان 5500 مکجون ایتو 5600 مکجون بخشش 5600 اکای سلیمو 800 اونا اکای امینجون 1200 اونا اکای اکمال 900 اونا اکای مجاهد او بشه جون من درسی او میگه من رقم 5 رقم 5 11 رقم 6 10 رقم 7 21 رقم 1 11 رقم 2 11 رقم 3 22 رقم 4 رقم 4 10 شوی پالانگو بور رقم 5 آیا رقم 3 اکر او شما من رقم 4 او میگه شروع نه گپ تمام 3 1 بردار او میره دال شوی پالانگو میره دال شتم نه یک بورت میزنه تمام او اکای بیلای سلام علیکم اکای بیلای خشان شیدن هم اکساق شان شوی پالانگو 3 دو برو پزال و وادکه جونه و هم اکساق شما دی می جنگیم رقم 3 در رقم 4 میرید ای زینده و سربالان و شکلانگو زینده و سربالان و شون اکای بیلای خوز هم رقمو پره بود چه دا او شبنه است مکه جون صبر میکنم بشه مکه جون اکای این همه یک شیپالان انا 400 میلیون کارتا از آشی باشه 100 گل اونا بریم اکای رمضان 5400 گل مکه جون اکای سلیمو 700 گل اونا اکای همینجون 1100 گل اونا اکای اکمال شیپالان انا 800 گل اونا اکای مجاهی 300 گل اونا داشی یا بومون من میسریم اومد یا برسال بدی کاکا بریم تمام اکای بیلانجان است که رقم 4 میره تا 20 بعد اکای سوداش است که رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 رقم 1 20 گابل تکجون رقم 2 11 رقم 3 20 21 21 اینا میگیریم 300 روبلی برا نمیدالشی اکاجون 300 روبلی برا میدون شری نار 300 روبلی برا میدرویم گپ تموم اکای همیجون هم یک شی فلان جون نمیدالشی او میگه شری نار باراش دای انا رقمی 5 رقمی 7 بریم اکای همبیک اکای رمضان اکای همه رقمی 4 اکای رمضان رقمی اکای همه رقمی 3 تو اکای رمضان رقمی 4 بریم 1 2 اکای همینجا رقمی 1 اکای همینجا رقمی 6 اکای همینجا رقمی 1 اکای همینجا رقمی 6 رقمی 2 اکای سلیمو رقمی 2 میرین دالشی همه درومات اون میگن شای پرنگان گپ تمام میرین دالشی بولشی میرین خیلی خیال تمیزا پلیک اوتاوری کنم چند هزار 4000 اکای رمضان شامل دار 4000 برا او میگن شروع اینا او
گپ تموم شیر پلنگو گپ تموم حاجیو جنگ کدو گپ تموم از درگاه سلوان چناییم بریم به جنگیم دارشیم خودتاونه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید اکای سلیم و دو درو و نکدون درو برای درو لگیم شیدن بریم دارشیم او شاید کدوم بزنه گپ تموم هم اکساف شو شده نه هم اکساف شما دی رقمی 5-7 برای کرد دو 5 شما دو 5-7 کنم او رقم 6 میریم زنده و سربلند باشه نه زنده و سربلند باشه میریم به جنگیم اکای این هم شیر پلنگ اکای ما دسته دیگه کجا رفته میکنیم اکای رمضان شیر پلنگ 4000 تا کردم 1400 داشت 1000 انا 100 رو دیگه اون کجا بریم اکای امین رقمی 1 اکای امین جان رقمی 1 نه انا 800 رو دیگه اونا اکای مجاهد رقمی 6 100 دیگه پارتی اوشدیم اکای سلیم رقمی 2 اکای 700 400 دیگه اونا میریم دالشی اکای رمضان ما پلیس داونو پارفشینا همه دا برد بوری همه دا موافقت همه دا پیش روی میرم رقمی 6 رقمی 6 بونا دادش 20 7 20 1 او او 22 رقمی 2 رقمی 2 10 رقمی 3 رقمی 3 نداد 11 رقمی 4 رقمی 4 او وقت 21 تا پرفهم دوشه 31 میلیون 22 کرد رقمی 5 او 31 برای شیر پلنگو 900 روبلی انا که کوی برادرون 900 مرحمت برام میدوریم 5 6 4 و 6 4 و 5 تویست اکای همه رقمی 3 میگم میدورم اکای همه رقمی 3 میلیون 22 شکستم دو پاس بافکن خطر هم اکای همه هیچ کنند رکی برید رقمی 1 7 6 2 اکای مجاهد رقمی 6 میگم میدورم لوگوی بریم تموم 6 برای پاس 1 2 1 2 7 خلیمون آدمای بیرون از میدان شیر پلنگو رقم 1 2 7 مخوله دواره اکو رقم 1 2 7 مخوله برادر هم کسی سای اکو برادر هم کسی سای نیست 1 2 7 مخولیمون 1 2 7 بریم دو کس رو تمام او مردم بیرون از 6 میریم زنده باشین نباشه خم بکش اکای مجاهد جان اکای انایل همه جان رقصه میکنین اکای مجاهد پرش آمد داونو اکای همه کم پرش آمد داونو بریم دالشی او رقم 1 2 ندارم 1 ندارم اکای امیجانمون ندارم تمام بریم دالشی کای کش میزن 3000 دستا اوش شود به جنگی شیر پلنگو با تاون دوست کدو بزن 3000 دستا اوش شده نه 3200 اوش شود گپ تموم حاجبو کو جنگ کدوست بریم دالشی شیر پلنگو بریم دالشی بولشی منشی پاکی بوش شیرونه رقمی 5 بریم 5 6 3 4 5 6 3 4 5 6 3 4 1 2 3 4 5 6 7 8 9 انا تاریوش بریم اکای هم جون کلا پارت اکای پارتی او شیرونه او اکای موجود پارتی او شیر پلنجو کدوم از 3200 او شوا او شوا شیرونه او شوا کدوم زنا بریم دالشی چور ببرم کس میزن او شما میبینید که میزن ای دوف همه همجای اکای مجاهد اکای اکمال اکای مجاهد اکای اکمال اکای الهامه همجای شی پلنگو جا او میگه میکفون 3000 تا رو بخش شیرونه او اکای الهامه همجای اکای نوازو
اکه آزو همینجا سویبو رقمو دید رقما بریم رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 3 رقم 3 30 نه که میگن 30 نمر در که رقم 4 ای مرد برومد 20 ای او میگیم او شوا 30 قطعی میلیون پیونه شکست 3 عدد 200 او شوا از تانی کارتو بود здесь или потом исчез میریم در رقم 4 او شوا میریم دارچه فلانگو میریم دارچه بولچه меньши گپ تموم همه قصه شما شروع نار همه قصه شما دین میریم به جنگیم او شما میگیم رقم 3 را با 10 15 20 12 13 نبرم افریقی 30 چمانچه قطنه 30 او میگیم شروع نار همه که مجوجا چشم پاسپورت کلام میگیریم رقم میریم دارچه بوزی پراسپرین بو میبریم او همه قصه او شما میگیم اکه این همه که او شما اکه این همه که او شما میگیم زنده باشید پلنگو زنده و سربلند باشین بریم بجنگیم رقمی با 4 او شوا اکه این همه او بدی 3200 در کجون 3100 روبل دیگه دونا اکه رمضان 900 روبل دیگه دونا اکه سلیمو 400 شکجون 300 روبل دیگه دونا اکه امینجون 700 روبل دیگه دونا اکه اکمال 800 شباشا انا 700 روبل دیگه دونا اکه مجاهد 100 روبل دیگه رقم میشه امروز یا یا odam aydınlandılar baxız çun şans bu siyah da şans bu o şaka karta şak burada gələcək o da ki mücadele ama xaliş hisar raqam 2 ornadı var ki raqam 2 da raqam 5 20 raqam 6 da raqam 7 11 raqam 20 raqam 2 11 رقم 3 با 22 او شواکه میگه بریم رقم 4 او اکای همبرگ او میگه شیر نه اکای همبرگ شیر پران او میگیم او شوا گپ تمومه گپ تمومه درگو سلامانه چنیم گپ تموم بریم به جنگیم زنده و سربلند باشه شیر پرانگو زنده و سربلند باشین پتان دوستان رو گم نکنید دوستانی مهربان رو گم نکنید در جهان به ایپار در کارتن ما پیاس دیگه هست تو کردن نگیره بریم رقمی 4 اکادیون هم خود همه گیرم اکادیون پریری فکرم انا ای شما شدی گوتون شما خونه تو شما شد ده همین دیگه وقت میریم اکه الهامبک 3600 نونا اکه رمضان 700 نونا اکه سلیمو 200 نونا اکه امینجون 600 نونا اکه اکمال 600 نونا اکه مجاهد او نونا من داشت رقمی 4 رقمی 4 20 رقم 5 11 رقم 6 10 رقم 7 11 رقم 1 22 رقم 2 10 رقم 3 12 شیر پلنگو گپ تمام برو رقم 1 گپ تمام شما اکه همینجون با میگن اکه همینجون نمیزنه کی میگه نمیزنه تو دیر بازی سر او شما اکه همینجون اون میگه شیر نه اون میگیم به زنده و سربلند باشین هم اکسق شد شیپرنگو تا تاون دوستان رو گم نکنید او نه جنگیم
گفتیم در اینجا ساده لب بکردی جب بکردی و رقم تو بدیم لب بکردی جب بکردی لب بکردی لو لب بکردی جب بکردی لب بکردی جب بکردی لب بکردی جب بکردی لب بکردی لو ها دیم همه خبری دارم بدون مخاطب جان گفتم دیم را اکای هومبک 3500 اونا اکای رمضان 500 دیگه اونا اکای سلیم 100 دیگه اونا اکای میلیون 1100 دیگه اونا اکای اکمال شیپالان 500 دیگه اونا اکای مجاهد اکای مجاهد جان پفتور شهرنا اکای مجاهد جان جوامت شیپالان جوامت او اکای دو اکای کشه اکای مجاهد نام پاوز کنیم همین قدم اومدیم یک سکوند زدم یک روز نزد تو وقت دوم مردک برام پاوز دیدم تا میخوام وقتا اکا بو اکا پارتو بوزا بایی اکا مجاهد پارتا بوزا دوم تشکرم اکا مجاهد خواهد پارتا او مشه میریم دارسی اومد او مشه کجا رقمی دو رقمی دو 11 رقمی 3 21 رقمی 4 12 رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 20 شاید پلنگو بو رقمی 3 او شاکم میگم با 21 زد پرامینا من رقمی 4 او میگیم او شاکم با 21 بافتیم زد بود بافتیم خانه زد بود می جنگیم دار شیرینان می جنگیم دار چی پس حکم و جوجان خوشان شیرینان زنده و سلامت باشن خجان ولی روزی خود نبود خجان دستی خود وابشن این شش هنوز هم نمیخواد کار این شش دهیش کنه دود اکی حسن همجا اکی حسن اگر دمی اکی حسن تا میره دار چی ولی که خجان آدما ببینیم اکی حسن نباشه اکی سودایست اکی سودایست نباشه اکی بلاین میره دار چی با نباشه اکی اکمال دو بوزش کنه اکی حسن اکی سودایست اکی بلاین همجا شید پرنگو میره دار چی رقمی 3 رقمی 4 میریم صبر میکنیم که اکو جوانتون نتیتون اکی بلاینه اکی سودایست اکی حسین نوشی بود حسن اکی حسن همجا که حسن اکی الهامه 3900 اتویز 4000 کجا بخشی اکی الهامه جان 4000 میره دارشی او میگه اکی رمضان 300 دیگر اکی سلیم او اکی امی جون 1000 دیگر اکی اکمال جون 6 واحد کجا 300 دیگر اونا اکی مجاهد شو کجا اکی اکمال 6 دو تا میره رقمی 4 او میگه هم اکثر شما رقمی 4 22 رقمی 5 23 رقمی 6 10 رقمی 7 10 1 20 2 20 3 خودش شکست برو رقم 5 او شد او میگه میره در چه پناهگو هم اکساخشون شروع هم اکساخشون آدین گپ تمام شروع گپ تمام حجبو جان کدوست بریم جنگی شپانان 5000 رقم 6 تا تمام دوستان رو گم نکن شروع دوستانی مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل آسان میکنید کسان رو گم نکنید میریم در شید رقم 5000 رقم 6 شروع زنده و سربلند باشه میریم اکی الهامبک 3900 اکی رمضان 700 دونر کجان اکی سلیم و پفتور کجان پریریف او پریریف اکی سلیم و پس کده کجان من اصلا پریریف کجان شما خور میخواد اکی سلیم و پس کده کجان
بریم. اکای امینجان 900 دیگه اونا. اکای اکمال شیپالان 100 روبل دیگه اونا. بریم. اکای نوشن. اکای سلیم جواب شیپالان. دو پاس. گاب نیست. رقم 2 خولی شیپالانگو. رقم 2 خولی شد. بریم دارشی. بریم. اکای رمضان خمی کنودت شیپالانجو مقصد 3 رقمی نشوا. بریم. انا 600 دیگه مخجون. من خود شونخونه میرم شیپالانگو باید شما میگم کنم. من خودم باید شما شونخونه رقم 6 10 7 11 12 توی رقم 1 11 رقم 2 20 هم بیستم میست رقم 3 آخر رقم آواز میبرو رقم جون 20 گفته سن رقم خوله به همین بعد رقم میتونم رقم 4 11 100 رو پاپته رقم 5 21 این رقم بعد همین کم میتونم نه میشه که میتونم میرم میشم میری 21 11 هم میگیریم اینم میگیریم 20 هم میگیریم bu raqam paushava aka akmal paxtor butay akai behrujon raqam dira pas hame ki nakajon ham ya khudga kashim baba bram amma aka piyo tarafash mekan u tarafash bere darshi ya akai bayan au salam alaykum chokar akajon jawab nezine olmaz tamam var ya dira ravdan yadudum pas بعد شما داخل میتونم گرم نیست گرم نیست 500 چند گرم نیست اصلا گرم نیست سوخن راکت یاد داور همون میگه شیپالانگو اکای محمد رقم میده اخیر رقم میریم اکای الهام شیپالان 3900 شکجون میمونه 3800 روبل دیگه اکای رمضان شیپالان درا پاس کرده رقم انا کارتا زد میمونه رقم 1000 دیگه اکای سلیمو پاس اکای امیجون شیپالان میمونه 800 روبل دیگه اکای اکمال 100 دیگه رقم میکنیم اکای محمد رقم ده اخیر رقم میمونه او اکای محمد 100 روبل پاس کرده رقم اکای محمد شیپالان 100 روبل پاس کرده اکای محمد اکای محمد جواب تاریخ چانس پارتای شیپالان اکای محمد جواب تشه نخ چانس پارتگی همه اخیرون کمه کفون میریم اکای محمد رقم ده اختر افکن 100 روبل پارتگی اکجون میمونه او زد اوش چانه زد اکجون بو برخته میکنه رقم 6 21 7 11 1 22 2 10 3 20 4 20 5 20 بو رقمی یاگو شاکادو تری بکنن شروع کارتلا میکشم سوکسو میکنم بعد شما میام همتون دا بوستان بدونم او میگین اکای محمدو کارتا زد شیپالانجون کارتا نزد بره دارشی زنده و سربران و شیپالانگو بره از حالیف جنگیم اول اکای اکمارجون به پارتاکجون کارتا رو هوینا میکشینا کارتا رو هوینا میکنن اسوکتو تو میکنن میرن شروع شما خزون میشه شیرینان شما خزون میشه شیپالانگو بره دارشی اکای هومبگون 3700 نمونه اکای رمضان 800 نمونه اکای سلیمو او اکای امیجون 800 و 1300 دیگه نمونه اکای اکمال
минус 300 акадион ракета мекунем тамом. Акадионо худо нигаҳбонтон. Акай ана Рамазон хай номро акай амиҷон дар WhatsApp нас мо боло бурая биён занг бизанам. Акай илҳоми хай номрошо медон занг бизанам. Акай Акмал номрошо медон. Акай Акмал бурхтам биназ боло бурая акаҷон. Худо нигаҳбонтон 10 мин пас меом акаҷон. Ау мегин шерпаланго гап тамом шерои нар. Ау мегин.
Ama kısa son şey palango. Yap tamam. Şimdi okey. Ama kısa son şey palango. Au megen soybo rakamı medroin şerina. Soybo rakamı medroin. Medroin soybo rakamı. Okey bu rakam ise 3700 kartaş da buziyay. Benim daş. Okey namazı rakam çoğu rakam pan. 800 kartaş da buziyay. Arkadaşlar olmadı şey palango soybo rakamı. Okey salim rakam 2 bafam hazır partoftan. O akla otomatik boltay şuan akadın dakika budi guti o şada buna ne ismi ne budi şerina. Akadın şuan şey falan. Ne daşı. Akay akmal akım şaşı akım ha. Ne partiyor? Okey. Tamam. Akam çok. Akam çok rakam yak hazır ses alır. Peşine farklı gibi. Akay abdumalici akım o şah خودش هم اختا akadın ne o بعد پیر اومد akadın نمود خوندم. Akay onu خودش هم جنگیم. Ya akay Hasan نباشه وقت akadın akay Hasan نباشه داخل نمیشه بچه‌ها. اون میگه شروع نه اون میگیم. هم اکساق شما شروع نه هم اکساق شما دیم. اون میگیم شروع نه اون میگیم. اکل سلیم و غذا و پاسون نستر گشت اونو بریم. اما هر اکل مجاز اکتاق مفکر درگو و رخم خوری به شواره که مدامون نیستن. باز که بینه فرد شوکه کچی میشوه. اکر امازون جا میدونه شی پلانجون. من آمدم. خوب اکل گام نیست. اوکی. اوکی. هم اکساق شون شی پلانگو بدوریم. اکل سلیم و وکل او میگه شی پلانگو بدوریم او منویسه شیر نه. میدونه پرفکه میگم بود رو بازی. خب. اکی رمضان گفتیم اکی هم کبودش پیش میبریم. اکی سلیم خود گفتیم اکی اکمال اکی امینجا مونه اکی اکمال. که حالی اکی امینجا پل پافتن. اکی اکمال کدومو میبود. اکی اکمال اکی اکمال. او میتونه شروع نه. اولا بخجون. اکی اکمال نکجون. نه بگم بود حوض بیف نجیم مقصود دارم خودم بود رو این گفتم. خوب مال. اکی اکمال دا ایجام دار میریم. اکی عبدالمجید پول دام اکی الهام جو خلاص. اکاجون رقمون خالی نشه پلنگو صبر میکنه میشه اکاجونو صبر میکنه میشه شیرین علی یک لحظه از کار میگه خود بری کوچیک میشه یا خود بری مال پیری فای اکی امینجون کجوشی اکی امینجون اکی امیو اکی سلیم بابا من او میگه شیرین او میگه گپ تموم حالی می درویم جنگیم شی پلنگو بچه‌ها جمع کنیم
جشتن یکو او حمد همجان یا صاحبای رقمو یا آواز برای کی همجان شی پالانگو صاحبای رقمو اکه اکمال نام دوز بعد در آخر پروژه کامش باید اومدگی شی پالانجون روی کلامش значит اومدگی میریم دالشی اکه اکمال او همجا بوده که ما میریم دالشی اکه اکمال 400 و 200 دیگر نمونه شی پالان میریم دالشی اکادون اکنون صبر میکنم اکودا پادلشاچا کنم و دام بدوریام اوه خمیتی بودیم اکه انگلیزون اکمی خالی حوز ندارم اکادون صبر میکنم میشه اکادون بعد یک پیری گوزه ناو سالیسام با چون جان خریدم شی پالانگو هم دام جام مقصد گیم بریم دالشی ممکن دوباره خالی بسام برای که گفتم بازی ما پیش بودن ممکن دوباره خالی بسام یا اگه صبر میکنم میشه شیرین شی پالانگو صبر میکنم میشه اگر بگوی اکادون داوش شب نمیسم شیرین بگوی داوش شب نمیسم اکای افتادون دعوت داونا اومده بود نبودی اکاجون بریم آج شد همه خونم اکای حسن باش اکای حسن بوزه سر میکنه اکاجون اکای حسن اکای عبدالمالک اکای انگلیسیدون اکای افتومن اسم اکاجون سر بیوخ اکاجون خولی میشوزی بریم بوزه سر میکشه پالانگو پیش های برمادن اکام یک زنگیده اکام دو بریم هم اکاجون همین جاشه پالانگو زن شدن گفتم بوزه پیش بودم اکاجون همه شو خدی گاو زگین میریم هم اکساق شو شده در رقم دو اکای سلیم و همینجا رقم دو او میگیم 20 رقم 3 اکای لهوبک 11 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 7 20 1 20 شی پالانگو 21 21 اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم واره بدون شروع نه صاحبا رقمو واره بدون میریم اکاجون او 4 و 5 واره کرده اکای لهوبک 3 چمه دروره میریم اکای لهوبک رقم 3 صاحبا رقمو رقم واره بدون رقمو صاحبا شما سر شی پالانگو دا واره میریم اکاجون واره بدون او اکای سلیم و رقم 2 میریم اکای سلیم و رقم 2 میریم شی پالانگو رقم 1 7 6 من واره اکای عبدالمالک 6 اکای منصور واره چند شد واره 300 اکای اکماجون رقم تا واره میده اکای جواب تو شی پالانگو ها یونه دا اکای عبدالمالک تیم دوره شی پالانگو جواب متوکل باید پیریف اکم یک خود دو خون خصوص سرشیرین نار جواب متوکل اکمال اکای عبدالمالک رقم 1 کبوتمود بریم اکای عبدالمالک رقم 1 کبوتمود اکاجون ها این اکای الهام رقم 6 رقم اکای عبدالمالک 7 خالی مونده تا شیرین نار 7 خالی مونده تا اکای اکمال که جوشی اکای میره دالشی 4 نشانه اکای میری همه در بود بوری شی پالانگو بعد پیریف دیم خود اکوگی میره ها دیم خود زرا شد هم اکساقشون شیرین نار هم اکساقشون دیم بریم به جنگیم او شی پالانگو به گدی گفتیر تو بریم به جنگ شی پالانگو که جوشی شیرین نار بریم به جنگیم رقم 5 میریم 7 مخولیمون شیرین نار 7 مخولیمون میریم دالشی ای بلیه خطا کشیدم بلیه اکای اونجا پول نماشه پناه
یا اکه امین همه جا بدای اکه امین جان کجاشی شیطان اکه امین وارش اکه امین جان رقمی یک دادگی رفتگی رقمی هفت بتون اکه امین جان مجا یک اکه امین جان اکو کجاشی وارش رقم دادگی شیطانگو نه اومده میریم رقم دادگی رفتگی اکه جنوخ میریم زن تو تلفن مکسی خب تمری رقمی تام میریم هفت اکه امین جان میتیم اکه اکما کجاشی شیطان داری بازی بده اکه جان میریم دالشی اکه امین جان رقمی ها میریم اکه الهام بیگ 3400 میریم وارش رقم نبوده رقم اکه حسن جان کجاش نمیدونم رقم خوری بود رقم میده اکه سلیم 600 رقم 6 اکه الهام بیگ او اکه عبدالمانی رقم 1 500 200 گردم اکه امین جان رقم 7 دادم تا کجاش نکنم هزار دیگه دونه میریم دالشی اکه اکمال نبوده داری بزرگی کجاش دیگه یک ما حیران میشم بخدومه که خون شیپالانگو کدو میزنه 1800 رو او شوا او میگه میرم رقم 5 رقم 5 31 رقم 6 20 رقم 7 12 رقم 1 21 رقم 2 11 رقم 3 11 رقم 13 رقم 4 11 بو رقم 5 اوش میگه میرم رقم 6 او میگه سویبو رقم همیشه اکه الهام بیگ اکه امین جان اکه به رمضان اکه اکمال هم اکساق شد شروع دار هم اکساق شماده او اکه اکمال لخ خود طرف چورتا فهمتم خود دارتون کارتان از دواره شد اول 200 رقم بتیم یک دوزه اختار که دوباره یک اختار دوزی پلاسو هم دجا شد دوزی پلاسو هم جا شونده من اون خودی کسگه روی کده باره شد بریم رقم 5 رقم 6 میریم صبر میکنه اکتاب دومجا صبر میکنه رقم خودش شیری نمیتونه اکه الهام جان صبر میکنیم میریم دارشی اکه اودا اکه حسن دی بودا که عبدالمالک سه اکه انگلیسون اکه افتا اکه الهام بیگ اکه الهام تویست من دارشی اکه الهام 3000 اکه الهام بیگ 3300 اکه جان من دارشی یکم اودا افتا اکه حسن میریم اکه رمضان شیپالان 800 کار تازه 2600 2400 گد اونا اکه سلیمو 500 دیگر اکه عبدالمالک اکه اکمال اود اونا اکه امین جان نه صد دیگر اونا که دارشی اوکی میرسیم اکه خوری میشم میرسیم تو شیپالانگو او میگه رقم 6 رقم 6 21 رقم 7 21 رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 21 رقم 5 21 شیپالانگو بو رقم 3 او شوا که میگه رقم 4 پافتون تمام اکه اکمال جان اکتا که شیرنا میره دارشی او میگه شیرنا هم اکتا شما که جنوب سویبو رقم همینجا اکه رمضان اکه سلیم و اکه اکمال اکه همینجا جوابت شیپالانگو اکه الهام بیگ هم اکتا شما شیرنا هم اکتا شما ما با شما فخریم میره شو باید دیم پیری تو دست من گرم میشه کی میره دارش او میگه گپ تموم میره به جنگل دارش سویبو رقم همینجا سویبو رقمو جواب دادم میگیم اکه سلیمو همینجا بده او زنده و شکر سلیمو میریم در شما با شما میفخر جانان ما با شما میفخر میگه میریم جانان تو را ادنوی تموم اکه اکمال چانس پاستی اکه الهام شیپالانگ 3800 دیگه اونا اکه رمضان 2400 2200 دیگه اونا اکه سلیمو شیپالانگ 400 دیگه اونا اکه عبدالمالک اکه اکمال چانس پاس اکه جان 400 اکه امین جان 800 دیگه اونا حال میبینیم شکر جان یا رقم اکه جان یا رقم 400 هم اکه جان میمونه 200 دیگه اکه امین جان خیلی یا رقم شیرینان
یا رقم میریم 1300 داشتی دوباره دور وردی 1000 بعد دوباره دیگه خود 800 گرم دیگه میریم رقم 4 21 رقم 5 20 رقم 6 22 رقم 7 21 رقم 1 10 رقم 2 10 رقم 3 20 شیر پلنگو بور رقم 6 رقم اکمالی او شاشه نه رقم 7 میریم او میگه شیر پلنگو هم اکسخ شده رقم چند اکه همینجا رقم پیشینه دکجون رقم 1 دو کجون همه در بودی پلاتو رقماش پروت داوره دیرتر کرده نبوده گیرتون رقمو داوره در بودی پلاتو هم جوش داشته پلنگو هم آدمایی که پیش های موجوده هم و پیش های پیری بینه درش او میگه زنده و سربالا موشه پلنگو زنده و سربالا موشه میگه مو بوشو میفخره بینه درش رقمی 7 600 رقمی 7 بینه شریدار هم اکسخ شون شریدار زنده و سربالا موشه او اکه الهوبک 3700 اکه رمضان 2000 اکه سلیم 300 اکه عبدالمالی اکه اکمال 600 اکه امیجون 700 نره دارشی اکه بابا جان نمیر شما اکجون امام میرم رقم 7 او میگه شما با علیک سلام اکجون 27 رقم 1 12 رقم 2 11 رقم 3 هم اکسخ شما 11 شی پلنگو رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 یک کشی گفت شد 20 20 11 همه گیریم همه گیریم 11 همه گیریم 11 همه گیریم 12 همه گیریم شیر پلنگو بالاشی 300 روبلی اکجونو بالاشی 300 روبلی برای روی شیروی نار میریم او بالاش رقمی 7 رقمی 4 اکه الهوبه رقمی 3 شما دوریم اکه الهوبه رقمی 3 میره درشی اکه همینجا رقم 1 اکه همینجا رقم 1 میره شیر پلنگو رقم 2 6 5 اکه اکمال رقم 6 اکه اکمال رقم 6 اکه مجاهد 5 البته بود 5 صاحبش نیست دور از صاحبش نمیجا اکه مجاهد دواره که دواره اکه جنگ شمادی اکه سلیم عبدالله گیرتای اکه سلیم عبدالله شده 5 خوله البته بود اکه مجاهد صد صاحبش نیست حوزی 18 دواره میریم ولی بعد پیریفه صاحباش هم زن تا بودی پراستا پیش بودن بگی برادر نداره این از دیگه با صاحباش اومد دوباره پر جوتون نمیرسه شیره نه چند چند کرد 7 4 بالا کردم ببین رقم 1 اکه مجاهدان 300 رو میکشه نه هم اکسخ شون شی پلنگو می دروی می جنگیم شی پلنگو می دروی می جنگیم گپ تمام شی پلنگو حاجی و جنگ کدوسا شیره نار میره درش او میگه شی پلنگو تو تاونه دوست اکه محمد جون کارتان ساکران تو ما 100 رو پاس بود اکجون رقم درا دو بود اکجون کارتان زد بود اکه حسن جون خود 400 رو ما روی کاری اکجون به مواسط تینکو ولی در روز خالی شد اکه اون اکه حسن تو من رقم 1 هم در بود بولی شی پلنگو هم در بود بولی 1800 رو باشه اکه تمکری اکه الهومک شی پلنگ 3700 3400 دیگه به اونا انا اکه امین جون 400 دیگه اونا کجون اکه اکمال رقم 6 300 دیگه اونا اکه سلیمو او میشیم اکه مجاهد پلا پافتی او میشیم ولی اکه با اکه محمد جون در او چر میرسیم شی پلنجون هوز اکه حسن اکه عبدو ملک اکه انگلیسون اکه افتو اکه الهومای اکه هم ایون سنن نختم نسون همین خوندگیم دو آدم شخص نیستن یعنی میکفون شی پلنگو میکفونون کس میزنه 1800 رو بروش شما رقم 1 میریم اکه مجاهد آمد اکه مجاهد رقم 1 رقم 1 22 اکه مجاهد آمد اکه مجاهد ها رقم 2
رقم 2 20. رقم 3 20. رقم 4 20. رقم 5 21. رقم 6 11. رقم 7 11. شوی پلنگو بور رقم اکای امینجو یا نوید کردی که اوخیر کارتا داد. او میگه اکای سلیم و پافتوری اکای سلیم و شیر پلنگ ما اکادون ما پافتوری شیرینا همه اکای سلیم همین سحال که سگی نک توی خود خاتم زده تا این نرم دینم رقم داد هیچ کمیگه نمیگه تو بیشتر تو صفحه چوری شوا چیزی شاید نشمیده چورا دید دو ایمه همون دو اصلا وجود کرده اکای سلیم و جون پافتوری اکادون بله دارشی دوز ایرکزه رقم دومی اکای مجاهد آبازی پراسو او شده بله سویش دام بگی فقط بارم دو شیرنا بله دارشی اکای الهامبه شیر پلنگ 3300 اکای رمضان 1800 اکای سلیمو اکاجان پافتور اکاجان جواب بتیم اکای اکمال 100 روبل دیگر اکای امینجان 2100 روبل دیگر دونا رفت چند سوره که اکاجان من یک موضوع تا بردم بگیم اون مومن بیاشه باشه چند سو پاف شیرنار بله دارشی او 1200 روی کارکای سلیمو 1200 روی کردی 1100 روبل دیگر دونا بله دارشی رقم 2 اومد رقم 2 20 رقم 3 او 20 رقم 4 گلا داو تاکن رقم 4 کلاس ساکن 21 رقم 5 22 رقم 6 20 رقم 7 21 رقم 1 20 شی پلنگو بور رقم 5 او شاشه رقم 6 او میگه شی پلنگو او میگه گل دا بوله تریزا کسا کارتون مونوس خوش میجوش بوله دا شی پلنگو گپ تموم پاسپورت تمام اکاک ماجو شی پلنگو راکتا چه قدام میگه شی نه زنده و سربلند و شی پلنگو زنده و سربلند باشین ما با شما میفخریم بریم دارشی بریم دارشی همه اکای الهامبگ اکای امینجان به همینجا جواب میتیم اکای رمضان بچه خول رمضان شی پلنگ 5000 رقم 6 میریم او شمیگه اکای رمضان ها زنده و سربلند باشه شی پلنگو بریم اکای الهامبگ 3200 اکای رمضان 2200 اکای سلیمو 1000 اکای اکمالجون راکتا اکای امینجون 2000 دیگر اکای امین همینجا اکای امین همینجا شیر پلنگ جوابت شیروی نه بریم رقم 6 12 رقم 7 20 رقم 1 21 رقم 2 10 رقم 3 22 رقم 4 20 رقم 5 او میگه بریم 11 شی پلنگو بور رقم 3 او شما میگه بریم رقم 4 او میگه شروع نه هم اکساق شون شی پلنگو سم دوبرو پاجان لوات ما با شما میفخریم اکای اکمال که جوشی شیری نه اکای اکمال زنده و آخه اکای گوش یک خود طرف شی پلنگو به دارش سویل 300 که رکت شی نه به دارشی هم اکساق شون شروع نه اکای اکمالون یک خود طرف میلیون 300 شی بچه ما گوشت داخل پارتی بخش داخل جون به دارش رقمی انا شو بله دارش او اکای الهامبگ 3700 اکای رمضان 2000 اکای سلیمو 900 اکای اکمال اکادو جوش اکای امینجان 1900
حول کجا میبینی شیر پالان همه قصه شو شده اکمال اگر 500 رو کرده باشه کجا انا 100 minus بدی 400 200 روبل گردم شیر نه 200 روبل گردم اونا بریم دارشی بکنیم میریم همین پارسش میاگنی میریم رقم 4 رقم 4 شیر نه 10 رقم 5 10 رقم 6 11 7 آمد کجا پولد 11 رقم 1 20 رقم 2 22 رقم 3 12 شیر پلنگو اکای سلیم او میگن شیر نه او میگیم رقم 3 میگن هم اکسق شده اوه مخورمی خورمی اکای سفنجان خواب برای ما چی وقت خواب میده کجا همین خواب میده سر اونو با سهر میخیزه و کجا اینا خواب میده سر اونو سهر میخیزه و کجا بدور بیتو شیر بچه باز رقم خوری بشم میتون بزرگ کشیر نه رقم خوری بشم میتون بزرگ کشیر نه گپ تموم شیر پلنگو ایزدرگو سلوان اچنین سلام все закончился ага رقم 2 رقم 3 رقم سلیم جو عمو میگه شیر نه زنده و سربالم و شیر هم اکثر شیر نه خودمون دوستور گم کنیم اکای الهام بیک 3600 اکای رمضان انا 1800 مخجون همین خیلی شده بریم اکای رمضان 1800 اکای سلیمو 1400 اکای اکمال اکای امیجان 1800 او اکای مدام تکارتا اکای بیلانجوز خوری شیر پلنجو رقم خوری نتو شیر پلنجو هم آدمو اشیابگم آدمو ایشو دگم خسالش رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 11 باز خوری بشه شیر پلنجو خوش قطمه رقم 5 صبر میکنیم 11 رقم 6 32 او رقم 7 10 رقم 1 20 رقم 2 22 نه که بو رقم 6 او شانگه رقم 7 برید او هم اکساق شون شده نارسی پلنگو هم اکساق اینجا سویگو رقم او میگیم زنده باشه شده پلنگو زنده و سرپلنگ باشه بریم به جنگل دارسی او جد تموم هم اکساق شون شده نار هم اکساق شون دید ما با شون میفنخه شده پلنگو به دارسی رقم 6 زدن رقم 7 بریم او اکای اکماجا اوشا شده پلنگ ما با شما میفخریم او لطف کنه اکای عبداللطیف خوشون اکای الهام 3500 اونا اکای رمضان 1600 اکای سلیم 1300 اکای اکمال 400 اونا اکای امیجان 1700 اکای عبداللطیف رقم خولی شیپالان دا او شبرنس تو اکجان میری درشی من اسم اکجان باید همین 3-4 آدمی ده همه شونست آدمو میریم رقمی 7 او ترینکاش کردیم رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 12 رقم 5 21 رقم 6 20 شیر پلنگو بور رقمی 7 اوش هم میگم رقم 1 او میگم هم اکسق شاکر اکماجون اوش شیر پلنگ گپ تمام ازدرگو سلوان اچنین شیر پلنگ اوش شابال شیر پلنگ اوش هم میگم اکای الهام بیک اکای امیجون اکای رمضان اکای سلیم و همه جای شیر پلنگو جواب بده شیر پلنگو زنده و شیر همه کسا شما در رقم 7 رقم 1 میریم زنده و شیر
برید دالشی اکای الهامبک 3400 اکای رمضان 1400 اکای سلیموف 1200 اکای اکمال 800 اکای امینجان 1600 برید دالشی رقم 1 رقم 1 21 رقم 2 10 رقم 3 شیپالانگو او 21 رقم 4 همین با همین جمع او شواکه 3 کرول رقم 5 20 رقم 6 22 رقم 7 21 bu رقم 4 او شواکه رقم 5 بریم او مگه شروع نه او مگه گفت تموم شیپالانگو حجبور و بیتا خب اون کلمه همون دیگه درستی شده تا جیشه فراموش کردیم خوب بریم شیپالانگو هم اکساق شما شده نرو هم اکساق شما دیم بریم به جنگیم اکای سلیم و همجا اکای سلیم و اکای الهامبک اکای امینجان اکای انا اوکی رمضان او اکای امینجان اون مگیم بخاطر که اون مگیم 14 اکای پنبریم گل در بالا تریزا کس خرطه میخواه 600 و 800 روش ریزا گل در بالا افتماد پر تک اکای الهامبک اکای حفیظ سلیمو همجا ده او بازی کرده سکو اکای الهامبک 3300 دیگه اونا اکای رمضان 1400 1800 دیگه خرطه زد اکای سلیمو 1100 دیگه اونا اکای اکمال 600 دیگه اونا اکای امینجان 1500 دیگه اونا بریم دارشی اکای بالاتل فوتبالیست شما دی او میگه میکشه رقم 5 چوشه ده هم اکساق شوشه پلنگو رقم 6 21 رقم 7 10 رقم 1 10 رقم 2 20 نمبر 3 21 رقم 3 به رقم 4 با 22 او شواکه میگه میگه رقم 5 او میگه اکادیونو سویگو اکای سلیمو همینجا اکای سلیمو بچه او سوار شیفران او اکادیون چکره بود او کارتا لطف جو که رفتوشه بچه کارتای نوکی اینه دارشی هم اکساق شما دیم همینجا او رقم دو همین بود که سر هم اکساق شما شروع نه سویگو رقمو همینجا سویگو رقمو رقم 14 رقم 5 بریم هم اکساق شما سویگو رقمو جواب شروع نه گپ تموم این ها اکای سلیم همینجا اکای الهامبک شیپالان 3200 اکای رمضان 2200 اکای سلیم و کارتا زد اکای رمضان اکای سلیم و 1000 دیگه مون اکای اکمالجان 400 دیگه مون اکای امینجان 1400 دیگه مون بریم دارشی هم اکساق شما دین اکای 5 میکشیم 20 رقم 6 میکشیم 22 7 میکشیم لولولولولولو 20 لولو را بردم با رقم 1 لولو جانو برایسه ما شمی خون جانو را بردم با رقم 2 20 رقم 3 22 رقم 4 خب کنون 22 اکادیونو وارا میدونه شیپالانگوی وارا درو 300 روبلی وارا میدونیم انا کمی دروی وارا 300 روبلا شیپالانگو بریم دالش اکو وارا میدونیم رقم 6 رقم 4 ایسه وارا کدن بریم اکای رمضان رقم 4 شما دوریم اکای رمضان رقم 4 بریم اکای اکمال رقم 7 بریم اکای سلیم و جواب میتیم ورا پاس دو پاس کرده ورا رقم 1 2 5 مخوله شیپالانگو اکای امینجان همینجا اکای امینجان جواب سویگو کارتو اکای انگلیسی رقم 2 بریم اکای انگلیسی رقم 2 1 5 خولیمون اکای رمضان 5 هم میگیریم بریم اکای رمضان 4 و 5 درو واردم بریم اکای انگلیسون درو گیریتیم اکاجون رقم 1 خولیمون رقم 1 مون خولیمون اکای رمضان جون 2200 دور شیپالان دو کارت دادم بزرگ دور موزیک بریم شاش شون در هفت بریم او مگه شیپالانگو هم اکساق شما دیم زنده و سربلند و خانه آباد و توی در این خانه مبارک شود
بده دوباره 13 اکای همینجا رقم یک تمام اکای همینجا افیرا پیش میکنیم کیجا داره اکای بچه آواز نمیتونی شیفالانگو یعنی درشی رقم یک صاحبش گیریم اکای عبدالمالیجا رقم یک صاحبش گیریم شد نه بریم درشی بریم به جنگ قدم ازن 1800 رو شاشه نه بریم درشی رقم 16 رقم نشان رقم 7 بریم قدم بزنه 1800 رو باشم همه صاحبش گیریم اکای انگلیسیان اکتر که تمام بریم درشی اکای همینجا رقم یک رقم 7 اکای اکمال 100 رو دیگه اونا اکای رمضان 2200 1600 دیگه اونا اکای همینجون 1400 1100 روبل دیگه اونا بریم درشی اکای انگلیسیان 500 و 200 دیگه اونا میکفون شد پلنگو کدوم بزن 1800 رو شوا او میگه میریم رقم 7 11 رقم 1 11 رقم 2 10 3 20 4 11 5 21 6 او 22 او شاشه پلنگو رقم 7 میره اکای اکمال او شاشه نه میره درشی زنده باشین هم اکسق شو شده میره درس توتاونه دوستان رو گم نکنید در بازی پراسه هم رقم داشته پلنگو رقم خالی در بازی پراسه حضرت نیست میره درسی تبریک او شما میگه شی پلنگو اصلا خوش اوام روی میکنید زنده و شیرینار زنده و سربلند باشید ما با شما میفخریم هم روحان هم جسمان اکای الهامک 3100 دیونا اکای رمضان 1400 اکای سلیمو 900 اکای اکمال 100 داشته 1700 دیگه دیونا اکای امینجان 1000 od میمونه میره درش رقمی 7 او میگه رقمی 7 بسیار رقم 1 هم اکسق شما نشه پلنگو بسیار رقم 2 10 رقم 3 20 رقم 4 10 رقم 5 بسیار رقم 6 او 33 او شواکه انا اکمالدون دست اکا یک اومد یک میره باید یک کشوری میره وقتی دیگه خبیدهش نمیشه دست ایشا بشه پلنگو درچه او میگیم کفون جانون باپه او میگه جانون باپش جانون کار کنه پارتوی کاری خوبه حالی میلانر بشی خروط کچیده بگر برین درشی اکای فقدان شوکای چهار بشه بچه خشون اکجون درخم تیدک درخم بعد بخوریم اکای انگلیسون چی بودم اکجون در اکجون و سلخص شیر پلنجا رقم خولی ندارو مخی شیر نه در اوچ شد نرسگیم تا اکجون در اوچ شد نرسگیم تا شیر نه بریم اکای الهامبک 2009 3000 نمون اکجون 3100 اکای رمضان 1200 اکای سلیمو تمام اکای فقدان نیستم بریم درشی تمام اکجون تو بریم اکای اکمال 1700 شیپالنگ اکای سلیم 800 میمونه اکای اکمال شیپالنگ 1700 2100 دیگه میمونه اکای امینجون 100 روبل دیگه میمونه میره شیپالنگو اکای فخری او چه دیگه گلای که همه شما تامین دسته بودن نمیشه تمام دسته بودن پاس سودا رقم 7 همین دوست که از نمیشه 20 رقم 1 10 رقم 2 11
گابه تکجون رقم 3 20 سخن ککگزدون رقم 4 11 رقم 5 20 رقم 6 11 چی گپ شد پلنگو 20 20 11 میگیریم 11 میگیریم اینم میگیریم اینم میگیریم اکو 300 روبلی برا правильно بود правильно بود من داشی مثلا دوباره رقمو خولیا شیر پلنگو برا می درویم رقم 7 رقم 5 برا کده میریم اکوی برا درو مرحمت رقم 3 اکای الهام بگ دوای تیم اکای که رقم 3 لوبوی بریم عبدالله اکای سلیم و رقم 3 میگه دکمه دروناش میگه اکای سلیم و رقم 2 شو چندی برا 300 روبلی من شیر پلنگو رقمای سوگوی 6 4 1 اکای رمضان رقم 4 اکای رمضان رقم 4 رقم 1 6 رقمو 1 6 رقمو 1 6 خولیا شیر پلنگو و اکو جواب میتیم ندوره دکای شما میتون اگر اکای شما اگر ندوره داخل میتون اگر نگیرم دی اوجا اکای شما نیست که دواره شیر پلنگو اکای شما دواره نویز اکای امروزو شما شیرده اکای امینجا رقم 1 شده رو وارده اکای امین افیر پیش میده شیر پلنگ 6 اکای اکبر رقم 6 میدونه اکای اکبر او ازین اکای اکبر رقم 6 همه سوی گوش دومده شیر پلنگو من در اکادون افیرات ما پیش کشیده نه افیرات پیش کشیدیم همه درو ما من در شیر پلنگو 7 نشون دو رقم 1 میشه نه او کادو میزن او شاه 1800 روبل گل دبل تراکتور تر میریم اکا الهام رقم 3 2700 اکا سلیم رقم 2 500 اکا رمضان رقم 4 900 اکا جنونا اکا امین رقم 1 600 اونا رقم 6 اکا اکمال 1800 لولو جونا بگن شیر پلنگ ما داون شیر بخون مخی جونا بگن ما داون شیر بخون میره شیر پلنگو رقم 1 جانون لب با پیش ما با تو فخر ما ریادو تو بلا گری بره و رقم 1 او میگیم بکشویم خاکی خنه میگوره 10 رقم 2 21 رقم 3 22 رقم 4 10 رقم 5 22 رقم 6 20 رقم 7 11 22 اکاجونو انا اکن سالروبلی بالاش کوکاوش جیلانی دند سالروبلا بدرویا ارسخات بگو باتوشیش بگو والاش رقمی 3 5 ما یا ویدیو آبراشه والا پاس تمام یا ویدیو آبراشه با اسکرین روسی جانون لاو می بله چکوتیبا جانون او جانون کروچ افوشیده جانون میبرن به جانون میمونه جانون وارد پاس بعد هر شما بکش مگنیمون بعد 3 و 5 اکای بیروز بعد هر تون بکشم یا 900 روبلی تقسیم کنم اکای شما هیچ کدوم نگیره در وارد ندارتون شد حالا هیچ کدوم نگیره نیست اکای بیروجون رمضان اکای رمضان اکاجان جواب بتین بعد هر تون کارتا بکشم یا 900 روبلی تقسیم کنم نمیشه اکاجان یک کس از شما داره تقسیم تمام در رقم 4 من در چهارم میگم وقتاش وقتا بودیم من پیش بر من تقسیم تو میکنم اکای شما بچه نمیشه شیر پلنجو ما حل زده موزیوم شیرینا یک از ادریک شما بدونم من میتونم شما تقسیم کنم این تقسیم شما رو بکنم ای بر لو بود آدم بدونم یک آدم بلند باید بدون ادریک شما نه که نداره چی میدونید اکای شما بچه نمیشه شیر نمیرید اکای شما چیزی که نمیشه چی میشه من دارشی
Aka Ilhombek 10700 900 bekliyorum 10700 cami 900 3600 میمونه sana. Aka Abdumalijon odamایشون هیچ شکی نداره ما دروغ نمیتونیم مکجون با همین خودت دید وای هرشون تقسیم کردم 3500 مناکی انا Ilhombek Aka Ramazon 900 1800 1600 دیگه مکجون Aka Salimov 400 دیگه اونا Aka Akmal 1600 دیگه اونا Aka Aminjon شیپارا میمونه 500 دیگه Aka شما باشه ما آدم یک گونگا شیر نداره کم ساعت خم شما بدونید با فایده من هست سرکجونه که ندارید 40 نقطه 40 کنون رقم 4 10 Aka Abdumalijon میسه بعد یک آدم وقت کجون رقم 5 21 هم اکثرشون شدن رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 شفالانگو بو رقم 2 شاگم رقم 3 اکای شما بچه‌ها دو موشه هم بازی را بوده سم بگیم دا بغیر در بازی بکنم بازی بوده سم دو مو ا بچه بچه‌ها چی درو میگم مفی او میگم اکای سلیم و شوا بو دوره ما با فایده ما میشه جانان نبودن جانان اکای شما قسم نکن والله قسم نکن بچه تو آدما دروندگی روزی نباشن درآمدن نمیشه بچه‌ها برید درشی اکای شما والله بیلو تا تا چه همین خمار بادا بوید داشکو من میبرم میپرتم ایما 2000 رقم سه میریم تو دایجت آنلاین هم وجود داره خجو برید درشی او میگه شروع نه او میگیم اموجمون توی نداریم چیکار کنیم اکای امیجو وارا شد وارا 900 روبلا شد هیچ خیلی آدمو ندارم آدمای دوران ندارم 900 روبلا آدم بیرون میگم من میدونم من میگم ممکنه تا که آدم بود روی میگه که والله بالله قسم ممکنه چی بود دیگه افید رو میفهمم خود دیگه درو جبور دیگه یک بود جبور دی باش چه کجون ما گفتنی من نمیزنم بله داشی اکای رستمجان شما دی اکای الهومبگ رقم 3400 اونا اکای رمضان 1400 کجون 1600 1400 دیگه اونا اکای سلیمو 400 900 دیگه اونا اکای اکمال شیرپلنگ 1400 دیگه اونا اکای امیجون شیرپلنگ 400 دیگه اونا درشی تمام اصلا او شما اکای اصلا بو من رقمی کیه میگه رقمی 3 20 ای بچه کانال جمع همین کانال پاپولار برای وارا همون هم میدونه رقمی 4 22 بریم او رقم 5 32 رقم 6 21 رقم 7 20 رقم 1 10 رقم 2 20 بو رقم 5 او شاشه پلنگو رقم 6 او میگیم گپ تموم شه پلنگو گپ تموم حاجیو جان کدوس حاجیو جان کدوس شیرینا بره دارشی توتاونه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان بدون بودن مشکل آسان کنید و کسان رو گم نکنید برید درسی ای دوست بیا که هم سفر شویم اکی رمضان آشنا بگیم برید درسی رقم 15 رقم 6 میشه نه ای زندان و سربالان و شرینا هم اکساق شوشه پالانگو گپ تموم جانان گم نکنید او جانان احمو جانان گم نمیشه بریم اکای الهومبگ 3300 اکای رمضان 1400 شکجون 1800 اکای سلیمو 800 اکای اکمال 1200 اکای امیجون 300 بلاگری اکا چیه
اکه فقری یعنی خیلی بدون که نمیشه میدونیشن دیگه کارتاش بزنن میگن که ما روزی نبودیم چی میگویی دیگه آدم پولی و جواب داشتم بریم رقم 6 20 رقم 7 20 یک رقم 21 رقم 2 20 رقم 3 30 رقم 4 22 رقم 5 20 برای چیزی قیمت بچه قسم نخی یا مرده که حالا وقتی شما ما کیف میکنم یا چیزی حرام عملی شما به الله دمی چی خوش نکنید نخی وقتی خیلی میزنه تو دیگه کلی تو نگو میکنی او میگه بریم یا تمام اون الو رقم 14 رقم 5 14 او ها ای با چقدی تو ای تو قسم نخور بالای تو آدم پراویلی بوجی قسم نمیخوری و خودت هم باور میکنم در کانال گوش کن در کانال من نمیشوا من میگم که در کانال ما نمیشه خجام میگم که من 2 ماه شد گوش کن آخه اکا جون عمر تو گذشته من عمر رو دقیقا نگذارم من عمر بود دیگه چند گذارم نگیم ای اکا رقم 6 زدم اینجا این تو سال پارا وارو فکر شما اکا جون رقم 4 زد میتونم رقم ادوایت پیش بود 3 زد رقم 4 میشه پالانگو با 31 زد و چند زدم ای وای 32 زد شام ها ای بچه ما قطعی شهرن در کنار مونو میشه میری اکا الهام شیر پالانگ 3800 نمونه اکا ها کانال پرای لخشه داره زچی باید یک کانال را لبوی خیموزی میکنم برای فایده خشون میریم اکای رمضان 1600 نمونه میریم اکای سلیموف 700 دیگر نمونه میریم اکای اکمال 1000 دیگر نمونه اکای امین 200 دیگر با همین گوازه دست نوابان نرسید اینجا بدون اوچیلت بگی رقم 4 رقم 4 دا رقم 5 هم از رقم 5 دا اکای 7 تخشون اکا جون رقم 6 21 رقم 7 20 odamı 2 موده هروش در اینجا رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3 بلوگر پاپولار ای بیا شناسه 21 میره شه پالانگو یا میگیریم اینا میگیریم با پیش جانون لا با پیش جون اکای افتاجون شما شه پالانجون سه وارا صاحبا رقمو بدونین هر بدون گم شو بازی که داوا کنم شما جون او میگن صاحبا رقمو مرحمت اکا جون رقم سه صاحب در اکا الهام کم میریم وراش در رقمی 6 رقم 1 میره درش اکا الهام رقم 3 اکا رمضان رقم 4 رقم 5 اکا هفت خشون اکا هم اکا خشون شه پالانگو اکا اکبر رقمی 7 میره درشی اکا سلیمو رقم 2 او گفت اکا سلیمو رقم 2 میره درشی هم درو ما شه پالانگو هم اکا خشون شه اون سیم دوبرو پاجان لواد 7 میریم اولی اکای فخمیو وقتی صبر کن خکردی صبر میکنی سری نه خوری نیست هستی وقتی خوری نیست سری نه اکای عبدالعاطی و زیاگم و ندارو والا شیخالا و زیاگم رقم خونه سری نه صبر میکنی اکای شما ترا گفت تو گفت دو ماه گفت دو ماه ده روز نه چیزا کردن اکای شما
شیر پلنگ او میگیم گپ تو چپای به قسم میکنه جونم با پیش قسم اخوره بگه جونم بزنه تموم قسم بخورم بگه جونم بزنه تموم بریم او بریم اکا الهام بک شیر پلنگ 3800 3500 اکا فخری نرو بینم اکا رمضان 1600 1000 اکا اکمال 1700 اکا سلیمov 700 400 بمونا اون شیرپلنگو همه رقمو زنگ تایمری شیرپلنگو در اکادیونو صبر میکنه میشه شیرون صبر میکنه میشه خوری یک سه مرا بودم اکا فقط اوشت شیرپلنجون اول اکا حسن اکا عبدالمانی دهمی جا بفکرم اکا انگلیسیون خیلی نیست اکا افتو همین جده اون اشای اکا الهام نیست اکا مجاهد نیست بفکرم اکا بلای نیست اکا عبداللطیف دهمی جا اکا فقط بختی و اکا شما بریم رقمی هفت 20 قول میشه رقم 1 10 رقم 2 22 رقم 3 20 رقم 4 11 رقم 5 10 رقم 6 21 شیرپلنگو بو رقم 2 شبکه سلیمو او میگن شیرپلنگو بریم رقم 3 جنب بگردی نامش مو فکر دیگر میرسه بگو نامش شما باید 24 روز ساعت یک شبانه روز دارشی میشه شیرپلنگو صبر کنید خوری میشه همه تو جنگی شیره نه همه که سخت شما دی نامش شما هم وقت میشه که جونو پاپولاریش براوا اکای شما دو پاس نگفتن باید دروغ میگه شما دیگه هست شیرپلنگو میریم رقمی 2 تا رقمی 3 میریم او زنده و سربلند باشین اکای 70 اکای شما پاس زده شما رقم وابشه نداشت رو دار اکای الهوبک 3400 میریم اکای رمضان او 1800 روبل دیگر اکای سلیموف 400 شده 1200 شده 1100 روبل دیگر نونا اکای اکمال انا 400 روبل دیگر نونا اکای امینجان شیرپلنگ 100 روبل دیگر نونا میریم در شیرپلنگ صبر میکنیم خونه میشه شیرین نه یک هدیه نگو باشه او هیچ کدام کده او کده سا رقم 3 او به چوره کده سا رقم 4 اکای اکمال جون 700 داشت شبچه 500 میلیون نمونه رقم 4 10 رقم 5 10 رقم 6 21 رقم 7 21 سه 21 های بریم سه 21 چه بسید رقم 7 20 رقم 2 11 شیرپلنگو بو رقم 21 اینم بگیریم میدونیم ورد 100 روبلی صاحبای رقم 200 روبلی ورد چه میدونیم لواش با تک سالت پاوری قرود میفوشه میره شیرپلنگو اکای سوجان خوشمالی 3 6 7 اکای رمضان 4 و 5 میریم اکای رمضان رقم 4 رقم 5 اکای سلیم و اکای امیجان همینجا این خار نگین اکای امین رقم کمی درو وردای اکای سلیم و همینجا اکای سلیم و رقم 2 میریم نباشد اکای فخردین میتونیم اگر نباشه اتوی اکای فخردین درک سگیدن اون از سوی بشگیری تا شیرپلنگو اکای سلیم و رقم درگیری سمیرین دارشی من دارم اکای عبدالمالی جان همه درم از شیرپلنگو سویباش همه درم است اکای عبدالمالی جان شیرپلنگو خیلی بعد یک آدم در اوشت پوزی پراسوی اون صبر کنیم میشه اکای حسن اکای عبدالمالی اکای انگلیسی دونست اکای افتو اکای الهام اکای مجاهد نیستن یو اکای بیلاین وقتی نیست اکای عبداللطیف اکای فخری اکای شما او تمام اکای حسن در همین جا بوده اکای حسن شیرپلنگو زده حتون ایست
بره درش شه پلانگو رقمی 2 زد ای 2 زد نگم 3 6 7 برای کردن 3 نشون داد 4 میری او میگن شه پلانگو او میگن گپ تموم اکای رمضان گپ تموم 400 دیگه دون کاکا اکای امینجان گپ تموم اکای 100 دیگه شه بچه رکھتا اکای سلیمو گپ تموم 2100 دوشه 1900 دیگه دون بر داشی اکای امینجان همینجا کجون میکافون رقمی 4 رقمی 4 هم اکساکشن شه پلانگو رقمی 4 ده اکای شما باس شه بچه رقمی 5 21 رقمی 6 22 رقمی 7 احمدتون را 11 اکای شما باشکن کنه رقم 1 10 رقمی 2 10 رقمی 3 22 میره شه پلانگو برام بدون 600 روبلی اکو برام بدون 600 روبلی صاحبو رقمو برام بدون 600 روبلی رقمی 6 رقمی 3 برای کدام میره دارشی میره دون 600 روبلی شه پلانگو اکاجونو 600 روبلی برام بدون شروع نه درو رقم درو میگه اکای سلیمو رقمی سلیمو اکای رقمی 2 میری نه اکای آدم میخدم نه سر کانال دا موضوع میکنم اصلا همه تو شما آدم همه تو شناسم همه تو اکای مقصد همه تو خط یخ شه پلانگو اکای رمضان رقمی 4 و 5 رقم 1 7 کی میدونه شه پلانگو رقم 1 7 اکای اکمال 7 در دواره 600 روبل میدونه اکای اکمال جواب تشیر نه رقم 1 7 اکای شما رقم 1 بتمود 1 دواره 600 روبل بتمود بردا پس 1 7 خوله شه پلانگو دواره 600 روبل خواهم اکای شما رقم 1 کتاب بتین اکای شما رقم 1 7 خولیمون دواره 600 روبل شه پلانگو 7 خولیمون 1 7 خولی بود 7 اکای شما رقم 1 7 گرفت میری اکای شما جان 1200 رو میکنیم 600 روبل تا 1200 رو میکنیم کس میزن 3600 اوش شوا شاش نشون داد رقم 7 میشه نه او میگن شه پلانگو سیم دوبرو پجال وا کدوم میزن 3600 اوش شوا اکای رمضان شه پلان 400 دور 800 دیگه اکتا میکنیم هم اکساک شروع نه هم اکساک شدیم صبر میکنیم بعد همین رقم خوله در اکای حسن میتیم اکای حسن همینجا اکای حسن میریم رقمی 7 اکای شما را پولش اومد اکا جان صبر کن با فکر بعد همین رقم خوله میره دارشی کی پول پارتو اکای رمضان اکای شما میره دارشی اکای شما او شدیم اکای رمضان باید 800 پارتی 1000 پارتی 200 روبل دیگه دیمونا اکای سلیم شه پلان 1900 شه 1300 روبل دیگه دیمونا میری شه پلانگو کی میره پاپ بریم پاپ شه پلانگو بریم نگونسمی یگونسمی بریم شروع نگونسمی بریم 3600 او شوا شروع کدام میزنه هفت خط کی میره 500 روبل میگه جواب بده میکافون شه پلانگو جواب بده میکافون رقمی 7 میکافونمش اکو جواب بده 7 دو 500 میری اوکی گفتای 7 اوکی گفتم میرین همون سلیمو رقمی دیای 7 همه کافون شه پلانگو اوکی رقمی 7 10 1 21 بعد نیست 2 10 پری 3 11 پری 4 12 پری 5
20 پری 6 21 21 21 1800 برا شیرپلنگو 1800 برا اکادون 1800 برا میریم رقمی 6 رقم 1 برا کرد هیچ قدر بین هر چون بکشیم و تقسیم کنیم میریم 1800 برا اکی رمضان نمیدونه رقم تا اکی سلیم و نمیدونه رقم تا اکی الهام بگ نیست با خدمت دروار خودش نیست اگه من بدونم میدونم شو 3600 1800 میشه 3600 تقسیم 2 1800 بله هیچ کنیست نه اکی الهام بگ نیست اوپا اکی بیروز تو یک آدم خشونت نداره دروارده نمیتونه اکی بیروز اکی بیروز یک آدم خشونت نداره دروارده نمیتونه جون اکی شما این روزی ما رقم 3 بدرو اکی بیروز خشون شیلا میریم دارشی یک نش نه این باز چی میگه میریم اکی شما بین هر تون بکش میو تقسیم کنم اکی شما جو در فکر غلطی میریم اکی جون بین هر تون بکش میو تقسیم کنم جواب میتین شیرپلنگو بین هر تون بکش میو تقسیم کنم اکی نومک نیست شش اکی اکمال اکی الهومبک اکانون چه تا بوزنسی اکانون 3400 دلار پول در بودی که حساب کرده 2 سال کانشید اما اومدگی موجود بفیتا بودی تا بودی سبودون دوباره مرا درو واردم انا هوزی برای 1800 شگی اکانون اکما ایش نه درو واردم گفت بدر اکانون بدر اکانون خب اول شیرپلنگو سوی بیسته میگم به سوی میگم بدرم رقم میشه اکی الهومبک میگم بدرم اکی بیروز همینجا اکی بیروز اول رقم میشه میگم بدرم شیرپلنگو صبر او اکی بیروز اکی الهومبک رقم میشه اکی یک شش برای 600 روبل 3600 تقسیم 1800 چند رقم دو رقم برای کرگه اگر خیلی بدروی با خاطر آدم دیگه میدروی سه اختر بدرو میریم رقم یک شش برای کرگه بود برای که رقم شش رقم یک نشون داد ایسه میریم اکی الهومبک رقمش 3 دروار اکی بیروز رقم 4 دروار میریم رقمی 2 7 5 دواره خولی های شیرپلنگو 2 7 5 دواره 1800 خولی های 2 7 5 دواره 1800 خولی های می جنگیم شیرپلنگو می جنگیم میریم دالشی 2 7 5 خولی های 2 7 5 اکی بیروز خیلی دوست ما 2000 او دوری شیرپلنگو برای کس میزن او شاشیرو اینا کس میزن او شوا شیرو اینا 2 7 5 دواره 1800 خولی های میریم دالشی بولشی میشی او میگیم کس میزن او شوا شیرپلنگو کس میزن او شوا اکی اکمال اگه موسمی خانه اکی اکمال بگم اکی تقام رفتم بولی بومیو اکی حسن بباد همین رقم خوله بتمود اکی حسن بباد همین بازی برای رقم خوله بتمود بازی که بابرا شیرنات صبر که کجا میتمود رقم بریم شیرپلنگو یک نشون داد ایسه ایچو ایشش یک 3 4 6 یک 3 4 6 یک 2 3 4 5 6 7 8 9 بریم دالشی بولشی
Акай Беруз 2000 дошт 200 мамлакатиён дар дасти ма. Правильно Акай Беруз. Правильно. Мерем. Акай Илҳомбек 3400 дошт минуси 1800 мекунем 1600 дигар мамлакатиён. Правильно. Правильно. Выигрыш 3800 ҷамъи 1800 ҷамъи 900 ҷамъ 6300 ошра кадом мезанам. Правильно. Правильно. Тамом. Правильно боша. Шерпаланго. Ҳаматон дар бурдборӣ 6300 ошра ва як бурга ҳисоб кунед. 1600 ҷамъи 1800 ҷамъи 900 6300 мекафонум аз рақами 3. Ҳама тайёра шерпаланго. Ҳама тайёра мекафон шерои нар. Сев як расми намери. Акай Илҳомбек брохи. Акай Илҳомбек сев як брен, сев як. Сев 4 бугу. Акай Беруз сев 4 не, як айдига каса. Акай Беруз 4 айфтад ку. рақами 3 аст. Акай Беруз, Акай Илҳомбек рақами 4 қат яксум мерай. 4 як рафтем яксуми. ҷавоб шав Акай Илҳомбек харашо. Рақами 3. Рақами 3 12. Рақами 4. Рақами 4 20. Рақами 6. Рақами 6 20. Як. Як 20. 20 20 20. Ин мепарид рақами 3 парид. аз таҳлили картҳо. Тамом. се ҳазору садӣ. Я Акай Илҳом ҷошта. Тамом Акай Илҳомбек 6300 буд. тақсими 3 мекунем. 6300 тақсими 3 2100. Акай Илҳомбек 500 рубл дигар ро мекунӣ. Акай Илҳомбек 500 дигар ро мекунӣ. Тамом рақами 3 бо авра медорем. аз рақами 6 мекашем. ҳама дар бурдборӣ. ау мегем. севу 4 бо бурен ох яксуми. севу 4 бо яксуми бурен. ягонсуми яксуми дусуми бурен. ау мекафонем шерпаланго. ду тақсимаш мекунем. мерам дарши 4 нишон дод. ай 5 1 3 4 ай 6 тоист. 1 2 3 4 5 6 7 8 9. ҳама дар бурдборӣ 6300 ҷамъи 10000 саид дурмаданам. Дазо садиям. شش هزار و سیصد جمعی 600 جمعی 1300 بریم 7600 بریم دالشی مکافون شروع نار مکافونی کس میزنه آشوا اکا الهمبک اومد یکا جون بریم دالشی کافون اکا الهمبک اومد اکا الهمبک اکا الهمبک اومد یکا جون اوکی رقم 6 10 رقم 1 10 رقم 3 21 رقم 4 12 شرپالنگو بو رقم 3
Ака Илҳомбек о шава 7600 рубл шери на. Правильно, правильно, правильно. Ау, меге шери на. О шава асали картҳо манаҳа. 14 сентик. Гап нест. 7600 6600 ош шава. Ош борду меге мерим. ҳама киса хуш омадин. Зиндаву сарбаламад бошед. Акай ҳамиҷо нестай. Акай Ҳасан ҳамиҷо акай Ҳасан. Сезар рақами 4 мерим. Тамом 5 рақам мекунам. Ака бинай закаҷон дар WhatsApp. Ё худам мегирим оз рақам мекунам WhatsApp закаҷон. Ози рақам мекунам. Акай шумо хеле ягон 300 миллион дорин чу. Ягон ту чанд 200 папи ош тешена. Бен дарши. Акай Ҳасан ош. Акай Ҳасан. Бале. Рақам як мегири акай Ҳасан. Очат ихта рақам як мегири. Акай Илҳомбек 7600 буд. 7600 минус 3000. 6600 5000 томон 5000 1500 дом рақам 5000 то закта мекунам. Акай Рамазон о мешим. Акай Салимов 1300 рақам 1200 демона. Акай Акмал Шерпаланг 400 дигар демона. 500 300 дигар демона бахшиш. Акай Аминҷон нестай. Акай Ҳасан. Акай Ҳасан. Рақами 1 акадо 400 300 дигар демона мерим дарши. Правильно. Пули акай рақам мекунем. Бахдо акай ана номучай. Илҳомбек. Набуди ма гуфтум як худам дар рақам давара будуру. Охир медо ки хизмедо ки далбой вара. Гуфтум ман рақам давара будуру. Ай гуфтум боз як нага ки акай шана пурсда дуроварди. Гуфтум не намедурам ага неша гуфтум. Акай Илҳомбек 5000 раф акаҷон қабулш кун. Акай шумо чера касаб кун. Транзит шуда акай шумо капота гум кади. Мен рақами 4. Рақами 4. 22. Акай берӯз 1200. Акай берӯз 1200. Акай берӯҷон акай берӯҷон 1200 гам рақами 5. 21. Рақами 6. 20. Акай хисама зиёд медон шанс мон. Рақами 7. 20. 200 пеш. Айда 1300. Рақами 1. 20. Хай насухти рақами 2. 21. Рақами 3. 21. Акай берӯҷон даво чабрас мешепонам. 21. 21. Ира мегирем 21 мегирем ира мегирем ира 22. Рақами 4 22. Акай Рамазонҷон шава. Тамом акай берӯҷон даво чат шепонамҷон даво чати. Акай Рамазон оша шена. Ҳама қисақшо акай Абдумалик азизи. Гавнез акай Илҳомбек гавнез. Акай барои нусалаш мақдум медуровардимуд. Акай пули калони баъда шепонамҷон баъд мерем 300 дар луқош дуровардам накана ки ягон мукатта надад вақто. Тамаре 300 дар бузук прашоне ки чанд бурда ҳамин барои хез поюш мерем ду пас. Акай шумо ду тунеси. Акай Илҳомбек 1400. Акай Рамазон 400 накана карта зад. Акай Салимов 1200 1100 дигар демона. Акай Акмалҷон шепалан 100 дигар демона. Акай Ҳасанҷон шепалан 200 дигар демона. Шепалан саб мер рақаму хулиш десам. О акай Абдумаликҷон шепаланҷон. Баъд диним акай хити шепаланҷон я рақаму хулиша дахил метун. Баъд акай Ҳасан хити. Акай Ҳасан дуровардам навбат хита шепаланҷон дар рақам пей. Рақами 5. 20. Рақами 6. 20. Рақами 7. 22. Рақами 1. 12. Рақами 2. Ау 20. Рақами 3. 20. Рақами 4. 10. бахо дастон лазат намедонам чи. Рақами 7 22 ош шамаге мерам рақами 1. Ау акай Абдумалик шепалан ҳеҷ зад кади акадон хай. Ирӯз ҳамин хеши ки рақамо дери баъд хулишидан. Дери баъд не хушту дер хулишидан. Зинда бош акай Абдумаликҷон сабр мекунем мешавид акай рақамо метун то 4 саъат дигар ягон касате. Акай Салимов ау ки ҳама қисақшон шепалангу. Всем добро пожаловать на канал Азизтарин Катиҷи. Надеюсь, что это канал вам будет понравилось. Берем дальше.
هم اکثر شما شده هم اکثر شما دین بریم رقمی 7 رقمی 1 اکای بیروز رقص کنیم با هم اکای بیروز من از که جنون لام و تو میفخریم او با جنون لام میفخریم اکای الهام بک شیپالان 1300 اکا جون اکای رمضان شیپالان 400 اکا جون انا 200 دیگه نمونه اکای سلیم 1000 دیگه نمونه اکای اکمال 300 100 اکا جون 500 دیگه نمونه اکای حسن جون 100 روبل دیگه نمونه شیدا من داشت رقمی 1 جری گواکاوی جری رقم 1 حجا 20 رقم 2 10 رقم 3 11 رقم 4 جیمی نگو 23 رقم 5 20 رقم 6 10 11 خیلی کاری باید او گرم میتونه در نظرت در او وقت گرمک میتونه رو وقتش برید در شیشه پلنگو او میگن شیره نه ای زنده باشه حالی باید نقص ببینه باید همون بیچاره کوی اگام کاری بیده نکنه پروستا بودرین خورده سر بودرین خورده سر بانان خورده سر پروستا میاد همون میخواه که آقا نمیشه همون چیزا دایش که معلم باید بیروز داشت ما یکم آدم بهروز روی کرد افی داشتگیم قطعش گاه واسه فهمید یک تا ویدیو بود ببین میبینیم که دیدی همه ما در روی کرد یکم آدم 14 رقم 5 میرید لا 54 ناس خطشه عثمان نه عثمان اگه چوشک شا اکل الهام 1200 دیگه نمونه اکل رمضان شیپاران 200 شکرون 600 دیگه نمونه 700 ای بلا 7 نه بعد 7 رقمی 4 نه ازبک که 7 و 15 بود از یک میتاک شیپاران صبر میکنیم میفهمیم او عثمان وقت دو ساق نیست 14 بود توغری 14 رقم 5 توغری میریم اکای رمضان 600 شون اکای سلیم میکنه شیپان 1000 شون اکای انا اکای اکمال شیپان انامون 300 دیگهش اکای امیر رمضان من سوق کدوم او بریم اکای حسن اوش مومن دارشی ای ویدیوش اکای بیروز ویدیو اما سخنی که ما روی شیپان اهم سونا رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 رقم 1 رقم 1 21 رقم 2 10 رقم 3 10 رقم 4 22 اینا میگیریم داشتی شیر پلنگو اکی بیروز بگی اکی بیروز کلون قطی میریم برای شیر پلنگو رقم 5 رقم 6 رقم 4 برای درو مرحمت اکی الهامه رقم من خیلی درونوشا میریم داشتی وجود چالی 300 شیر پلنگو برای 300 روبلی میره صاحبای رقمو اکای رمضان رقم 5 میریم دارسی حالا اکای شما درانشا کم نیست اکای سلیم و رقم شما درانشا او گو بودی نشما درانشا میریم رقم 1 7 اکای اکمال رقمی 7 میریم اکای اکمال رقمی 7 اکای حسن رقم 1 هم دور اکای حسن یک ندارد اکای بیروز اکای نکنه حساب داریم ندارد اکای بیروز میتون اکای حسن رقم 1 ندارد اکای بیروز میتون اکای بیروز میتون میره دارشی ندارد اکای بیروز میتون شیر پلنگو اکای حسن جواب میتیم نه تمام اکای حسن در بودی پراستوی پافتوی شیر پلنگ در بودی پراستوی کجون پافتوی پراستوی داتویز او اوش دیگه کجون
او میگه اکای عبدالمالک شیرپران تیزیت برات برین دارشی پس اکای عبدالمالک همجا اکای عبدالمالک اکای بیروز اخم یک اخته اکای بیروز اخم یک شیرپچه اخته شیرنه دواره اخیاد عبودی پراتو دمو اخته جمع که باز خون شبی دارد بزنی اخته بیل بودرم که باز جواب بوزی نمیشه میریم اکای عبدالمالک همجا اکای عبدالمالک اکای شما ترا با گفتن نشو اکای عبدالمالک جان اخم یک عبودی پراتو میگیره اکای عبدالمالک افیرا پیش میکشه بچه برین دارشی بعد دیگه بوزی میگیشه اکای این هم رقمی سی اکادون ساعت دیگر نمونه اکای رمضان شیرپلان 600 و 300 دیگر نمونه اکاجون رقمی دو اکای سلیمو شیرپلان گپ تمام 700 دیگر نمونه اکاجون اکای اکمال رقمی 7 اکای اکمال رقمی 7 او میشه اکاجون اکای بیروز 1200 900